መስመር እቆራረጽ አለ እንታይ ዝኾን ዘሎ ይፈለጥናን። ብዝኾነ መሊሰ ይቀልልና ይብለካ በቲ ትገብሮ ናይ ግዜ ምስዋ ኣነ መልሲ ነዚ ወዲ ክህቦ ደልዮ ሓደ ግዜ ንስኻ ኣብላሽ ዝተዘረፍክዮ ዘረባ ኣላ ዝኾነ ሰብ መን ኢኻ ምስ በልካ እዮ እቲ ፍርቂ ሓሳብሱ ኣብኣ ንከሎ ይፈልጦ ኢልካዮ መንነቱ ምስ ፈለጥካ እዮ እዚኣስ ናይ ባሓቂ እያ ኣብዚ ናይ ፖለቲካ ናይ ሃገርና ሰብ ናይ ውውሽጥና ሕማም ኢና ንገብር ዘለና ማለት ቅንዕና ዝተበገሰ ይኮነን ሕጂ እዚ ሰብ ቀዳማይ ነገር ብቪድዮ ክድውል ነርዎ ካልኣይ ከዓ ዘረባ ተሓዋውስ ነይሩ ማለት እዩ ኣነ ከም ሓወ እዩ ዝሪኦ ማለት ዝኾነ ተዛራቢሳ ኮ ኣነ ከም ሓወ እዩ ዝሪኦ ኣነ ከዓ ከምኡ ርእቶ ዘለኒ ዝኾነ ሰብ እንተተሓዋውሱ እንድሕር ርክብ እንተሃልዎ እዩ ፅቡቅ እየ ዝብል ማለት እዩ እንተኮነ ግን ናይ ውሽጢ ሕማም እንታይ እስኪ ክብል ፀኒሑ ሰዒድ ተወከ ወይ ከዓ እብራሂም ስራት ተሃርም ደልዩ እዋ እዚ ብጣዕሚ ገጋ እዩ ንሕና ከዓ ንዕዎም ምትንካፍ ማለት ንዓና ረብሓና ምትንካፍ እዩ ንሶም ምእንታና ግዜ ዘብሉ እዮም ምእንተና ዝፅረፉ ዘለዎም እምበር ኣብቲ ነብራ ኣብቲ ህወቶም ካባና ዝሓሸ ህወት ዝነብሩ እዮም ሕማምና ናትና ድክመት ስለ ዘሕምሞም እዮም ኣብ ዝኾነ ገንዘቦምን ግዜዮምን ዘጥፍ ዘለዎ ሓቂ እንተተረድዎ እውን ንሶም ከምኡ ምግባሮም ንዕኡ ረብሓ እዩ እዋ ምስኻ እውን ብሰራይ እንድሕሪ ከምኡ ገርካ ግዜ እንድሕሪ ኣጥፊኢካ ብተዘዋዋሪ ንዓይ ረብሓ እዩ እምበር ንዓይ ትጎድኣኒ ኢና እዋ ኣለኹ ሰብዓካ ናይ ኩሉ ሓይ እንታይ ይብል ፀኒሑ ትግራይ ኣይተኣከቡን ይብል ፀኒሑ መሊስ ባስዕ ተወከል ከምዚ ትግራይ ኢሉ ክልተ ዘረባ ይዛረብ ነይሩ ኣለሃዶ ኣለኹ ሰብዓካ ኣለኹ ዓልዮ ኦኬ ካብቲ ንሱ ዝበሎ ትግራይ ኣብዚያ ናይ ዓሰርታ ይተኣከቡን ክብል ፀኒሑ መሊሱ ተይዱካ ሰዒድ ተወከለ ሲ ዓሰሩ ኣነ ካብ ትግራይ ዛረብ ኢሉሉስ መሊሱታት ዘረባናቱ ባዕሉ የፍርስ ነይሩ ትግሪ እንተዘይተኣከቡ ዳ ንምንታይ ዳ ሰዒድ ተወከል ትግረ ምባሉ ንምንታይ ትፀሮ ዘሎ ንምንታይ ሳኸበይኖም ተኣኪቦም ኢልካስ በዚ ትኮሶም ካልኣይ ካ ኢብራሂም ስራጅ ብነፍሱ ሰደ ዝኮርዕ እንዳድኡ ከይዱ ዝኾነ ነፍሱ እንዳላለ እዩ ዝኸይድ ንዕኡ ከዓ ካብ ካሊእ መፂኡ ሰብ ዘፈላለዩ ዘሎ ክመስሎም የብሉን ንሱ ናይ ውዳበ ክእለት ይገብር ኣሎ በቲ ናብ ክረዲት ክወሃብ ይግብኡ ዋላ ንዕኡን ረብሓ እዩ ኣነ ንድሕሪ ተኣኪበ ከም ዓሰውርታ ይኹን ካብ ዝኾነ ነገር ንድሕሪ ዝኾነ ንሱ ከም ሳሆ ይኹን ካብ ብናቱ ንድሕሪ ተኣኪቡ በተዘዋዋሪ ናይ ኩላህና ረብሓ እዩ እንድሕሪ ናይ ብሓቂ ናይ ውሽጥና ሓድነት እንተሃልዩና ኣነ ንሱ ከብድና ንድሕሪ ፅሩይ ኮይኑ ፅባሕ ንግሆ በቲ ናቱ ሓላፊ ብሓንቲ መዓልቲ ክንእከብ ንኽእል ኢና ብናቶም ስምምዕ ጥራይ ሓቂ ሕጂ ዋላ ትግረ ይኹን ገለ ይኹን እብራሂም ተወከል ኣብቲ ኣኼባ ግን ነይሩ ሕራይ ስለዚ ካብ ዓሳውርታ እውን ስለዝውለድ ዓሳውርታ ትግረ ዝዛረቡ ዓሳውርታ እውን ኣለው እዮም ሕጂ እቲ ዘረብኡ ስክሩስ እዩ ነይሩ ዘረብኡ ስቕሊ ዘኽብጥ እዩ ነይሩ ትግረ ንምንታይ ዘይተኣከቡ ይብል ፀኒሑ ከዓ ባዕሉ የፍርሳታ ዝረባናቱ ማለት እዩ የስ ተሰማሚዕና ኣለና ኣብዚኣ ናይ እብራሂም ስራጅ ግና ክምላኣልካ እብራሂም ስራጅ ዋላ ንዕልል ነርና ብዝናትና ማሕበር ኣብ ናይ ጀበርቲ ከይዱ ብዙሕ ሓጊዝዎም እዩ ጥርናፈ ስለ ዝደሊ እዩ ስለ ድምፅሕዎ ከዓ ኣብዚ ናይ ዓሳውርታ እውን ሓጊዝዎም እዩ ኣንታ ሕተትዎ ኢልና ሓደ ምሳና ዘሎ ዓባዩ ትግርኛ እተኮይና ካብ ሰራይ ውለድ ተኮይኑ ሳብ ዝናትና ከነምፆ ገለብል ነራ ሓደ ታሽሙ ሕጂ እንታይ ማለት እዩ ከምዚ ዓይነት ሰብ የድልየካ እዩ ኮፍ ኢሉ ክረዳእካ ዝኽእል እንታይ እዩ ዝመርሓካሲ የድልየካ እዩ ስለዚ ዝገብሮ ነገር ብጣዕሚ ፅቡቅ እዩ ክረዲት ጥራሕ ኢና ክንቦ ዘለና ለክ ኣነ ካምቲ ዝበልካዮ ማለት
انتي اسكي نبل كم حبرة تسب نحنا حا ندحري استمهر سب ندحري كشتا يكون مقداس بيومنا نبل ابتو قدانا وقوم ابتو ناتنا خوردو خلوه خا كي تردانا نقفا مالي دخم زول ده قبر تانيها انتي مخو قبرو لعلو انت كبا كايفتن حساب خاف سمع كايفتن لعلو انتي قبر الكا بفتم نحنا هزبنا مسمعي ابي مبر هزي زاكل دكتور زاكل كوفيلو ابسر حوخ ندي جنزة ما اكبه جن سلازو حمو نايت هزب سلازو حموي اخي بالله افتي عاي خيد لو ما امريكا تريو صباح نقو عطليان تريو دحري شودن تريو سلازي تي حبرة تسب كردو اوك خلال لو نسخاون نزنا قرز مرد اكا بمسكان كا بتعمي صبو نقري ابي لو مهورات زبلو سبات اللو وتو مهورات كمو تخلو جن كم زين لا خنا خنق اشم كلنا نايب حق جيجاي لك ولا قد مقاله بوليتيكاسي انت قابل لو جو مهوراتي لو مزيد دم بتعامه كل عوعوت بالنرا ابو عبد انجلز مستاكبو قال حموش شدش زخون مهورات مالته جروب بوز نمبر نايب على برخصهم هون كل حال ان انت متاكبهم لهم قدم بدرفي ولا بناي زي و اب قرا باند خي ترفو مروحنا نبر نحنا قلملي يبلو نور مالته بدم قامه ذاكلا بل لو جو مهورات قال بحال نرو مستا اكبو ها بكا بن بوكوت ركب بن نو فان تراي فاينا لا غداي هو جاي جاي كرم الله فرزاره بول الناس بس زمان كو على الكايا يا كالاي تا انت بن نيرو اني اسورتاسي دخاتا تفميلو اذا كل سب زفطو يا ابريترا حبتام سب يلن اذا كل قطبا سي ني قطبا نحسب كل غزا نحما ايكون نحسب كل كله سي نسخر الدو تراي زلو اذا سي نا ايكم يغرو نعو تحمومات غير مالك ونفسه يفلطان انت يدي زولو انت يغدي فيدي بزن ميت ميت نسدن ندران زنا براس درابتنا كومي لي دي خوينو دكتور ابراهيم سراج وطبعا نحسب حتى حبره تسب دفنت الله بحافه شعب حزب عصور تاسي دفنت الله وابز خونه زولو يجدن ابز خو الناس يكون حقوزو من قبا تراي نا بوليتيكا زبلت راي كورن يبلنرو كل حبره تسب ترى خاد دخاي يبلنرو اذا ها كبا كنقوله زي نخل حكي كل قره افريقيا حمان دخاي مالت قدف حزب اريترا ويكا حزب عصورته وحزب ساهو مالت سي وتسبون كمل قبل زلو خنده يوم قاعده قاليسهم كنده يوم قاعده تسوي يوم كدك قدنتي عجبا حيلي انا محارو خطف تدا اخون قاسي كنده مسوات زغفل حبره تسب ميدان نيرون كبت مايكلني لسون زياده حسيبهم خون خلي بتخوين تندليو دارغا فرق من قد بصحنا لنا تدخلنا كاخمتي حجرنا مسحزنا خاتي حتى خمتي ثانك يو بالفعل ما لسه نوع روتو خهب مالت انا كم حاوي زريك زخنا سبساهو تجارب انا ساهون دا تجارب تي عادي انا مسخا ني بولوتيكا دي ني زخنا نجر ني قطبا ني زخنا نجر مسخا كم حاوي زريك اب حدا عصرتا في لي ريكا ني يقولوا جن نسخا اب كم قنعنا كله وكالو قنعنا بقنعنا مزرره بزربه متحوا زي كونه نعوم كبانا فليخه مزرب ترى زي كونه نسخا ابراهيم سراج كم حوها تقربوا لك انا عين نحري كم ساو حوها نحريها اب جبرتي تراي وي كم زي الكاس بنقفه تاخذ كذا يبقى كان لو لو صباح حسابي يس زهونه تانكس ماريسي ويلكم عليو اوكي مرحبا قول ان ذات نايسا هو كله اتكون من فرخون ترعخون خالخون ادخون مالسي اوتي هافتي ان تهاجر تترني فهم ذو ساعات زيوم من انتم بزعبا ايرترا يحسبوا بزعبا معبال قنقوم يحسبوا سلازي ازي ربحاي كم حو خاطر هذا حسبوا اشم كاي كما خاسلاماي نسلاماي ساهون عساورتان بزياره بحد قنقا تزاربوسي نحنا كمان سي نخبره مهنيات ايرترا ونت كله تخوينو كله تي نا ايرترا بهيرات كترنف كخلالو مالتي سلازي بصبو طرحنا هنوز دزلنا مكننا ايكونن كاب دقت راح سلا اخي ملسانا اينا هنكا لخل دلنا مالتي سلازي ابزي تاشمو قور لي كرئيتو زلو بزربازي ادو خبكا ادو تقلعي مالت بفلاي ترنا فين اي حبرة سبع ساورتا كما يتسمعكا ربحا يربحنا ديو تسبب لنا ديو على ثوان سلزخون ديوم افتاقا زيان بلنا يرام عساورتان سموالن حدا يوم
ناي اندا ايم بها يبلو نيرم حجي انتاي تريو بزعما دكتور ابراهيم سراج كي ابتدي جبرت ترني فو بزحلف عمتات حجي ان حبرة سبع ساورتا مترناف يسرح الله ادو هي بكالغو تقبل له خالد شيخاي خالد شيخاي خلينا على حالنا وشوف شغلك تعال هنا ويتكلم ما نحن ما نشوف الاسم الاسم انت يمكن تكون ما اريتري ذاته يمكن تكون سوداني تعال هنا في اللايف واحمد موسى احمد موسى خبك اي ملتنا له احمد موسى اسكنعه اوه افريكا هيتريل سلام مع يقلينا مرحب يقالو يقلينا مغنياتو نتاح انا تزاربكو حطون ريتانيو جين حدا سبديبو نابايك ملسلي انا يافقدولوني قال اي تقا انا زبولكو احمد موسى قيسكا مورينا قدفو ناي قيسة انتا لكا سخا ناي قيسة انتا لكا قدفو مو اوكي بالحراي ماني غا انتاي بيهيركا انتايو انتاي بيهيركا ودبا عندي غادي اسمعني اسمعني بهيري انا كنت جيزي نجري كاي زحفرن لخا اي كونكون ترى دي خان لخا بهيري انا احمد موسى بحال ودقن دعي بهيري تروعة بيت موسى كابتم ابوتاتي اب قدامو ديك اقن دع قدامو جاغانو مثلا عاد اقل زبا اسو زنو بريوم انا زخور عالو من النتي ذلن ترى دي خان لخا كم انت شو ميكونن انا نعونك تصرف اليكم كن عسارتا تصرف اليكم كن نجلها تصرف اليكم كن زخونه اريتراو زبح الفتح ركب الله الى زامن سبي جن اسخايلكا ني انا نبولكو سعيد توكل انا تيغري زبله تيغري ندحر كوينو ننتاي الله ابتنا عسارتا زساتف ندحر مهور كوينو قا سلمتاي قدمي كو ساهو فيستيفال غيرهم يوم الدكتور سبك حنت اسك عبزي هين مهنا تبع لانكيد انا اونكي رسعو سمعني سعيد توكل انا تقري تيلو تقم يقولون تقري تولدهم عساورتك ولدي تقري الزاربو قام تقري الزاربو عساورتاون الله سلازي اذا سلازم الكتو بدم سلازم الكتو تساتي فلو حجي افتقرنا فنا عساورتان تايري تقا خمزي لو مترنا فومسي كما يسمعك انا حقوسي اخ نقرك لعلقي تحت 100 غميتي كم زي مترنافهم حقوسي جين كال زيغا خبهر انا عسا كب عسا هورتا كب انا حقوسي جين اتخال ود عسا هورتا زي كونه ود عسا هورتا زي كونه اوك كب كلو جين نتخال حزبي انت يتولد له باسي يتولد زلو اك انا تفل زلك مين اي حزب باسي يتولد سبكو بعليد مرت من النتين عيد عاد الثاني انا يدمرتو انا خاب دس بلني زكب حجي انا سنوتايه اتكم ملقاي ابنا اتكم ملقا ابنا سراي ترنفي ازي سياسه هيبن حده هيبن سخاي تبني ازوم سوات ازيوم كاني مننتهم سيلف ديفاين يو ايدنتيتي زبحل ولا معراب سيلف ديفاين خاتقبرو انت سيلف ديفاين كحلو بوليتيكا دلو ونغري حجي انت تقمالو سيلف دي تقرا خوينو افتنا عساورتان اي ولدو اند حرت ساتيفوسي نمن يتقم نطرع علي يتقم نمن يفرر يتقم نمن يتقم زمصالو نتيجز بأرترا نتيجز بأرترا تجمع فترة للو سلام انت هاي بلنو إيكالو سمعنا زي حجي سمعني أوكي نتيوم عصافرتا لعلي يسقلو ماله ترى دي خان لغا نتيب كالي بيهرقين يانا أصولو كالا اي تقاء انت هايلو هزب عصافرتا سي دغاتاتي لكا تعرفو ازي ازي تقول عان الرئيخاء سبدالك إيكالو تقول عاس بخيا استاذ يكون ازا انا بخيا مغنياتو نماني تصرفها لازي سبزي نعي تصرف ذلو انا كب عصهرتا قول لدي كب ساو قول لدي كب زخن قول لدي ترى دي غان لغا جن نعي تصرف ذلو دغاتات قبل يكالو تسمع سمعي كالو سمعني اذا انا دخنت هو دغاتات اذا غما عند يطفو كندي يوم تقاليسهم مزغبات اندخ يتغنسل كندي كو يوم تقاليسهم نعي لازل اساس اكل باسرائيل انقل اند حقز اند حر تقاليسهم كوينهم كيد اند تاريخ نجبها غنسل سلم انت يا احمد ناصر نجبها ما حدارو خوينو بزحتا وسو وسلز نبرو امشي عبيا ونكيد حتت إذا دخلت مو إيرتراويان بتعامينا دخينا أبات عزنا ورها بتعام دخيهم أبحرقي قزنا ورها بتعام دخيهم أبزمر عزنا ور دخيهم دخاتاتنا بزعبا قنزب نحسب كبير كله تصبقي تسني لك أنا سمعوه يدبل كم زعين الدكتور كزارب كله سمعوه ولا فرقناتو أبتقبار أو حلوه نعانا غطق مناي أبي اللو مهرات هاي تبولو مهرات صار حلوه سمعوه سلزي دخاتاتي مبالكا نعوي قربوه نعوه علي تابوه
ስድሩ እዮም ንዑ ይቐርብዎ ንስኻ ንሕቶ ርዓ ኾንካ ዋላ ተወለድ ካብኦም ግን ንዕኡ ይቐርብዎ ኣነ ስድራይ ድኻታት እዮም ክብል የስ ንሕና እውን ሰራዮ ድኻታት ኢና ሎሚ ደኺና ንዲና ዘለና ምዝኹሉ ለምለም መሬትና ምሕራስ ተኽልኪልና ድኻታት ካብ ድኽነት ዝኽፍ ከዓ ስደተኛት ኮይና ኣለና እዚ ኣነ ዕብ ኮይኑ ይስማዓንን እዩ ካልእ ከሊካ ቐፅል ስማዓኒ ምሁር ኢልካዮ ይከኣሎ ምሁር እዩ ኢልካዮ ንኩሉ ህዝቢ እሲ ክእክብ ኣለዎ ኢልክ ቅድሚ እኳ ሳሆ ፌስቲቫል ገይሮም እዮም ኣበስተከሎም ንምንታይ ዘይመፀ ደኣ ኣብኡ መፂኡ ሲ ከምዚ ክትገብሩ ኣለኩም ኢሉ ደኣ ዘይዛረብ ነይሩ ከምዚ ናይ ዓሳወርታታ ስዒተ ወከል ኣዲኡ ሳሆካ እዮም ስለምንታይ ዘይመፀብኡ ርአ ይከኣሎ ቁሩብ እንታይ ሽሙ ንግበር ምርጫ ይብለካ ኣለኹ እዚ ሰልፊ ዲፋይን በዕልካ ኻስካ ካ መንነትካ ትፈልጥ ኣነ ይፈልጦን እየ ናይ ስዒተ ወከል ኣቦ ይኮንኩ ኣባሓጉ ይኮንኩ ንሱ ብዛ ናይ ሳሆ መፅኡ ኣብዛ ናይ ዓሳወርታ መፅ ኣሎ 4 ነጥቢ እቶም ናይ ሳሆ ዝምልከቶም ከዓ ኣብ ናይ ሳሆ ከይዶም ኣብ ኣሜሪካ ተገይሩ ከይዶም 4 ነጥቢ ንሶም ከተጠርኒፎም ተሓጒስና ዶ እወ ተሓጒስና ተወዲያ ምጥርናፊ ንሕና ዘድልየና ዘሎ ምጥርናፊ እዚ ሰብ እዚ ከዓኒ ብስድሩኡ ጀሚሩ ምሁር እዩ ወ ገንዘብ ክፈሎ መፅኡ ክምህረካ ክምዕደካ ንዓኻ ኣይኮነን እንግሊዛውያን ምህሮም ኣሎ ብኮሌጅ እስኻ ገንዘብ ክፈሎ ክምህረካ እንተኾነ ናብቲ ስድሩ ግን ብናፃ ይምህር ኣሎ እስኻ ግን ድሕሪ ደሊኻዮ ኣብ ናይ ሳሆ ተደልዮሞ ኣብ ናይ ትግርኛ ተደልዮሞ ገንዘብ ከፊልካ ነፋሪት ከፊልካ ኣምፃ እዮ እቲ ዘለዎ ብቕዓት ከዓኒ ክምህረካ እዩ ስለዚ እዚ ፀገም የብሉ ንምንታይ ኣብዘይከደ ምርጫ እዩ መንነትካ ብዘይካኻ ልዕልኻ ዝፈልጦ የለን እስኻ መን ኢኻ ሕጂ ኣነ ወዲ ጦርዓየ ወዲ ግንዳዕ ወዲ ከምዚኦ ትምፀኒሕካ ንፈልጥ ኢና ህዝቢ ጦርዓ እውን ከምኡ መስዋእቲ ከፊል እዩ ንፈልጥ ኢና ጀጋኒዮም ንፈልጥ ኢና ስለዚ እስኻ በታ መንነትካ ኩራዕ ባዕልካ ኢኻ ከዓ ገሊፅካልና እምበር ኣነ እስኻ ከምዚ ኢኻ ኣይበልናካን ስለዚ ህዝቢካ ጠርንፍንሰብ ኣብቲ ዘይከደ ኣይትብሎን ኢኻ ኣብድላይ እዩ ዝኸይድ ሰብስማዕኒ መንነትካ ግለፅ ክትብል ከለካ ኣነ ዝሕፍር መንነት የብለይ ተረዲኻ ከምዚኦም ካልኦት ትግራይ ትግርኛ ኣይብልን እየ መንነት ናይ ኤርትራዊ ሒዘ ትግራይ ትግርኛ ኣይብልን እየ ካልኣይቲ ከዓ ይከኣሎ እዚኣ ናትካያ ሕጂ እቲ ህዝቢ ዝሰምዓና እዚ እብራሂም ስራጅ ኢልካ እቲ ተወከል መዓት ህዝቢ ዝዕድሙ ከም ፈላጣት እዮም ዘምፅዎ እዚኦም እሶም ዝገብርዎ ዘለዉ ንህዝቢ ኤርትራ ሲ ዘረቢሕ ኢልካ ትኣምን ወዲአ ኢልካ ኣለኹ ቻው በቃ ግዜ ይቀቲለን ኣለኹልካ ይሰምዖም ክዛረቡ ከለዉ ሰምዖም የርብሕ ስለ ዝኾነ ከዓ ኣጆኹም ኣኽብርዎም ዝብል ዘለኹ የርብሕን ፈረቓ ንበር እዚኦም ካብቶም ብጣዕሚ ዝፃለት ዘለዉ እዮም የርባሓና እዩ ኣነ ከዓ ሕጉስ እየ ዘይተሓገዝኩ ተትኸውን ኣይመልዓልክዎምን ስለዝተሓገዝኩ የልዮም ስማዓ ሞ እዚ ፍልልይሲ ንቲ ህዝቢ ይሕጉሶ ፍልልይ ኣይኮነን ተጠረፍ እንዶ ኩሉ ምስ ተጠርነፈ እዩ ኤርትራ ትመፅእ ኤርትራ ዓዲ ሓደ ኣይኮነትን ሓደ ልቢ ኣይኮነትን ንሕና ዝተፈላለየ ብሄራት ኢና ብሄር ብሄረሰባት ሸዓተ ተዋሂቡ ኣለዉ ዘይተዋህቡ እውን ኣለዉ ብዙሕ ኢና ኩሉ በብወገኑ ተጠርኒፍ ኤርትራ ክንደይ ዓመት ተጠርነፉ 27 ዓመት ገዚእካ ኣሎ ህግደፍ 27 ዓመት ከዓ ኣብ ደገ ተጠርኒፉ ብቢ ብሄሩ ብብህዝቡ ኣይተጠርነፉን እዚኣ ሕጂ እያ ተጀሚራ ዓሳውርታ ብዓሌት ተተሓስቡ እዚ ኩሉ መስዋእቲ ይምኸፈሉን ቁፅሪ መሓሰብዎ ዋላ እቶም ጦርዓ ትሎም ዘለካ ማዕር ዓሳውርታ ኣይተሰውኡን ዋላ ኣብ ጀብሃ ሓላፍነት ኣይነበሮምን ቁፅሪ ምገበሩ ንሕና ክንዲዚኢና 10% ንሙት እዚኦም ከዓ 10% ኢሎም ከዓ መተሓሳሰቡ ኣይምደኸዩን ከማን ከምዚ ኢሎም እውን ኣይምደኸዩን ግን ኣቐዲሞም ኣብ ከተማ ስለፀንሑ ኣብ ማሕረስ ኣይነበሩን ቀልጢፎም ነቲ ሰውራ ተሪኦምሞ ተማሂሮም መፅኦም ከዓ ተሳቲፎም ስለዚ ፅቡቕ እዩ ደሐጉስ እዩ ኩሉ ከዓ በብከባቢኡ ክጥርነፍ ኣለዎ ንሕና ክንዕወ ተኮይና ካብ ታሕቲ ክጅመር ኣለዎ እሞ ይከኣሎ ተረዳእኒ እሞ ከይዳ ድምፅካ ሓወናተይ ጀብሃ ሲ ጀብሃ ዘጥፈኦም እዚ ይከኣሎ ይስማዕ ኣለኹም ስማዕ ኣለካ ወ እወ ናይ ቀቢላ ስለ ዝነበሩ ጀብሃ ዘጥፍኡ እዚ እዩ ማለት እዩ እስኻ ይከኣሎ ሕጂ ወላ ሓንቲ እንታሽሙ የብልካን ማለት እዩ እዚ ጥርናፈ እዚ ጥፋኣት እዩ እምበር ዘርብሕ ኣይኮነ ንህዝቢ ኤርትራ ኣየርብሕን እዩ ክነግረካ ህግደፍ ኣይትጠርነፍ በልኪድ ንስኻ ከማ ናይ ሳሆ ገለልካ ኣይትጠርነፍ ምስ ጦርዓ ከይትዛረብ ኪድ ንስኻ ከየትካ ደሊካ ምስ በዓል ኣይትጠርነፍ ማለት እዩ እምበር ምስ ሓውካ ዘይትጠርነፍካ ምሳይ ክጥርነፍ ኣይትኽእልኻዝኾነ ርኢቶካ ይቀኒየለይ ንካልኦት ዕድል ክህል ኣሕመድ ሙሳ ይከኣሎ ኣክሎ
أفريقيا هتلر نعسكي أفريقيا هتلر نير كارو خون تخون أي تكم نسدرابي حنتي إرتراويت جزا سترني فاس أي تكم حنتي سدرابي تترنف كتكم من إرترا حنتي سدرابي نعدة ترنفا كتكم يا زي تكم هاي كورة هلا مرحبا مرحبا أفريقيا خمي وعلكا كمي انت اي طفيق خاننا يا اللغو سرحنا براس إلو تاشمو بلنا دس بلنا خير خوفكن حجة مالسة تحقوسك كل تبيديتها تريقن يريك كتاتل نيري لايف فيستيفال عساورتا أبشودن سلس تحقوسكو قزيك كثيرة خزارة بولو وسينا مالتي أني مجمرتا بزيز قبر كايو يمسقنك كاية يغني اللي بزيت هرم بزيق عطعوي تقبر مالت ودسب ملا أيكونن يغني اللي بزيز لو مزيز قبر كايو أني تاخد لك هذي حجي زي محمد موسى أني نسون لك عدينا أني ودك ندعي أني تزارة باي تقرأي أصور تايخا مرحبا إتي لانجوج ناي مازر انتايو تقرأي ها دين إتي ناتي أبو حقوي منيو ها عمر أصوري سمي حمد yes. حجي مالك إزي مطرناف مطرناف إزي دكتور سراج زغبورو أسو يدلينا إزي مالت كوكم يا لازار مدينك بكا يا دحريو نحنا يدلينا إزي بعد تطرفنا لو كم زي تطرفنا بزي دكتور تطرفنا خالاي فقا مسكال اخ نطرفنا دكتور سراج كاتمالي نخلو بهرات زا أكيبي نتقرأ أكيبو نأساورتا أكيبو نتقرينيا أكيبو مالت أساورتا كل هزب إيرتراز كل بهرات إيرتراز حق أفتيا إزي مالت معبالين أي تمهرتي أوكي yes. حجي نحنا كم تخ نبل إذا في اللي أيكونن إذا مالت نعنا مؤكابي يا ريت نؤكب نحنا حجي إذا موسى محمد موسى نتايب لك أنيرو إذا مترناف أيكونن إذا مفللاي مفللاي أيكونن إذا مترناف نحنا خمزي زد لينا زلو حجي دق إذا سراج نعنا خمزي يد لينا يزلو محمد موسى سقيلونا أي أنصار يزخي يزلو يبلك قال سعيد توكل تقرأي إنه من تعب وخيده أنا خلاص تقرأي أساورتاي أربعة نتبة حبيبي أربعة نتبة yes okay. دم كاسرة هتفلتو على خاطر هتفلتو حدا ماتيو كم زي خايب لك كاني وعلى خاطر نقرنا أبيت عمل كات نقرنا نحنا جن ولا سدرا بيت تترنيفا أربعة عواد نعت تترنيفهم مغسبين هاجر زيادة نقر حجي نحنا نبصه وين نبزخون بهيرات مالت أنصارنا تبنا كنا حق فينا حق فتنا ندلز لنا كل حبار إسلاما يكون كستانا يكون سها يكون تقرا يكون زخون أتي إيرتراز الله بهرات نحنا أساورتا حق إفنا يوم تحقق إفنا بحن سابنا نتسند كنا متسنبر إذن مؤكابنا عنا زمعبلنا سبنا نزن فلت ينبر هلو أفريكا سعيد لنا قبل كل أخو إزوم هوري نحنا نتقامل لنا نحنا تمهرتي يا بنان أنت إز حسب أنت إز جبر تدحروه نخيد لنا أبي لو مهورات لنا بالناسي عشان شو منتن حجي خا مهورات متي لنا بك أصور تخات أكيبهم حجي خا أنتكم نحنا خمان أسرهم سعبنا كن أكيبنا أحمد موزة حجي يبلا كان له نمن تاي أبصاه زي كأكبي وصاه يكون الأصور تايو بعد أخا أجبرتي تبدأ أربعة نتبي يا تنتبي سهاي كونا نسو بعد ده وجبرتي وبابوخ أساورتاي إذا أنا نع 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 مالت كبرت نعناي نحنا مهور نعناي نحنا كن حزن إنا زلنا إسلامي كستاناي بحن صاب ترنيفوي يسرح يزلو خموخ أنا نسرح نسرح نحنا ضد حري إذا أكبر فح ينبل محمد موسى نسهات الجاجر لها إذا حس كذا لها ناتكن على تاوي أو صايو حماق نسا سعيدو تساتيف كادو تعي مكادو خيط كادو نيركا ويت خطاتيل كايدو كمين يروخت فيستيبال نما بل كن ديجيز يغز كايد دلو كن محيجيز كن نزد مو اي رانان نو انا انا كنت كون زخون سرح نيرني قن ان شاء الله حجي خمان قد سينا خمان سب كن اكبنا اساورتا كن اكبو منا بحان سب كن سرحينا اساورتا كن دي هزبي بهرا زحاق افتيا تقرينيا زحاق افتيا تقرى زحاق افتيا عفر زحاق افتيا كل بهيرات ايو زحاق افت نحنا خاء مس اينا زلنا حجي نحنا انتاين بزلنا مسلكا ازم اكابزي يدلينا يزل يارد كم زقرنا يتأكمنا نحن نسخة محمد موسى حادي مالت بهر أساورتا زي تسألي سبيخة أربعة نتواني ودى عديها يفلتكاي نفالتينا دك عدينا بحر سام ماي ستينا ما يأتكمون ستينا
ቴንክዩ ስዒዶም ሓወይ መሊስናሉ ኢና። እዚ ብሩህ ነገር እዩ። ልዕሊ ኩሉ በዓሊ ሰብ መን ምዃኑ ንሱ ዝፈልጦ። ስዒድ መን ኢኻ ነጊርካና ኣለኻ? በቃ ክቕበለካ ጥራሕ ይደለኒ። ተጠርነፍ፣ ብስድራኻ ተጠርነፍ፣ ብብሄርካ ተጠርነፍ፣ ብኣውራጃኻ ተጠርነፍ። ጥራሕ ተጠርነፉ፣ ጥራሕ ተፋለጡ። እዚኣ እታ ጉዳይ እንድሕ ተጠርኒፉ እቲ ለውጢ ትመፅእ። ሕጂ እንታይ የድልየና ዘሎ ንስኻ? ንሕና ምሁራት የድልየና ኣሎ። ድሕሪ ምሁራትና ክንስዕብ ኢና። ንሕና ግን ክንዛረብ ኢና ከዓ ምስ ህዝብና ክንሰርሕ ኢና። ምስ ኩሉ እስላማ ይኩን ክርስትያና ይኹን እታ ሃገር ከመይ ገይራ ናፅነት ኣብቲ ከዓ ኣሳውርታ ድኻታት እዮም ዝበለ ኩሉ ህዝቢ ኤረትራ ድኻታት እዩ። ድኻ እዩ፣ መዓስ እዩ፣ እክኖም ኣለዎ። ሓቂ እዩ ከዓ እዚ ሓበይ ቀሲና ኣበይ ሰሪሕና ኣብ ኩናትን ኢና ዘለና መዋልና ኩናትን ስደትን ካብ 97 ስጋዕ ሕጂ ኣብ ኩናት ህዝቢ ኤረትራ ዎ ኩሉ ድኻ እዩ። ህዝቢ ኤረትራ ድኻ መደኽደኽ እዩ። እንታይ ከምቲ ሓውና ዝበለ 100 ቅርሺ 200 ቅርሺ ንሰድድ ኣለና ንስድራና፣ ካብ ንላዕሊ ንሰድድ ዘለና፣ ካብ ኣፍና ወፂና ኢና ንሰጥቶም ዘለና። ሕጂ ኣነ እንታይ ክብለካ ደልየ ንስኻ ዝገበርካዮ ይቐኒየለይ። ንሕና ከማን ክንቁፅሎ ኢና ደቂ ኣሳውርታ ኩሉ ከዓ ብሄራት ከዓ ክንእክብ ኢና። ንሕና ጥራይ ክንእከብ ኣይኮናን፣ ንሕና ከማን ክንእከብ ኣይኮናን። ትግሪ ክእከቡ እዮም፣ ብንዓምር ክእከቡ እዮም፣ ትግርኛ ክእከቡ እዮም፣ ዓፈር ክእከቡ እዮም፣ ሳሆ ክእከቡ እዮም። ኩሉ ህዝቢ ብሄራት ዝጠርነፈት እያ እዚኣ ኣሳውርታ ትበሃል። ንሕና ከዓ ምስ ኩሉ ብሄራት ፅልኢ የብናን። መሓመድ ሙሳ ስዋያ ንእሽተ ሕማቕ ኣተሓሳስባ እዩ ዘለዎ። ኣይዶኒ ኩሉ ሻዕኸም እዩ ዝብል ይቐኒ ለይ ሓቢቢ። ኣሰላሙ ዓለይኩም ረሕመት ገንዘብካ መርሓባ ዓለይኩም ኣሰላም። ወዲ ዓፈር ኣበይ ኣለኻ? ወዲ ዓፈር ሬትሲ ዓፈር ተኸታቲልካ ንሕር ኮንካ ከመይ ተሰሚዕካ? ጥርናፌ ከመይ ተሰሚዕካ ክገልፀልና? ሱዳን ወይ ኣብ ኤርትራ ተትኾንከ ክንደይ ምተኣከቡ? ሆይ ኣብና ኣሳውርታ ደቅቁ ምን ኣልክንዚር ይከኣሎ። ሬትሲ ዓፈር ንዓ ሂበካ ኣለኹ። እንታይ ኮይና ተኣብደላ? ተስፋይ ንጉሴ ካባኻ ንላዕሊ ዓሶ የለን። ደውል ሓቢቢ ሙሳ መሓመድ ኣጅመል ምኽርጃት ሽፍታ ሓቂ ኣሳውርታ፣ ኣጅመል ምኽርጃት ሽፍታ ሓቂ ኣሳውርታ። ኣሳውርታ እንታይ ፍሉይ ባህሊ ኣለኩም? ያ ሓቢቢ ባህሊ ኣለዎም። ባህሎም ብባህሎም ይኮርዑ፣ ብመንነቶም ይኮርዑ። ንስኻ ከዓ ባህሊ ተሊካ ብባህልካ ኩራዕ፣ ብመንነትካ ኩራዕ፣ ብመንነትካ ተጠርነፍ። ሬትሲ ዓፈር ሓደ ሓደ በለን ንብዚ መፅያት ካላ ደይ መፀትካን ዓብደላ ልዓፈሪ ሽኑ ልሓናን እሊ ነዘለ ክዳ ኣህለ ወሳለ ሓናን ናስር ሕድርቲ እንቲ ኬፍ ካን ፌስቲቫል እስኽኮ ይኽብ ኣይስክኒ ምስ ዓሳውርቲ ኣብ ዝሓለፈ እስኽ ይኽብ ኣይስክኒ እምበር ዓሳውርቲ ኢኖ ፊኖ ካበስ መራ የ ዝፈልጦ ምዕርክተይ ኩሎም ዓሳውርታ እዮም። ኣሳውርተ ሳሆ ኩለን ኣኽዋን ማ ተትኽሉ በንኩም ዋሕድ ማ ዕንዱ ኣስል ኣይወ ኩለኩም ኣኽዋን ዓሳውርተ ውሳሆ ውትግሬ ወዓፈር ውትግርኛ ኣኽዋን ላኪን ኩሉ ዋሕድ ይጅተምዕ ኩሉ በበ ከባቢ ንድሕ ተጠርኒፉ ውዳቤና ክዕወት ቃልስና ክዕወት ጥርናፈና እንታይ ካብ ገዛ ይጀምር ኣዲ ተኽለ ሃይማኖት ኣዱስ ከንዓ ዓፈር ኣብያትን ናትካ ክንደይ ሻዕ ሂበካ ኣብያት? መርሓባ ኣዱ ህግደፍ ዲሞክራሲ ለካ ምሳና ከምዚ ኢልካ ምስ ደለይቲ ፍትሒ ክትዛረብ ምኽኣልካ ኣዝና ኢና ነመስግን። ተዓትካ እዩ ዘረዳኣና። ኣነ ኮ ምኽሪ ክህብ ኮ ማለት ዝኾነ ጌጋ ይርኢ ኣለኹ ዚ ፅቡቅ እንዲካ ትገብር ዘለካ ግን ክልተ ነገር ትብ ዘለካ ኮይኑ ይስምዓኒ ኣሎ። እቲ ሓደ እዚ ናይ ወያነ ትገብርዎ ዘለዉ ብሃገር ደረጃ ክንገጥሞ ከም ዘለና ኢካ ትዛረብ ዘለካ ኩሉ ኤርትራዊ ኩሉ ዓል ከም ዘለዎ ማለት እዩ። በቲ ሓደ ወገን ከዓ በብብሄር ንሕር ፌስቲቫል ጌርካ ዳ እሞ ኣበይ ካ ሞ ክትራኸብ እቲ ሃገራዊ ስታይሲ ኣበይ እዩ ዝብለካ እዚ እቲ ኩሉ ብሄርቲ መፅኡ ኣብ ሓደ ሽም ኤርትራ ንድሕተጠርኒፉስ ከመይ ጌርካዮ ሞ ክትገጥሞም ትኽእል ሕቶ ድያ
كملي هو سلكا معناته زي هو افتو بوت بوت علي كويس اتناي ويانا خون كالوت معرابيان كله خولو ايرترا بيرترا انا نامن انا بيرترا يدامن ايرترا ايرترا ويانا يدامن ابزا هو انت يا خا قدام اي تلاينا زلو سرعت وياني كله تقرين يا زارب تقرا واي نابلي بزحت تبانا نريو مالنا ملحسهم نقول نقول قايرو مالتي تلازي وياري ناي جزاتنا مسفح كمدرم حراس تتبارره كاب اوروموس تتبارره بسمين جزات كدلي يصعر له مالتي ويانا زي حجزنا ابلو قلبلو ويانا حجزك كاي كونن ويانا تفات كاي زحسب حجي او ويانا تبيتينا حدينا منياتي ايرتران ايرترايانيا ايرترا وخطر نفته خوينو خا خاب تحتي يجمر كم مسرت كاب سدرا بيت يجمر اذا خا خاب تشرو حرا بيت مخرو راجا سراي سدرا بيت تطرنف كاب تحتي يجمرنا نلعل طرنافه سلازي ايرترا مصيده خوينا خاني اساورتا خطرنفالو ساو خطرنفالو بلالو انت يا خامو زياس كيدو خيدكا خيدكا موسى عبد الله بك عايز كده يا موسى عبد الله ايش رايك صالح الحسن اهلا وسهلا هبس قدس برضو هبس قدس وقعد تسمع هبس قدس كنت سمع لها هلو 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 مرحبا استاذ موسى المناضل والمدافع يا موسى سخاكو نمليون سبي خاتك تعلم نمليون قبيلة ولا خاب قبيلة وتيخا نكون أماتك تعلم نتقريتك تعلم نبنى عامر نمريتنا يباركة تباري لزولو نسخا قدام هاي تقالا سايخا بالتعب خا حابين نسمعني يا شكرا حبيبنا حقيا حجون كان ذاتو اتزمت اتنيني اصاورتا ساهو قداي كونن زمتني ابسرحة كله قربتين نقزا مالتيقن انت هيك بلا كذا لي حج انت هيبلو مسلكه كله زيت حق انت تقلي خيا ضد حرفاي انا انت زيت تقريف ما يمس دراي نخالب بهران كترن فايك نخال هاجر كترن فاي خني ابزو وانا جبت لي قدف ابتوانتي انت ود قشيلو من السياسه فوق من السفله وتجرني يوم تفليو حكي نحس تجرني يوم تفليو حكي تجرني انت يا اخ تجرني انت باكو باركو تجرني يا تجرني يوم تفليو دهراي زد لي يوم سبات سلا زد لي يوم انت يوم ودي امم راح حليفهم حق حكي اذا انت عايز تفر له حد انا صورت عليه انت تطرنيف انت عايز تفهمنا له سواء انك انت تطرنيف كنت عايز افرحك له تجري انت بقول انت تطرنيف انت عايز تفهمنا له حد انا تجري يكون كون كون قايه تجري مر بن عمرايه تجري يكون كون تجري يا ابن الله شعب لازم تصوت تحج هاي ابن الله يوم صوم هلو اي هلو بزي قدس تجري زبال حق بيري اي نبرتن بن عامر يا كون قايه تجري يا نسخه تجري يا حق قايه تجري يا تردي خان ولا تم جبر حواتنا مثل زدلو زلو تايلو نحنا جبرتينا ببهير جبرتينا قوم انا تجرني ايلو لذلك نمن اللو نمسلم يقالو اساورتان ساون حدا يوم ساهو قوم قايوم لو ما ساورتانا خنغراكا ساهو قوم قايا نبن نحنا ساورتينا نبا حقوم نحنا خاقبنا ولا ساورتينا نفلت ازيز باكم بار زمت نكون بعدين مخانم كنا ما تفلت يا كنا ما يلوم بارين لو نبرنا حنت زي سمع ميرم شعبه مطلم نار ايلوم إذا كل تاريخنا حزب إيرترا قبل تقتل أبيلو ما أنفوتات في أمولو سبك حتى نمسالو خدك أرس هلو تقرني حواتنا وا سمع أسكي إنت هاي قبل له أما قالي أكيبا يروم يروم تربو جزري هاي هو ريو تقرنيان تقرنيان يوم حكاية تقاقي هو نتوم تقرنيان إيرترا بغنزب تقزو هو موسيد أمام ولا حد إسلامي نبرن عرق سلام أمونغو إيرتران تقرأي نبل قن حدا تقرأي نبرن عفاراي نبرن توم استغرروا تگرنيا يا ابن رباو اول حجري خاطر تگرنيا قالوا له كيف فرحو تگرنيا كيف فرحو يقبلوا تگرنيا انا بس يوم انا خلاص فتيو شومم كل علم كمان ذات الدس يبلني اذا ناتنا التليفون زلا شومنت بهرات جن حجن اساورتا تاكبوا انت اركايو بك بجبجي انت تصقملو انت له نكبوا مجمرت باساورتا نكب دحرايك حسب نترف حج مسالك بك معلش بن عمرو زبهر بسودان الله تفلت يا وا بن عامر كنداي قبيله لا وسط تفلدها تفلد يا خنسان نعم بيت معلا الله اسفاد الله المدا الله ولدنا الله ماريا الله بلين الله كلهم تقرنفهم بحسب ينبروا له غير نفسه كف اذا قبيله زبركوها ناتن عمد الاول يس رحج ناتن عمد زلزلوا ناتن مشايخ زلزلون كبحسب تطلعي ناتن تخلاقيلا الحجر يخلها كما عند معنتي قال الله صلوا
ስለዚህ ሀደ ሰብ በብሔሩ እንደዚህ ተጠርኒፉ ንሀገር ከጠርነፋ አይክኑ ኢሳያስ መጀመርታ ዝገበረ ስጉምቲ ዝነበረት ምሱ ንብሔረ ትግርኛ ሒዝካ መጠርናፍ እያ ነራ ተዓዊቱ ካብዛ ንብሔረ ትግርኛ ሒዙ በተቆንቆም ናዲኦም በተቆንቆም ከዓ ሰልጢንዎም መልሚልዎም ካርመሎም ካ ክኢሉ መንገዱ ክፀርገሎም ክኢሉ እዩ ዳሕራይ ይኽዳዕዮም ይጥቀምሞም ብዘይ ኣገደስ ግን እቲ ዕላማ እንታይ እያ ነራ ንመጀመርታ ብሔሩ ጠርኒፉ እንታይ ክኣዊድዎሃ እዞም መጃሂዲን እዞም ኣስላም ደቂ መታሒት ኢሉካ ብትፍላይ መታሒት ምስ በሎም ደቂ ከባሰ ኣስላም ሕዋትና ዘለዉ ሽዑ ተጠርኒፎም ምስም እዎ ሓቀኻ ኢኻ እዞም ብመልኦም ብንዓምሪ እዮም ተባሂሎም ክሳብ ሕጂ ጀብሃካ መቕናጣ ጠፊኡ ዘሎ ስለዚ እዚ ምጥርናፍ ናይ ኣሳውርታነ ደስ ኢልኒ ከማኻ ብሓቂ ምስንታ ንሕና ምትሓደ ትሓት እኳ ንፋቶ ኢና ትማል እውን ኢልካዮ ቴንክዩ ከመስገናካ ደሊ ኩሎም እኳ ሓሚሞም ኣለዉ ብትግርኛ ገዚኣትና ትግርኛ ትፊኣትና ይብሉ ግን ክዛረቡ ኣይከኣሉን ብዓረብካ እዮም ዝፅሕፉ ንስኻ ተንብቦ ስለዝኮንካ እዩ እምበር እቶም ካልኦት ኣሕዋትና ኣይፈልጡን እዮም ብዓረብ ስለዝፅሕፉ ብዓረብ ስለዝዛረቡ ኣይሰምዕዎም ዘሎ ግን ክርዱ ኣለዎም ክንጥረፍ ንደሊ ኮይና ሕጂ እውን ንደዋወል ኮይና ከመይ ንጠርነፍ ከመይ ንግበር ገሌና ዓዲል ክዳ ሙስሊሚን ንበል ንብል ገሌና ካ ብብሄር ንጠርነፍ እስኪ ንብል እዚ ኩሉ ዘገድዳና ዘሎ እንታይ እዩ እቲ መግዛእቲ ብልዕልና ተፈሪዱ ዘሎ እዩ ያ ይካሉ ሰብ ከይተጋዘአ ከይሓመመ ኣነ ሓሚመ ኣይብልኒ ምስ ሓመመ እዩ ሓሚመ ይብል ሓቅነትካ ንሕና ክንዛረባ ይግባአና ሎሚ ትግርኛ እኳ ንስኻነ ወዲ ኣውራጃ ስራየየ ኢልካ ኮርኢኻ ተንዳዕዲኢኻ ኩሎም ይዛረቡ ኣለዉ ያኸ ውሽጢ እስራኤል ትርከብ ቋሒን ሃገር ክገብራ ኢሎ ተንዳዕዲዑ ትዛረብ ነይሩ ቋሒን ሕሳብ በባዕልካ ትፈልጠ ኢኻ ቋሒን ራእዮ ሞ እንታይ ሃገር ክትከውን ግን እቲ ሓሳቡ ርአዩ እቲ ሓሳቡ ኣይናይ ሓድነት ነይሩ ከም በዓል ወዲ ዓሊ ዘመሰሉ ጀጋኑ ተቃለሱ ምስኦምሲ ሸፋቱ ዮም ኣስላም እንዳበልካስ እንታይ ዓይነት ሓድነት ኣላ ረእዮም ሞሳሒሶቦ ምሳኻ ዝምዋኢል ኩሉ ኣነ ኣተኳሲን ተኳሲን ዝነበርኩ ሰብ ኣብ መጠረሽታ ምስ ዕላማካ ዘይሰማምዓሉ ደረጃ ምስ ባፀኹ ኣስላማይ ስለዝኮንኩ ሽፍታይ ሙጃሂዲን እንተልከኒ ይከኣሉ እንታይ ኣለዎ ንስኻ መሓን ሰብ ዘቃልሳና እንታይ ዓይነት ሓድነት ኣሎ ናይ ብሓቂ መሬቶም ክወስድሎም ስለዘለዩ ባርካ ኣብ ጋሽተቲት እዚኦም መጃሂድን እዮም እናበሉነ ሰብ መጀመርያ ሽሙ ክፍኦሞ መጃሂድን ኢሎም ከዓ ካብ መሬቶም ኣውፅኦሞም ሕጂ እታ መጃሂድን ትብል መሬት ንምውራስ ዝተገበረት እያ ጌጋ እዩ ሕጂ ግን በብብሄር እንድሕተጠርኒፉ ግን ኣይንዋፃፃዕን ኢና ማለት እዩ መራሕቶም ይመርፁ መራሕትና ንመርፅ ኣብ ጣውላ ኮፍ ንብል ሕጂ ርዮ ንስኻ ኣነ ክነግራትካ ኣነ ቅሲ ወዲ ጋሽ በርካይ ሕሸንኪ ካብኣ ዝመፅያ ኮታትና ኣሎ ሕጂ ሽሞም ክንጠቅስ ኣይንደል ሓቲቶዮም ከመይ ኢላ ብርቱ ብያይ ከመይ ኢላ ሕሸንኪት ኢ ወላ እያ ይካሉ ትማለ ብውልቂ ምስ ሰባት ዕሊለ ከመይ ኢላ ሕሸንኪት ከመይ ኢሉ ብርቱ ብያይ ከመይ ኢሎ ተኣግማል ከመይ ኢሎ ተዓዲ ምስ በልኩም ርሶም ነቕሪቆም ኢሎምኒ ብብዙ ዛረቦም ነርያ ከሳላዮም ዘለዎ ሕጂ ሙሳ ኢሎምኒ እውን ትግርኛ ሃቶም ኣይፈልጥዎን ሓባሽ መጣውና ኢልካ ከላሽናት ብዲቦም ኩሎም ከላሽናት ብጎሮም ቤልካ ብዓረባት ቦም ለርት ኩሉ ጀራዲኖም ወደው ሃገና መንጋቢ ኢሎም ረዊት ብወጥቆ ዲብ ሽፍ ንታ ብነፍሰ ሉ ቀዳር ረድዳ ሻ ኣነ ኣዳኒላ ሓረገት ገልቢ ጋሌክያ ከንዶም ትግርኛ ጆና እንዶም ከላሽናት ወዕንዶም ዓረባት ወዕንዶም ዓካኪስ ክል መዋሕደ ጋሌክ የርድሞን በስ ማጋድሪ ዛቱ ጋሌክሓከም ትግርኛ መጠን ሕፍረት ስምዓኒ ዝግበር ዘሎ ገበኒ ብሽመይ መሬት ናይ ሰብ ንሕና መሬትና ኣይሰኣናን መሬትና ዳሓርሶ ስኢኑ ኣሎ ገዛውትና ዝቕመጦ ስኢኑ ኣሎ ብዓሌትና ቢልና ኣለና ብሽምና ንዓና ወዲቡ ንህዝብታት ክፈናቅል ግን ናይ ብሓቂ ገበን እዩ ኣብ መፃኢቲ ኤርትራ ከዓ ኩሉ ብዓ ዓዲ ዝምለሰሉ ክንፅዕራልና እምበር ኣነ የሕፍረኒ እዩ ህዝባዊ ግንባር ናይ ክርስትያን ኢና ጀብሃ ቀትያ ሓሪዳትና ይብል ንሱ ግን ንኩሎም ሓሪድዎም ይካሉ ሕጂ እቶም ኣሕዋትና ትግርኛ ስምሳነ ዘለዉ ሲ ንምንታይ ካብ ዝፃረፉ ከምዚ ናትካ ሕፍረት ይስምዓና ሓቅኻ ኣነ ኣብላካ ኣለኹ መሽሁድ እዩ ኣብ ሳዋ ኣብ ሕሸንኪ ጀራዲን ዝነበሮም ተኣሲሮም ተባሪሮም ኣብ ሱዳን ሕጂ ከም ዘለዎ ትፈልጥ ኢኻ ይከኣሎ ሕጂ ግን ብጭብጢ ነግራከ ኣለኹ ትፈልጥ ኣላ ሕሸንኪት ኣካባቢ ብልቱብያ ከይኮታ ትወርድ ብትሓት ፈልጦ ኢኻ ፅቡቅ ጌርካ እዚ ኩሉ ሩባይ ልካ ሒዞም ኣለው ንሕና እንሳና ዓጣና ኣባጊዕና ሓና ኩላ ተዋሪድና ኣለና ስለዚ እንታይ እዩ ንምንታይ ከምኡ ዝግበር ዘሎ ኣነ ኮ ትግርኛ ወሊድ ኣሎም ኦኬ
انا كنت تقرني حواتي ما فتوكا كوي قالوا مسالو كبز غزا مسالو زكر مكه يفلطو يوم كنا تسمعتي سلس فلطو يردوني يوم نمنتايو نمنتاي اذا كنا مقطقات نحن درك خوم اي خبرنا درك كو تفلط لها بيتير نبرتين بكلاشينن باطوارن يحدنا نيرو سلاز انصارو تسلفنا نبر مريتنا يمصن امريتنا تزموت نيرو تفلط يها اذا كل امحرا اذا كل اروم تزموت نيرو بيرترا يقالو اذا ايرترا لو من حنا ما قنا نيرنا ما يوصنا يوم نسون كمان يبزحو مريت انت تزحزو ما يوصو نيرو ميفا حكي حجر ايو نسها يقالو حجي انا سرايت مو غري فلطو ابا كبري خذو الحرشاتات فلطو انا ابا كسرايت لو فلطو انا كيداي ساب تحرشاتاتي تكوس من يفقد لي قالو اسك حسبو نسها من يفقد لي يا اخي اذا ما قرش انا خيدو خلو خلتشن عسى سلسن دك عدنا خذ فلاسي بزح جرا الدنيا من فلطو معات موترلهم تمكرون حرشالهم كنداي سدرابيتات اباركا مريت زهابوم 5 هكتار 6 هكتار 3 هكتار زهابوم الله مسحانه خنزاور كينان يرنا حب حقا زورد يلنا اب حدا غلغل ابزخ بكا شيح باوند خفل 3 هكتار ابز مريت كبكا ابز شعو تراكتر تمصت حرس انا كاتاتللكا يلو بحلو وزيدني سلازي اتمنغستي نعوم اوو نخخودو نت مريت كقاصرو يغبرم الله انا خانه ندحن يبلين تراكتر كمت غلاهم تصو على شيح باوند ونعيون قبل عن نغل مبر بشيح باوند نغلت هكتار كلتا شيح تخفيل كها 4 هكتار كاب حقاز وريدنا خاب ترجع باغرنا خيرنا تقوينا اذ غلغل اذ لونا تاع وانا زي بلو اذ خبكايلني سلازي اذ زغبر زلو جيغا ايو متوم دك خده فلاسون كده فلاسو ملوز لو منبر اذ صباح نغو ايدا قزني اينا برني تم حرسات نريوم زلنا بعلت سنه زلو بمولو مودق شده ودهبته ده ودغلدو اذ خل جيغا اذ ني ارترا ارترا اي جبراني سلازي جيغا يلافتا نايكستاي حغوسكا غليت كالخا نزوم قالوا لك عدل كنبو مالتي نزوم قالوا بزعبه اوكي انا كنت سبع ساوردا حقو تسمعنا اتم او تساتفو خاني كبر يهبو مالتي دخونا يرتاو انا وجوزي لدنا حرك وداني كود تيكيون عاونا مسكنك نسي نا ساورت هذليت الناتي ديليت النات كان ديليت حد خونا خلي يقالوا منتاي نحنا احجي ابحما كونتات لنا تكونتات كيف فتحنا وي كيف تردد انا كلن هاجر اي مثل يقالوا نسو كفلطو غبوم تم حواتنا يخري زلو مهناتو حجر عبايا انا تناتي اوراجه تناتي مريتي تناتي كملو سلو زخيل صلال كسرحلو زخيل مريت توريسون كولا كما يغري بزعبه تعب حجر يحسب يا يقالو ترتي خلا سلازم مترنافنا صبويو مترنافنا صبوي حدا حونا يحتني نيرو بعرب يا خيا خنداس حقه بعد اليوم حجا يردو خانيو كزيوم تعرف لو مسلكا كاب تغرنيا قال ما لايت بولو بوحده 3 عامات وحده نداونا لنا برتو كان العلنا لا تفلت الله 13 يبات حنان قل حجي نحنا كنعوت مخانا نفلت بمنتاي ببهرنا بب اوراجانا نقرنا كنا ما تترني فوملو عفر تترني فوملو اساورتا تترني فوملو اسي اتا تقرت بحال يا قرب تحجن عنا كبيداتنا زلا مخناتو تن اوراجاتا تنبر ون سفحيو اتا حساس بهم سفحيو شقراتينا زلو يوم تقريو امبرتن كانوا كلهم كترنفا يا خلان تقرني خب قدمهم ترنفات يوم مخنات حجي تقرني الى انا انت العيل يا اخا كميكم تصرف كميكم زوارد كمي ابرسي روكي كم زوردو لانه تقرنيا اب تقرنيا اي فتونهم باوراجا اوراجا وانت ترني فوملو بهاجر هدرنا يرنا ايوا صانان حجي باوراجا انترنفالنا باوراجاو نا هاجري نيرتراونتي بك مسراي سلام ترقيبا كو حماسين ابتقا زلو كلو غزا سلام كتركب مالتي بدهرتن خلا اوراجا همو دهنا دقاش بركم من مره تمريتنا انت زي حتيتنا مثلا انت زي حتيتنا ويبلع لنا زكبر زلو انت زي حتيتنا خما يقرنا انا مساحك الرداد اخذ السياسه كو همو غير قشيش انه كمتينا حاضرنا تعالوا من هذا الشيء ما اخونا يس ثانك يو حبيبي شكرا خلاص الله يسلمك الله يسلمك استاذ موسى شد حيلك حكيو تبلوز لها ايمن محمود ابراهيم عافا ابراهيم عافا ايمن محمود قال لها نسمعكم هنا تقندر اسنازل لومي كما يريكم فيستيفال لايدك عساورتاس كما ينيرو نيرو تراونت يتقم ديو تحت هاجراونت ديو ببيهر كام حساب سي جيجا ديو قنوع كما يتسمح ترى شعل باب شود يمكن نزخو كبو خلو نصلاتي ارترا يفرح له مرحبا ابراهيم عافا قالوا مرحبا خبيب علكا خبيب قا علكا بتعمل صبو جس كارينا من تبهل جس انت الغايو اوكي هرايم من النت كها وخلها رح نجز كها لا تقدم يلا
من الذي ده إريتراوي أسلامي؟ أوكي أبي أوراجها أبي عدها. إريتراوي اللي كان كونت كده سكان إيزاد. هو إريتراوي كونت خان كاجن عد خلوه كله وهي بهير خلوه كله. سمع أنت سمع. إيكارو. مرحبا. للصحة مرقد صحة مجمع مريان تاي. مرقد يا دام خلت ساعات كنت زاري مبزي. جن مجمع من الناس كان قرن نرى. أسلام أيوة. إيترا أيوة. ولا بزوبة بزنا شعبي هذا اللي دقا في دقا شعبي تقامي. أنت سمع أنا تقامي سمع. أوكي. حنصاب أقسم تخيل حنصاب مغلة تخيل حنصاب أسمارات بلس حنصاب كدوفالاس تخيل لتسخاكو نزي هزبي زي وخارياكو تغير كار نزي هزبي انتاي تقام الله أقسم مونا هيمانة تيندي سقدو اللو بوتان دي عبي سقير كار تفلت حنصاب عادل تخوون نسخا انتاي أغابي مجا مريان نسخا خامسوم إيرا تراويان إتكان تتسحب الناس ربوغ نيرو واح تمي غير كاير ترا وخون كاسخا بيهر يبلكا عدي يبلكا سبع سبع عطا سبع غير برسه هم عبد الله كا غير فانا انا سبع صورتا انت تحكمت صورتا اشرف في وجه الارض في اريتريا تاريخنا صورتا تفلت الحنصب تصرف بحنصب الحنصب تنودو من السخا ا صورتا بافقز العلو يكون يا صورتا عبد الله مترنافهم حبوا فيها صورتا كون اوتوم بحقوتاتك مسافتي كلمه لله الله زبل اليوم اي كونن كي عبد سوق الكسبه يتنافس نعين بحقوي بحقوي يتفلطني خمن مخانو بحقوي يتفلطني خا نعين بحقوي دسجد ولا لاش دبل يلن بزعبا ايرترا رزقا ولا كنت زارب اجي باكاني ود 4 4 انت يا خا زقا بزعبا ايرترا بزعبا حزب ايرترا يتزارب اتكا كبلنا بزغونه تحقيستا مشي تترنا في طبق نغري انت انت تتطرف احواته يوم تاريخ اللوم اب حلب زفلت تاريخ اللوم لسقا سوق لك عيتنا خسب اسك قلت لنا بزعبا تاريخهم انت انت تفلت جينا از نغر زخ مزقب كفيل الله انت بحقوتات بابا مصاف انت بحقوتات كاب كاب تيغراي بربري حجوك مبطو خلوا صورتا يتقبلوا متا انت حوي انا تيغراوا يكون كون قندا فاي كون كون عقام يكون كون انا سروتا يا ادك مملك قايل كحتت بحر نقاسي ساقي الكحتت بحر نقاسي اقل دم ولد سلاسي الكحتت كود فلاسي الكحتت انا ود خد فلاسي حجي ود خد فلاسي دقيات دعبول ارست فلان يرو دقيات دعبول امباساجر نسخان تصفى مريم مقابلكم ما هم نزه حزب تصفى مريم زي تصفى مريم زي بلينا زي عجا وحد على كاكا خاما خاكا بعراي نسخان زون كل التزيوم عطا مصاي تريترا ابي خسي ابل عليكم ابي حلنقي خمس لوخ تفلط لوخ نسخو نزه حزب اللي دحرت بلسكم لوخ سلازي بزعبا حزب تريترا خذ الزربو خاما يجباكم احنا بابناينا نزرب بابكا من زربا خانا تنتيو تدليخا تقبلو تدليخا قحفو يملكت الناس لزخونا ارتراونت نزرب لنا سخاخا تزرب من دخلي كاي تزرب بزربا خا بزربا قبن لاي زربا قبن يلن ابعدنا ونلكع خمسي اوروباينا نقورو امو العالم يلن ناي زربا قبن بزيكا بشعبيا ناي زربا قبن زبهل يلن سب دس بولو زرب انت خالق هاي ملت انت عندك مشكله في راسك لانه في راسك ما عارف ايش اقول لك مره قالب تبل سوات ارتراويان تصرف مره شفاته تبل لسه اول مرقتي بالقرب زعبه اسمير تراخ تصرف يا اخي يا حبيبي ميريا تقريب كاستفلا لي رئيس تتمت ناي شفاته اخل معل تغن وصينا تفلا لي رئيس زبه لل اليوم نسبه ارتران هو اليوم بيتم سي ام زلو وخا سبحانو غاب عليهم كعبي حالنقي خمز لو تفلت لك حزب اريترا بعد خصو من السخاكين سوق لك حنصاب اريترا بير قمجي ام لك تصرف حنصاب اسرم تصرف حنصاب تقدر تصرف حنصاب تنح لك انا كو مركز شي لك بغنياتو السخا مركز شي بالك نو ا بوليتيكا مركز تبهال لين افري داي استردا كان غير خط قلت مركز اي انا حنتيا فيدراليزم زبهالي تقندي تايتل نعايزن كسقسني فيدراليزم كله اب حدو خبرالو خلاص كل ارتراو اب حدو خبرالو اب عينيك كل ارتراو حدي
أسلامي يخون يهود يخون كريستيان يخون بوذيزم يخون هاي كنديشن إيرترا وحدي هنا ما خبر له تقرا خبر له تقرنيا خبر له أبي أب عدو تقرنيا باركا خبر له نو تقرنيا مريت ناي هنا ما خوي خبر له نو سمع أنت سمع اسمه إيرترا خام خا وخارس إذا أتوا ومر كبر كبر حزبي آخر ما بعد ينتخب أبي بعلو كبر له حقين له حقين دابار له بعد السخاقين عطيكم سوونكم شكل الله يتبلوا رزي هزبي عافكم رقركم راكبكم بقلكم كدو كبري أبي له خبرة إذا كل فحيل ده لقى مزبي إرث رادو فحد بل الله يملا علم أبزوا أنا زح سيري لنا نحنا خبرتهم الله شنا نسرع زلنا بر كم هزبي إرث راس تسويني كم هزبي إرث راس حسر أبزوا أنا زي إلا نزح سرعة زقن كن ملسونا وكبرتينا نسرع زلنا عندي وحصير وما بعد لسه عندكم عصيركم ما ذكر 400 يوم فحبيتنا يوم لنا إيرتراوي لنا ندبلكم يوم كحنساب كتجارة تكون حنساب مكان تكون حنساب غندر تكون بعد لسه كوكم زهزمي شكل تبلور لكم بر إيرتراوي خبر يكون إيرتراوي يقول لا بقولوا بعد تغيير بس عبا يعني نجيرك أنا ودربع عيكونكو تقرأ عيكونكون أنا سر وتعي ودال كم بلقى أبزيت ولا دوت هتيك أقلت الكاخ ليت أجمع يقولون كلهم بحر نجسات يوم نيرترا اما حضرتان احنا هنا نروح حجون احنا هنا اما حضرت جا ودي له عن طبع حوملس طور حن صابنا هناك مرقص سينار كاب ودي له يلا باي اي تملس شفته اي تملس لا ودي شور متا تمي غير حوز خون للي للي نعبت زاره بعد انجي تكده تزاره منعي منجست اب دحري بريلانت نسري لنا أبي لقى شقارة دانجا شقارة دانجا سكنا بزح كذي خليل كأخ بزيا شقارة دانجا نعى وده هاي لقى وده هاي لتلقى سكنا كميني يور فيستيفال عصاور تانتاي تسمعك ترنافة ببهرة ترنافة سكميو نيرترا تقماري تقمان ها حافظ إبراهيم حافظ إبراهيم حافظنا عسكي أنا تحقسي أنا خندي عمد يسعسي أنا عساورت أنا يساهو زي أنا يتمال خامرة كيفي باتني رحوات كتورنا فوق أهل عقوز ترعيدا لنا حافظ إبراهيم تقبلنا حافظ يا لغن وتعفرك وتعفر يا زمي تاقبر وتعفر يا لغن عليك قالوا مرحبا يا جوار دانغا حمي العلم سلام عليكم حرستاي انا حرستاي ود حرستاي كما يل له حجون حرستاي مرحبا مرحبا هو اذا مدبكاسي صبقت انديا حج غلغله سبع سنتاي كلو خاصني حمسي بزعباتنا يمرقص يها حج تولد نبركا حج بزانا يلو مع السترايك نزاره بالنا ولا تم حج دمصون بزانا يلو مع السترايك نزاره بالنا ونياتو لو معلتي دقي عصاورتا تاكيبهم تحقشنا لنا تبلا لها هو تحقشنا نحنا خماني تحقشنا عبد الخبابين انت تزخونو تزخونو سي نتحقس او خيدنا مصمبلنا يوم حياتو اتسب لو مخطرنا في كله تا عندي كفي اهنا دلا تا طرنا في دي مهلاو يعني نزا طرنا في دي مهلاو نا مزميزهم كادما انت يقبر له حواتنا تري لها اه تقرورو تقريرنا اينا بلونا له قلي قلي عايشو دغزو ترخيبه مبلون الله سلازي اتي نايزا لما عالتي ناي دقا عساورتا مكباب صبوقي انا حجي قرب كم سخفتا زلني زم دقا عساورتا سي كابتساهو فلي يلوم كيكونو مو منالبات
ከምዚ ንሓና ዘሎ ከለ ሰራየ ዝበሃል ዘየድሊ ሕማቕ ነገር ከይመፅእ እሞ ቅሩብ ንዓ እቲ ትንክፍ ከይትኸውን ኣብዚኣ ስክፍታ ኣለሃኒ ኣፀቢቐ ስለ ዘይፈልጣ ግን ከምዚኣ ክብል ኣይክእልኒ ግን እዚኣ ናተይ ስክፍታ እያ ዝገልፅ ዘለኹ ሕጂ ግን ኣብ ከምዚ ኣብዚኣ ኣብዛ ናይ ሎም መዓልቲ እንዳሓትትካ ከለካሲ በዓል ሙሳ ዓንተ ወይ እንታይ ይብሉ ነይሮም ሲ ነቲ ናይ ውሽጦም ሓሳቦም ይገልፁ ነይሮም እቲ ሓሳቦም እኳ ፅቡቅ እንተኾነ እንታይ ይብሉ ነይሮም ትግርኛ እዮም ንዓና ከምዚ ትገብሩና ዘለዉ ይብል ነይሩ ሓቁ ትኽክል ኣብ ዞባ ጋሽ ባርካ ከምኡ ይግበር ኣሎ እዩ ዋላ ሕጂ ስድራና እውን ኣብ ዞባ ጋሽ ባርካ እዮም ዘለዉ ኣብቲ ዞባ ጋሽ ባርካ ክነብሩ ከለዉ ነቶም መሬት ናይቶም ኣስላም ተሓዲጎም እዮም ተዋሂቦም ዘለዉ ንሕና ኣብ ትግራይ ስለዝነበርና ካብ ትግራይ ምስ መፃእና ቦታ ስለዘይብልና ኣብኢና መፅኢና እዚ ሕጂ ረኣዮ ሓደ ንዝኾነ ይኹን ወዲ ጋሽ ባርካ ይኹን ወይ ንስላማይ ከም ትግርኛ እዮም ከምዚ ትገብሩና ዘለዉ ንምባል እዚኣ ብሓቂ ጌጋ እያ ምክንያቱ ትግርኛ ኣይኮነን ከምኡ ዝግብር ዘሎ ትግርኛ እሞ እዚ ሓውናሲ ወይ ወዳ ኣብ ፀርፊ ጥራይ የተኩር ነይሩ እምበር ብሓቂ ምቲ መግለፂ ኣቅኒዕዎ እንተዝኸውን ፅቡቅ ነይሩ እዚ ዝብለካ ዝነበረ ደቂ መቐለ ገለኢኹም ከምኡ ገይርኩም ኢሉ ንዓኻ ጥራይ ተኪሩ ዝፃረፍ ዝነበረ ንዓና እዚ ኩሉ ዝገብርና ዘለዉ ተጋሩ እዮም እቶም ተጋሩ ኣብ መቐለ ዘለውን ኣብ ኣስመራ ዘለውን እዚኦም እዮም ነቲ ስልጣን ሒዞሞ ዘለዉ እንታይ ዳ እሞ ክገብሩ ንዘለዓለም ነቲ ኤርትራዊ ነቲ ወደባት ንዘለዓለም ሕንዚ ገዲፎምሉ ክኸዱ ክኽእሉ ኣለዎም ልክዕ ወደባት እዩ እቲ ትግርኛ ወደባት እዩ ኣብ ኤርትራ ግን ኣብ ጋሽ ባርካ ክወርድ ከሎ ነቲ ወደባት ኣፍጢዱ ንሕና ደቂ ኣባት ኢና ኣሕዋትኩም ኢና እሞ ከምዚ ፀጊምና ኣሎ እዚ ሃቡና ነቲ ግቡእ መሬቶም ዝውሰድ ግቡእ ክሓሶኦም ሂቡ እንተዝኸውን ረኣዮ ንሕና እዚ ሕጂ ትግርኛ እዮም ከምኡ ዝገብሩና ዘሎ ዝበሃል ኣይመፃና ነይሩ ትግርኛ ዘይኮኑ ከምኡ ዝገብሩ ዘለዉ እቶም ትግርኛ ኮይኖም ኣብ ኤርትራ ተወለድቲ ደቂ ኣባት ዘይኮኑ ከምኡ ዝገብሩ ዘለዉ እዞም ነቲ ምስሊምን ነቲ እንደገና ነዚ ሕጂ ንሪኦ ዘለና እዞም ኣከለ ሓማስን ሰራየ እናሉ ኣብ ውሽጥን ነቲ ትግርኛው ንፋሕፋሕ ደብሉ ዘለዉ እዚኦም እዛ ሕጂ መፅያ ዘላ ንክትመፅእ ዝፃዓሩ ቀደም ኤርትራውያን ተመሲሎም ናብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ምስ ተፀንበሩት ቃልሲ ህዝቢ ኤርትራ ድማ ጀብሃል ታሕሪር እንድያ ሕጂ እውን ጀብሃል ታሕሪር ንእግረ መንገዲ ደይ ጀብሃል ታሕሪር እንተደይ መፅያ መይታ እንዮም ድብልዋ ክትመውት ኣይትኽእልኒያ ጀብሃል ታሕሪር ክትመውት እንድሕር ኮይና ሙሉእ ህዝቢ ኤርትራ ክመውት ክኽእል ኣለዉ ምክንያቱ እሳ ኤሪትሪያ እያ ትብል ንኤርትራውያን እያ ትብል ኣብኡ ጌጋታት ነይሩ ድ እወ ይእረምቲ ጌጋታት ሕጂ ተማሂርናሉ ስለ ዝኮና ደቂ ተንቤንን ደቂ ዓድዋን ተመክልዮም ኣትዮም ንዓና ኣብ መንጎና ሓዊ ይእትዮም ስለ ዘለዉ እዚ ተማሂርናሉ ኣለና ብሕጂ ከምኡ ከይመፅእ ንሕና ከምዚ ትብሎ ዘለካ እቲ ትግረ ብናቱ ምስተኣከበ ንሕና ብንሃናቶም ትግርኛ ንበሃል ሕጂ እዚ ሰላይላዊሳቅ ሕራይ ኣከለ ዝበሃል ዘይኮነ ንሕና ቶም ትግርኛ ንበሃል ሓደ ኮይንና እሞ ድማ ቶም ደቂ ኣባት ኣብ ኤርትራ ደቂ ኣባት ኣብ ንኸዶ ይብልና ምክንያቱ ኤርትራውያን ኢና ንሕና እቲ ስላማይ ከዓ ድማ ኤርትራዊ እዩ ግን ናቱ መሬት ክሕደግ ከሎ በቲ ትግርኛ ተባሂሉ ንዓና ንዘለኣለም ፅልኢ ምስ ኣስላም ፅልኢ ምስ ትግራይ ፅልኢ ንንሕድሕድና ክገብሩ ዝዓጠቁ ኣርባዕተ ተጋሩ ኣብ ኤርትራ ዘለዉ ኢሳያስ ክሻ የማነ እዚኦም ይሰርሕዎ ኣለዉ ትስርሒት ይስራሕ ኣሎ ንሕና ከዓ ድማ ብድሕሪቱ ንወያነ ትሕግዞም ትኸውን ያኮ ኩሎም እኮ እዮም እሳ ኮይለካ እኮ ወያነ ኮይልካ ወያነ እኮ ኣብ ኣስመራ ዝቕመጥን ኣብ መቐለ ዝቕመጥን ሕወሓት ኮይለካ እዮም እዚኦም እኮ እዮም ቶም ቀዳሞት እኮ ሕወሓት እኮ ያነ ዝኩሉ ትመርሖ ዘላ ምክንያቱ ንኤርትራውያን ኣጥፊኢካ መወዳእቱ ቶም ደቂ ተንብዮን ንሕና ትግርኛ ክስታይሎ መሬትና ወሪሮም ኣለዉ ኢሎም እቶም ሙስሊም ብሓቂ ኤርትራውያን ነቶም ደቂ ኣባት ኣብኡ ዘለዉ ኣሕዋቶም ምስኣጥፍእዎም ካበይ ድዮም ክመፁ መሲኢልካ ካብ ተንቤን ክገርመካ ከምኡዩ ዕላምኦም እዚኦም እዚ ኡይ ድብሉ ዘለዉ መሬት ወልቃይሲ ኣብዚ 2042 ምስ ጀብሃል ታሕሪር ተሃየ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብኡ እንድየ ነይረ ብረተይ ዓጢቐ ኣብ ርዋሳ ዝበሃል ቦታ እሱ በረኻዩ ፀምፀም በረኻዩ እንታይ ግብሪ ነይሮም ተጋሩ ግን ንኣምሓሩ መሬቶም ምስተተሓዘ ሎሚ ደልዲልና ኢና ምስ በሉ ልዕሊ 100,000 ካበ ተንብየን ዝበሃል ቦታ ምፅኦም ኣብቲ ዘለናያ ከፍከፍ ኣቢሎም ሕጂ ቶም ደቂ ዓዲ እዩ ኢሎም እዚ መሬትና እዚ ከመይ ገርኩም ከምኡ ትገብሩና ኢሉ ከምኡ ዝበሃል የለን ኢትዮጵያውያን እዮም እዚ ከዓ ድማ መሬት ናይ ኢትዮጵያ ኢሎም ሸፊጦሞ ዋላ ሓንቲ ክገብሩ ይከኣሉ ቶም ደቂ ዓዲ መሬቶም
ሰፊሮም ኣለዉ ሰፈራ ተባሂሉ ሰፊሮም ኣለዉ ሕጂ እዚኣ ድማ ኩልኻና ክነስተብህለላ ዘለና ሳሆ ዓፋር እዚ ሕጂ ኣሳውርታ ንሕና ኤርትራውያን እንድሕር ኮይና ሓደ ድምፂ ክህልወና ክኽእል ኣለዉ ብደገ ድመፅእ ጓና ፀላኢ ንዑ ኣስተብሂልና ክንርኢ ክንክእል ኣለና ሕወሓት ድማ ዕላማኦም እዚኣ እያ ንሕና ክንፋለስ ክንዋዳእ እሞ ዓንቲ ወይ ሙሳ ድብሎ ዝነበረ ዓብ ዘረባኣይ ሓቁ እዩ ዝተበድሉ ኣለዉ እዮም I'm loud. Yeah. Yeah. Just agitated. Yeah. Everything's okay. Everything's okay. No, when I get him, I see that I'm going to do it. Okay, yeah. وابسرع عندي يد الله حجي رأيه إذا مصبات زي أتم زي تبدل يكونون وو تبدلهم نحنا بعلا حنا بزقتنا يوم صلاقتنا ندينا نبدل دلنا وو زم حواتنا زي أمكا تبدلهم قن حنتي كتقرم زلوا خمسيا زي مصاحوي دبلاد نبرن كالقون كولوات زي قبو أمن تيقرينيا أمنا أنا تيقرينيا أم كم زي تقبرنا دلو أمو دمان شكرا لنقا أبزي أنا خاريتك من لألكا እዚ ትግርኛ ተበሉ ኣይተጋገዩን እቲ ትሪእዎ ዘለዉ ትግርኛ ዝዛረብ ዙርያ ዝተኸደነት ወዲ ቀሺ ወዲ ሃይለ ተባሂሉ መሬቶም ወስድ ኣሎ ትግርኛ እንተበሉ ኣይተጋገዩን ስለዚ ንሕና ግን መሬትና ከማን ክንሓርስ ኣይከኣልናን ኣብ ሰራየ ዘሎ ለምለም መሬት እውን ክንሓርስ ኣይከኣልናን ተገዲዱ እዩ ሰብ እውን ዝኸይድ ዘሎ ስለዚ እቲ ህዝቢ ኤርትራ ብጣዕሚ ዝፋቐር ህዝቢ እዩ ክንመልሶ ኢና ንስኹም ከዓ መሬትኩም ክትወስዱ ኢኹም ከምዚ ኢልና ሓቢርና ግን ቀዳማይ ግን ትዝመፅእ ፀላ ኢና ንከላኸል እቲ ጥርናፈኻ በብከባቢኢና ንጠረፍ ክንብል ኣለና እቲ ትግርኛ ምባሎም ግን ብዙሕ ግዜ እውን ተደጋግማ ስለ ዘለካ የ ኣይተጋገዩን እቲ ኩናማ እንታይ ድርኢ ሓበሽ ይመፅዎ ከም ዘለዉ ይድርኢ ኣበይ ዓዶም እንታዮም ኮይኖም ተገዲዶም ድዮም ኣይፈልጥን እዩ እምበር ትግርኛ እዚ ካብቲ ዓዱ ክወፅእ ኣይደልን እዩ ዋ መይቱ ብቲ ዓዱ ክቕበር ካብ ክንደይ ኣሽሓት ኪሎ ሜተር ኮይና ዓድና ንኸይድ እዚ ትባህልና ካብ መሬቱ ክፍለ ዝደሊ ትግርኛ እውን የለን ንዓና ስደት እዩ ነይሩ ሑመራ ክኸይድ ተለተ ዓሸር ክኸይድ ሰብ ኣሽሓት ሂብካዮ ከማ ናይ ከይድኒ ስደት ኢ ንዓና ስለዚ ንሕና እውን መሬት ኣይዋሓደናን እዚ ስርዓት እዚ ይለኻብጥ እዩ ደሎ ንዕኦም ወፂዕዎም ድሕሪኡ ከዓ ንዓና እውን ወፂዕና ኣሎ ስለዚ ሓቢርና ክንሰራሓልና ምጥርናፎም ከዓ ኣዝዩ እዩ ዘሐጉሰና ትምላኣሉ ተሊካ ፈሪፀካ እዎ ካኣርሓ ወይ ትኽክል ኣለካ እኮ ኣብኡ ክንራደዳ ኢና እንታይ ደ ድብል ዘሎ ክመሲልካ ሕጂ እወ ስለተበደልና ኢና ንሕና ፅባሕ ንግሆ ትግርኛ እንበዲሎምና እትብል ቃል እንድሕር ፀኒሓ ኣብቲ ንሕና ሓደ እንኸለሉ እዋን ፀገም ክመፅእ ንትግርኛ በሎም ከምዝግበሮም ድብል እንድሕር መፅኡ ንሕና ፀገም ክመፀና እዩ ሕጂ እውን ጀብሃል ተሕሪር ከነተሳ ኢና ሓኾት ትብል ኣላ እያ ኣብ ጋሽ ባርካ ኮይና ሓኾት ትብል ኣላ እያ ንኸይትትስእ ግን እንታይ ፀጊብሎ መሲልካ ሕጂ ነቶም ትግርኛ ዝበሃሉ ብሌም ንምግባር ክመፅ እዩ እዚ ሕጂ ንሕና ከምቲ ንሳቶም ተበዲሎም መሬቶም ብዘይ ዋጋ ብዘይ ፍቓዶም ዝሕደግዎ ዘለዉ ንሕና እውን መሰልናን መሬትናን ከምኡ ተሓዲግና ኢና ከይፈተና ከዓ ድማ ነቶም ንሕና ከዓ ንጠርነፍ ዋላ ካ ውሽጢ እውን እኮ ከይከምኡ ዓይነት ከይመፀና ንጠርነፍ ፍታሕ ንግበር ኣብ ጣውላ ኮፍ ኢልና ፍታሕ ንገብረሎም ንዓና እውን ዝደፍረና ከይመፅእ ክንጥርነፍ ኣልናቶም ትግርኛ እውን ብናቶም ንሕጎስ ንሕና ተጠርኒፍና እውን እቶም ናይ ባሓቂ ኤርትራውያን ከም ድሕጎሱ ርግፀኛ እየ ንሕና ንድሕ ተጠርኒፍና ሕጎሱ እዮም ሓቢርና ኢና ከዓ ንሕይል እዞም መሻርክተይ ኣብ ኩናት ክወፍር ከለኹ ምሳይ ድወፍሩ ሰባት ሓያላት ክኾኑ ኣለዎም ክዕወት ተኮይነ ስለዚ ንሕና ከዓ ብኸም ኢናተን እተን ብሄራት ኩለን ንድሕ ተጠርኒፈን ንሕና እውን ንድሕ ተጠርኒፍና ንሕይል ንዝመፀ ፀላኢ ከዓኒ ንከላኸሎ ኤርትራውነትና ይነብር ይደምቕ እቲ ናይ መሬት ነገር ከዓ ምትዕራያት ንገብረሉ ማለት እዩ እወ ህውድ ፅቡቅ ኣለካ ሕጂ ብሓፈሹ ኣነ ንዓ ዝደጋገም ክዋ እንታይ መሲልካ ነቲ ሽግር ናይቲ ትግርኛ ክርድኡ ክኽእሉ ኣለዎም ትግርኛ ከይፈተወ መሬቱን መሰሉን ደቁን ይሕደግ ኣሎ ኣሰላም ከዓ ድማ ከምኡ ይሕደጉ ኣለዉ ብፍላይ ጋሽ ባርካ ብምሉኡ ይሕደጉ ኣለዉ ፅባሕ ንግሆ እንድሕሪ እዚ ስርዓት ምዕላዊ ኣይተርፎን እዩ ምስ ዓለናዮ ነዚ ምእንቲ ኣብቲ ድመፅእ ወለዶ ከይሓልፍ ነዚ ልክዕ ካብ ትግርኛ ድዩ ተትድርእዎ ዘለዎን እዮም ግን ካብ ትግርኛ ኣብ ዓድና ዘለዉ ደይናህና ትግርኛ ተጋሩ ኮይኖም ብዛዕባ ጀብሃይ ሞተት እንተልካ ኣነ ትማሊ ደቂ ሓሳውታ ምስ ረኣኽዎም ኩሎም ተራእዮም ነቶም ጀብሃ ብሂወት ኣላ እዚኦም ሰባት እዚኦም ተልዮም ኤርትራእጂስ ከዓ ኣብቲ ዝነበርካዮ እዋን ኣብ ጀብሃ ዝዓጠቕካዮ ትዝክሮም ደቂ ጀብሃ ኣለው ደቂ ሓሳውርታ ኣለው ዶ ከመይ ከነይሮም ሞር ካብቶም ብንዓምርን ገለን ከማን ሓሳውርታ እምነት ትግርኛ ዘኽብርዎ እዩ ዝበሃል
أحمد ناصر ناب ناب مسمتين ودي تقرنيا خوريعي أب جبهة قدم حجي كمي صاحة تذكره انت يا مرحي كوي نيرو من دلك هذا اللي خزي أبرو واسا أبدان شاخ اللي خوكو أحمد ناصر كوي من نيرو مرحينا انت يا خاخت زارب محجي أبزي تزير بالكاسل زي وداسي ساتم دا جگانو مدري جگانو نقهون مشيتن نتم مرحتم نعوسكي يا أبزي دك إشنا تاينا نقبر دلنا نخيط إلم دع قرقرو نحنا ويكن سوا ويك أدما هقرنا ناس أخنا وسعينا إلم دع قرقرو بنظر نوحي لنديسو بقو تموين تدما خن كيس لزي دولينا حيلنا خن رئيس لزي دولينا بإيرترا موند حرد أنحنا نتهاجر حجنا يا دمات وحن قهو بخمزي مقاق إلم كم نتهاجر ناتوم كتكونا كمنو أي كل من ديم تعمي استاي قبرنا نيرو معو إذن بره زم كلهم عساورتا بمولهم تما أو مسانا زن برو ساهو عساورتا تقري زيهم بمولهم بركي نا إيرترا مبرحتيهم جن كل جزي حي لو أبزوان زي تي مبرحتي إيرترا تفي أوصل زلو جنا أب جني أتي أوصل زلو سابت جن إدوات تذكرهم أسمعتهم دك عساورتا لولو ها تذكروا ما سمعتهم ما افتتقى هذا نوره الله ومليئهم مليئهم thank you نوايانا سعيد جمانا نوايانا جمها مجمري اعتقالتهم تم كالاي ويانا زيوم زي كونس جمها نتقارو مجمري اكو اعتقالتهم او افلت اللي كادو تاجيجا زي عندي تقدم يتجيجا أنا يجيبها التحرير كون زي خمزان نحنا بقص كن بالكلنا أرمد تبلنا هذا الوقت أول س أرمد بلا تم نير عند التهاون كو زي حق جدا لنا درجة كو أي مس أنا نير ناينا هو قدماي وياني جبهة اخت خلا من ده اخت قو مجبهة دي يعني راشعو هجراويت ودب نتيجة سرعة فت فت تبلدنا برج جبهة يا نزيجن كذكر عيد اليوم يمزم حواتنا يمزم تجار حواتنا كذكر عيد اليوني مزند حتى تذكروا ما عرفن ده عبر كتون يرنا عب حزب تجري في اللي سلزو خنا السند حتى فليت دم ما مزي عتم نوع مثلا تجبوا من حاجز كن جبر اللهم يجبوا عنا نمبر كم زجرنا دخلنا تفهم يجبوا عنا دبل حتى خاب حزب تجري كم سلزو خنا نزي أبو تشق إلى ما يزاره ولا نمبر بعد زي من يوم دبلوا سحل دبلوا ولد ما على شو عمش جمره عفافة فندالو خلوه بعد زي حجاب بيت هاي نقص كوين دلله بقت حزو مخاطسي إنه بعلى بيم نعمل بزياي لم تسكي ما مهتي مقد قاد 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 بهل ما يحنس بصحوة الساعتهم يوم زيهم قاد ما تقوانتي جبهة التحرير يوم مهنيات جبهة التحرير مريتنا بولو ندالي لهم الله شيء لا أأميناتهم تما أودنا برتقار ندالي لهم الله شيء مريتكم يلوم رح انتخارت عن رئاء ندالي لهم الله شتخينا شير من الله شتخينا سأجام يلن يلوم سلام لنبر نيرنا سلزي تقدامي تي جيغار يبها نزيئة خقبر خلو إيا ساتهم كم أجره مساعد قوم تقلبي تام شعور الجبهة مساعد قوم على الملس مسموزو حيلي مسرخبو إسياس تامخري مصحابهم نزيم جبهة تتأفيع زي إيرترا رؤوس زدنا جبهة تتأفيع إيرترا تتأف مدمع تحت يتخون ثلاث زبالين جبهة أتفيو لك إحنا تا هزباو جنبار طبعا هيلون شعور نحنا نفلت هزباو جنبار نهزب إيرترا ناس أتوس سجن تحتين إيدو غيرو نعوت ما تحصل غيرو صريحو كم تأخلو إزي إتي جيجانا حجي دمما انتاي كل لك دليل جبهة ميتة زبول السابات هزبي إرترا خطأنا تعلو جبهة خطأفق ندحر قوينا جبهة ميتة خطبها لندحر قوينا هزبي إرترا بومولو خطأنا تعلو سلازي أبزانا أنا خود نخالق سبع الدلم انت خطهب قال حوي إزي أبزان محواتنا أبزان مسلم محواتنا زراء متأخخب حبنا يو زيادة ساتم ندحر تأخيبهم قاعدة ما نعنا خفرحنا زخول زم حجي مريتنا قراري سومن نعنا خفافي لومن ناي جزءات ناي تنبين كقبرنا زي حال مزلو زم حواتنا زي آتوم ندحر دا تتقرنفهم الساعة من مرزر ستفهم مو بزا بعساورتا جميرا دلا بقبلاون نبتقرى نبتقرون كم زخبلت سنحة اللو يوزح تقصد نبره السجين ايرتراوياني من الوقت أبتي حد خلت كستاي كل يخيلي جن إيرتراويانه ولا كم بعلى الجين فلاليوم ده مرة إستهم إيرتراويان مسلم كينام إيرتراويان بتجريدهم كم أخرى ده دو إذا مريد ده إذا نحرمه أمم قنا إذا نايك قبيلة متفنان نحر تعرفه نزيء أخن عوة اللعينة نزيء أدم ما بحقي نزيء تقي تم دك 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 على سوان تليم كحوحات يوم تخك الحوحات أبى السمران أما قال نجيم دمر حدلو
እዞም ኣብ ኣስመራ ዘለዉ መራሕቲ ደቂ ሕወሓት እዮም። ዘርኦም ሕወሓት፣ ኣተሓሳስቦም ሕወሓት። እዚኦም ከዓ ድማ ንህዝቢ ኤርትራ ተወላ ኢለክበካ ንምጥፋእ እዩ። ስለዚ ድሓን ክትህቦ ኢኻ ክውድየ ይዕብዮ። እንታይ ገይሮም መሲልካ ሓንሳ ሓንቲ ካብ ከለኹም ላኣልካ ኣብዚ ናይ መቐለ ዝነበረ ነፋስ ሰላም ዝበሃል ኣኼባሲ እዚኦም ብሩህ መፃኢ ዝበሃሉ በዓል መሓሪ ኣለካ በዓል እዚ መዳ እንታይ ኢሎም ንሕና ባንዴራናታ ናይ ጀብሃ ናይ ቀደም ኣውሊዕ ናይ ኣቦታትና እዚኣ ባንዴራና ሕጂ ብዝግበር ዘሎ ኣኼባ እዚ ኣውሊዕ እዚኣ ክንሰቕላ ኢና ኢሎሞም እቶም ወያነ ከዓ ኖኖኖኖ እዚኣ ናይ እስላም ናይ ጀብሃ እያ እዚኣ ይትስቀልኒያ ኢሎሞም እሞ ከዓ ጀብሃ ቀዳመይ ዝዕጠቐቶም እያ ሕጂስ ከመይ ዓይነት ከመይ ትርዮ እዋ እንታይ መስለካ ትኽክል እንድሕር ዳኣ ሰማያዊት ባንዴራ መፅያ ጀብሃል ተሓሪር መፅያ ወይ ድማ መሰረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ተላዒሉ ማለት እኳ እዩ እዚ ንድሕር መፅኡ ዳኣ እሞ ሕማም መርዘን እንዲ ንወየንቲ ንወየንቲ እኳ እዚኣ እኳ እታ ሕማም መርዘኖ ንሕና ክንተክል ኢና ንድሕሪ ነታ መሰረታዊት ናይ ቃልሲ ህዝቢ ኤርትራ ዕላማ ሕጅና ንድሕር ተበጊሽና ክንዕወት ኢና እሞ ንድሕር ተዓዊትና ድማ ኤርትራ ናይ ኤርትራውያን ክትከውን እያ ከምዚ ሳቶም ዝምነይዎ ዘለውን ክትከውን ኣይትኽእል ኢና ትኽክል እንታይ ጥራይ ክብሉ ኣለዎም በዓል መሓር መሲልካ ኣብዚ ኢትዮጵያ ዝቕመጡ ኤርትራውያን ብትክክል ክትቆፃፀርዎም ኣለኩም ኣሲርኩም ከዓ ድማ ተጋሩ ኮኑ ክትብሉ ኣለኩም እታ ትኽክል እየ ዝብለካ ዘለኹ በታ እሱ ዝበላ እንታይ ኢሉ ኣብዚ ደለውሲ ከተሰምህርዎም ኣለኩም ተጋሩ ምዃኖም ከተስተምህርዎም ኣለኩም ኢሎ ፈትዮም ፀሊዮም ብንድሕር ኢሎም ክእሰሩ እዮም እዚኣም ክብሉ ዝኽእሉ ነዚኣ ክብሉ ይኽእሉ እዮም ነቲኣ ግን ነቲ ህዝቢ ኤርትራ ምናልባት ዶኾ ነታ ባንዴራ ሳሓጅና ንድሕር መፂናት ቁሊሕ ዶኾ ንብለና ንምባል ኢሉ ዝሓሰብዋ እንዲኦም ሕወሓት ድማ ዘይደልያ እዚኣ ምክንያቱ ትምንታይ ህዝቢ ኤርትራ ናህቱ ባንዴራን ናህቱ መንግስትን ወኒኑ ክኸይድ ብፍፁም ኣይደልይዎን እንታይ ኣብ ትሕቲ ግራይ ኣብትሕቲ ትግራይ ክቆፅ ተፀቂጡ ክኸይድ እዮም ዝደልይዎ ከመይ ገሮም ክቕበልዎ ዳ እሞ ነዚኣ ክቕበልዎ ኣይክእሉን እዮም ትምንታይ መሰረታዊት ባንዴራ እያ እዚኣ ህዝቢ ኤርትራ ኤርትራ ትበሃል ከቕውም ኢሉ ክብገስ ከሎ ነዛ ባንዴራ እዚኣ ሕጂ ስለተበገሰ እቲ ሕልናን እቲ ብሓቂ ኤርትራዊ መንፈስን ክምለስ ስለዝኾነ ኣይክቕበልዎን እዮም እዚኣ ድማ ኣይደልይዋን እዮም ሕወሓት መሰረታዊሰማዕና ይዕብያሓ ወይ ገሊኦም ስንታይ ይብለዉ ኣነ መንነተይ ትግራዋየ ግን ኤርትራዊ የ ዋላ መሓሪ ኣነ ከም ኤርትራዊ ትግራዋ እዩ እዛ ትግራዋይ ትምልከተና ድያ ስማዓኒ ንዓና እንድሕር ደኣ ኤርትራዊ ኮይኑ ኤርትራዊ ክኸውን ኣለዎ ትግራዋይ ክኸውን እየ እንድሕር ኢሉ ድማ መቐለ ከይዱ መሬት ሃቡና ኣነ ትግራዋይ ክኸውን ደሊየ ቀዳመይቲ እውን መልእኽቲ ነዞም ኣብዚ ድዕገርግሩ ከም በዓለ ተስፎም መሓሪ ከም በዓለ ዘርኡ ቴድሮስ ዘርኡ እዚ ንሕና ተጋሩ ኢና ንሕና ክብሉ ይብሎምን እሳቶም ተጋሩ ድዮም ክኾኑ ደልዮም ዎ ዓዲግራት ከይዶም መሬት ሓቱ እዚ ይብራህ ከዓ ድማ ተጋሩ ቀረባና እዮም እሳቶም ኣሕዋትና እዮም ድብ ነይሩ ስግር ኢሉ ዓዲ ነብሪኢት ሽረ ከይዱ መሬት ይሓትት ሽዑኡ ትግራዋይ ክኸውን መሰሉ እዩ ዝኸልኦ የለን እንተዘይኮነ ግን ኤርትራውያን ተጋሩ ኹኑ ምሳና ተጋሩ ኹኑ እንዳልካ ጓስጓስ ዕራ ፌስቡክ ወጋደይ ክፈኖ ክፍት ቢልካ ላይፍ ንሕና ተጋሩ ኢና ትግሪር ኢልና ኢና ራእየ ትሪኦ ኣለካ ሕጂ ዝንተነይ ምግባር መሲልካ ነቲ ብጣዕሚ ሎሚሱ ዝፀንሐ ህግደፍ ዝሰርሕዎ ስራሕ ሎሚሱ ዝፀንሐ መንእሰይ ወይ ከምዚ እውን ኣሎ ድዩ በቃ ሎሚ እንታይ ኮይና ኣለና መሲልካ በቃ ኩሉ ኣይና ይኮነ ሓይሽ ኢና ንብል ከምኡ ዳ ሓይሽ ምክንያቱ ተደቂስና ተጨፍጭፍና ኢና መሰረታዊ ቃልስና ኣየናይ ምኳኑ ኣብደይ ንፈልጠሉ ኢና በፂሕና ዘለና ሕጂ ነዛ ዕድል እዚኣ ተጠቂሞም ህግደፍ እውን ከይምሃር መንእሰይ ኩነይ ኢሉ ዓፂዎ ስለዝኾነ ነቲ ዘይተምሃረ ሕብረተሰብ ብቀረባ ብናይ ቀደም ጥንቲ ንገለመለን ኣልዒልካ ተጋሩ ኢና ኣምሲልካ ነቲ መንእሰይ ኣዳናጊርካ ነታ ትግራይ ነታ ኤርትራ ንምብላዕ ዝተበገሰ እዩ ኣብዚኣ ድማ ኤርትራዊ ኮይኑ ኣነ መንነተይ ኤርትራዊየ ዘይግነተይ ግን ትግራዋየትግራዋየ ግን እንድሕር ኮይኑ ይኸይድ ትግራይ እዩ መንነቱን ዘይግነቱን ወዲካ ኣለካ ንዓበል ዕድል ክንበኦም ከዓ ወዲሃይ ኣሎ ካልኦት ኣለዉ ኣሕዋትና ውጥርናኩም ዝገበርካ ሓጎስ ደስ ይብል ንዓኻ ውን መቓልስትኻን መራሕትኻን ዝነበሩ እዮም ደስ ይብል ፅቡቅ ተዘክሮ እዩ ብሓቂኩሎም ክጠቕሰልካ ክእል እየ የቐኒየለይ ግን ንስኻ ግን ኣብዚኣ እንታይ ይብሉካ ነይሮም ዓንተ ወይ ንስኻኣስማቶም መጥቐሰልና እቶም ትዝክሮም እቶም ሓደ ሓደ ከምዚ ነሩ ወዲ ዓሳውርታብ ከምዚ ነሩ በዓል ዓብዱ በዓል እስማዒል ኣብዚ ምሳይ ዘለዎ ኣብዚ ኣሜሪካ ዘለዎ የጥረ በዓል ቱራቢ ኣብዚ ምሳይ ኣለዉ በዓል ሳሊሖ ኣብ ኣውሮጳ ዘለዉ እዚኣቶም ምሳይ ዝቃለሱ ዝነበሩ እዮም
ኣብ ሱዳን ዘለዉ ከዓ ድማ ኣለዉ ናዮም ክሳብ ሕጂ ኣነ ዝፈልጦ ማለት እዩ። እዚኦም ጥራይቲ ብቐጠታት ዘከርክዎም እየ እምበር ቀስ ኢለ እንተዘኪር እየ ብምሉኦም ከምፃልካ ይኽእል እየ። እንታይ ክብለካ ደልየ ግን እታ ተንኪውቲ ዝሃብካ ንዕድል ይብሉካ ኣለዉ። እስኻ ሰይ ትማሊ ትግራይ ትግርኝ ትብል ነርካ ይብሉካ ነይሩ እወ ብሕጂ ከምኡ ዓይነት ከይቲ ውፅእ መደብ ምክንያቱ ዝሓሽከያ ዘለካ መደብ ኣዝያ ነቲ ህዝቢ ኤርትራ ተባዕ ምኳንካን ጅግና ምኳንካን ሓውና ምኳንካን ኮርዒና ልካ ኢና ብሕጂ ከምዚ ናብዞም ኣነ ናይ ትግራዋይ ኢለ ፈልጥ እየ ኣነ ትግራዋይ ትግራይ ትግርኝ ኢለ ኣይፈልጥን እየ ሓወይናተ ካብዚ ውለድ ኣይዝከረንን ወለነና ክህሉ ክእል እዩ ዓደ ቦካየ ግን ዓድኻ ክብሉካ ፀኒሖም እዮም። ብሕጂ ግን መትከልካ ንፁር ኣብዚ ሕጂ እዋን መትከልካ ኣነፂርካ ንሕና ኣስላማ ኢና ክስታና ኢና ብሄራትና ብምሉኦም ኤርትራውያን ኢና ኣብ ትግራይ ኣይንፅጋዕን ኢና ትብል ኣለካ ምሽ ትክክል። እዚኣ ከዓ ድማ ክትቅፅላ ክትክእል ኣለካ እምነትካ እያ ትሰብ እውን በዚኣ ክኣምን ክኽእል ኣለዎ በዚኣ ትኸይድ ኣለካ በዚኣ ድማ ክንከይድ ኣለና። ቴንኪዩ ጀብሃ መይታ ትብሉ ዘለኹም ግን ንስኹም ኢኹም ምውታክትመውት ኣይትኽእልን እያ ብፍፁም ተኣምር ንስኹም ኢኹም ወያነ እያ ትመውት ከምቲ መሓሩ ዝመትዎ ሕጂ ከዓ ወያነ ትመውት እያ ደመቀ መኮነን ከተላዓይሉሉ ሕጂ ደመቀ ዘሐጉሰኒ ዘለኮ መዓት እዩ ርእሱ ድሽርቅርቅ ዘብሎም ዘሎ ደመቀ መኮነን እንተዘይኮይኑ ልክዕ ሰራዊታ ኣገዲመ ወልቃይት ክኣትዮ ይብል ስለ ዘሎ ነዚኣ ንከይትመፅእ እንድሕር ከምዚኣ ኮይና ተጋሪኹም ንዕና ማውትና ንምባል ዝግበር ዘሎ እዩ ድምትመውት እሞ እወ ሕወሓት እያ ታ ንጀብሃ ክትመውት ትምንየላ ንህዝቢ ኤርትራ ክትጠፍእ ትምንየሉ ሕወሓት እያ ክትመውት። ጀብሃ ግን ኩሉ ግዜ ህዝቢ ኤርትራ ኣሎ ጀብሃ ከዓ ድማ ኣላ እንኪ ቀኒየለ ንዝሃብካ ንዕድለ ገንዘብካ ሓወይናት ክብረት ሃበልና ይቀኒየና ናይ ባሓቂ ከምዚ ክብሎ ፀንሐ ሓደ ጉድለታት ኣይነበረን ኣይንብልኒ ኢና ኣብ ጀብሃ ነይሩ ጉድለታት ናይ ሻዕብያሞ ሻዕብያሞ ሸፋት እዮም ጉድለት ነይሩ ሳሕል ክንደይ ጀጋኑ ዘጥፍአ ሃገር እዩ በቲ ኮይኑ በቲ ኮይኑ እታ መሬት መፂ ኣላ ኣብ ልኡላውነት ኤርትራ ኣይንጠራጠርኒ ኢና። ተወለ ሃይለ ኣበይ ኣለካ? ተወለ ሃይለ ተወለ ሃይለ ተወለ ሃይለ እዛ ዝወዓለት ከመይ ነራ? ተወለ ሃይለ ሓደ ሓደ በለኒ ተወለ ሃይለ ወዲ ዓሳውርታ ቋንቋ ትግርኛ ዛረብ ግን ዓሳውር ኣሎ። ኣሎ ኣሎ። ሰላም ሰላም ወዲ ሃይለ ከመይ ውዒሎም? ወደ ፈላሲ መርሓባ ኣወይናተይ ኣነ ብጣዕሚ ስለ ዝሕበነላ ብክደ ፈላሲ እየ ትፅዋዕካ ንሳ ክትፅዋዕ ከላ ንዓይ ሓደ ውሽጠይ ገለ ዝትንክፈኒ ነገር ስለ ዘሎ እዩ። ኣብ ዝኾነ ሰላም ሰላም ኩላትኩም ተንኪብካ ነዚ ዕድል ሂብካና ባዕልካ እምበር ኣነ ኳ ይሓሰብክዎን ነይረ እስከብዚ ናይ ዓሳውርታ እንታይ ተሰሚዒካ ከመይ እንታይ ርኢቶ ኣለካ ስለ ዝበልካኒ እዋ ኣብ መርዓ ሓፍትካ ዶ ሓዊካ ዕድመ ይብለካ እዩ ረዲኣካ ዶ ባህላ ኣብ መርዓ ሓፍተይ ሲ ንዓይ ማንም ዝዕድመኒ የለን መርዓ ሓፍተይ ሓቀይ ጉዳይ ናተይ እዋ ኣብቲ ናይ ዓሳውርታ ንዝብል ከዓ ጉዳይ ስለዝኮነ ልዕሊ ማንም ኣይብል ማዕረሰበይ ከዓ ሰሪሐሉን ጎስጊሰሉን ናተይ ስለዝኮነ ማለት እየ ሕጂ ብዚ ኣነ ይኮነ ንስኻትኩም ቶም ኣሕዋትና ምእካብና ሕጊስኩም ብጣዕሚ ደስ ይብለኒ ኩሉ እቲ ህዝቢ ክእከብ ከዓ ድሌተ እዩ ብዓቕመ እውን ሰርሓሉ እየ እቲ ህዝቢ ክእከብ ኣለዎ በቢዝርድኦ በቢዝርድኦ ተኣኪቡ ከዓ እታ ኤርትራ ትበሃል ብከመይ ካብዚ ዘላቶ ዓዘቕቲ ከውፃእ ይኽእል እታ ቀንድን ቀንድን ምእከብና ግን እንታይ ክኸውን ኣለዎ እቲ ሃገር ክነቐምጣ ክንከእል ኣለና ንሃና ምኳኑ ካልኣይ እታ ዓሳውርታ ትብላ ደለካ ዓሳውርታ ኣይኮነ ንበሃል ኣሳውርታ ቀፂለ ያከዓርከይ ዓንተ ወስ እንታይ ይብለካ ነይሩ ሓደ ግርናብ ካብ መሰረቱ ምስሉ ኣብዚ ምሳኻ ምስ ይከኣሎ ይኹን ምስዞም ኣብዚ ዘለና ምስሉ ቀሊዑ ክዛረብ ደይክእል ሰብ ፅባዕ ዝኮነ ሽግር ኣጋጢሙ ኣነ ክሕግዘካ ክረዳእካ እየ ዝብል እንተደ ኮይኑ ንዓይ ሓሶት ብትብዓት ምስሉ ክገልፅ ዘይክእል ሰብስ ፅባሕ ከምዚ ክገብር እየ ከምዚ ክገብር እየ እዚ ሓሶት እቲ ምስሉ ዝሓብእ ሓደ ምስሉይ ሰብ ጥራሕ እዩ ሕዋ ኣጀንዳ ዘለዎ ጥራሕ ሰብ ጭቁን እዩ ልዕሊ ጭቆና ልዕሊ ወፅሓ እንታይ ክመፃካ ልዕሊ ህዝቢካ ዝመፃካ ነገር እየ ኣሎ የለን ነዚ ብትብዓት ወፂኢካ ትዛርብ
ኣይኮነን ምስልኻ ሓቢእኻ ኣነ ከምዚ ኢልካ ምፍቃር ምፅራፍ ገለ መለ ግን ብዘይካ ጥሙሕ ኣጀንዳ ካልእ ቦታ ሂቦን ያነ ማለት እዩ እንታይ ይብል ነይሩ ኣብ ዘረብኡ ስጋዕ ክንደይ ረአዮም ኣብኦም ተታሒዞም ዘለዉ ንሳቶም ያካሓ ወይ ፅባሕ ወያነ እዛ ትሪኣ ዘለካ ወያነ ወሪራ ክትመፃኩም እያ ክትመፅእ ከላ ከዓ ብሰራየን በኮሎ ግዛይን እያ ክትመፃኩም ወይ ከዓ ብጋሽ ቦዝታሕቲ ዘሎ ዶ ብኡ ጌራ ክትመፅእ ንዓኹም እያ ክትሃርም ረየ እዚ እንታይ ማለት መሲሉ ራዕዲ እዩ እዩ ምእታን ክንርዕድ ሕጂ ከዓ ኩናት ከይመፃና ኢልና ኣብ ትሕቶኦም ንክንብርከኽ ንኣና ካብ ሕጂ እንዳሓር ኣብዚ ክተቕሶ ዝፀንሐ ዶባዶግ ዘሎ ቦታታት ኩናት ዝበሃል ይብላ ድ ኣክል ዝተወላ ካብ ሕጂ እንዳሓር ዝመፅእ ፀገም ብዝተፈላለዩ ሓይልታት ብሕግን ብስርዓትን መጉትና ጉዳይና ጠጠው ክነብሎ ኢና መጉትና ክንረትዕ ኢና ከምቲ ንሳቶም ዝደልይዎ ዓድና ካብ ሕጂ እንዳሓር ፈንጂ ኣይዝረአን እኽሊ ኢና ክንዘርአ ኣላ ዓድና እዋ እቲ ስሕበት ናቶም ክረአዮ ካብ ኩናት ጥብል ጥራሕ ኣብ ርእሶም ዘላ ኣስማቶም ገሊኦም ሳሕል ይብልካ ገሊኦም ዓንበርበር ይብልካ ገሊኦም ቅድሚ ክንደይ ዓመታት ዝመተ ሰብ ዘኪሮም ኣስማቶም ኣብቲ ናይ ፌስቡክ ኣስማት እንዳቐመጡ ታሽሙ ዝገብሩ ሰባት እዚ ስለዚ ወዲ ሃይለ ኣባከለኩ ዶ ንእሽተይ ከዓ ምስኣ ርእቶ እዚኣ ናይ ኩናት ትብላ ዘለካ ከባቢና ኩናት ቦታ ክኸውን ኣይንደለይና ፈንጂ ክቕበሮ ይንደለና ትብላ ኣለካ እዚ ፅቡቅ ትምኒት እዩ ኩሉ ኤርትራዊ እዚ ነገር እዚ ኣይደልዮን እዩ ዋላ ብትግራይ እውን ህዝቢ እውን ኩናት ዝደሊ ሰብ የለን ግን ከ እንተመፂኦምና ኸ ኢድና ዲና ክነጣምር ክወርስዋ እንድሕር ደልዮም ትግራይ ትግርኝ እዩ ዘሎቱ ሕጂ ኮ ኣምሓራይ ርሒቑ እዩ ዋላ ብደባ ይራኸበናኒ ሕጂ ትዝሓየለብ ጎንና ክበልዓና ዝዘሊ ዘሎ እቲ ናይ ትግራይ ሓይሊ እዩ እንተመፀ ኸ እንታይ ኢና ሞ ክንገብር እንተመፀ ግን ክንቃወሞ ክንጠራነፍ ክንክእል ኣለና እምበር ኣነ ኣይምነን እየ እንተመፂ ግን ኩናት ፈንጂ ዋላ ኣብ ኩደ ፈላስ እተኽል ዋላ ድፋዕ ኣብ ኩደ ፈላስ እተኽል እንተመፂ እዩ እንታይ ካ ሞትገብር እሶም ግን ነቲ ሰላም ክኣምኑሉ ኣለዎም እወ ሕጂ ያካሓ ወይ ቆሪፅካን ንኻና እውን ድያቲ ነይረ ኦኬ ካብ መሰረቱ ንሕና ኩናት ወይ ወራር ኣብ ልዕለና ተኣውጂ እዩ ዘሎ ኩናት ወይ ወራር እንታይ ገብረካ ዓድካ የግድፈካ ይቀትለካ ይካልእ ኣለት ንዓና በቲ ንሳቶም በራዩ ኮይኖሞ ዘለዉ ጎይቶኦም ዝግዝእዎ ዘለዉ ኢሳያስ ህዝቢ ኤርትራ ኣብ ልዕሉ ኩናት ተኣውጁ ኣብ ኩናት ኢና ዘለና ኩናት ሰባት እዩ ዝበልዕ ይበልዓና ከ ኣሎ ንጠፍእ ከሎና እኳ ደኣ ካብ ኩናት ፊት ንፊት ትገጥሞ ዝትስዕር ትስዓን ብዝሑል ኩናት ኮይ ዝሑል ኩናት ኣብ ልዕለና ተኣውጁ ንጠፍእ ዘለና ህዝቢ ኮይናና ኩናት ፊት ንፊት ኩናት ተተኣውጁ ዳ ክንገጥሞን ፈረቃ ንበር ንምንታይ ንገጥሞን ክንገጥሞ ዲና ነርና ድሕ ንዕው ይኮነን ነዚ ዝሑል ኩናት ኮ ክንገጥሞ ይከኣል ሓወይዚ ክቃልሲ ይንበሃል ክንቃለሶ ዋጋ ክንከፍልና ይግድን እዩ ቃልሲ ማለት ዋጋ እዩ ዘኽፍል ሂወት እዩ ዘኽፍል ግድን ኢና ክንቃለሶ ይከኣል ሓወ እቲ ንሳቶም ብብልዎ ደሎ ወረ ኩናት ዝኣወጀልካ ስርዓት ካብ ዓድካ ደግደፈካ ጉጅለ ሽፍታ ጉጅለ ኣብ ኣስመራ ደሎ ንዕኡ ኣሜን ኢሎም ዝቕበሉስ ፅባሕ ወያነ መፅሎም ክሕጉዝና ኢልካ ተሓስብ ይከኣሎ ንሶም ስነኖ እሶም ዳ ቀዳሞ ፀላትና እንዲዮም ሻዕብያን ደገብቱ እዚኦም ናይ ውሽጢ ፀላ እዮም ሓሙሻይ መስርዕ እንዲዮም ውዳልካ በንፃሩ እዞም ሰባት እዚኣቶም እዚ ሕጂ ዝፀርፍዎ ዘለዉ ፀርፊ ፅባሕ ኢሳያስ ናብኦም ከይዱ ሰላም እንተገይሩ ቀዳሞት ንሶም ከንጨብፅብ እዮም ንሶም ኣሕዋትና ክብሉ እዮም ይከኣሎ እዚኣ ነስምር ኣላ ሩዲ እዚ ንሳቶም ቀዳሞት ክኸዱ እዮም ካብይን ካብካን ገዲፎምና ፅባሕ ኢዶም ክብ እዮምና ፍሉጥ ነገር እዩ ኣፓጋሎ ግዜኦም በቃ እንታይ ኢካ ከምዚ ድበረኸ ፀሓዮም እዮም ሳቶም ንዕኦም ኣብ ግምት ከይእተና ግን ንሕና እቲ ምጥርናፍ ሰብ ኣነ ብገዛ እንዳሃይለ ተጠርኒ ይፈለኹ ብገዛ እዩ ይደፎ ምሽ ብወረዳይ ብወረጃይ ብኩሉ ዓይነት ነገራት ኣነ ሓንቲ ዘይቅበላ ኣብ ምንታይ ይከኣሎ ብሃይማኖት ክንእከብ የብልና ብሃይማኖት ፖለቲካ ክንሰርሕ የብልና ብላ ብሃይማኖት ተኣኪብና ግን ነቲ ሃይማኖትና ንኸይትንከፍ ንክዓቢ ግን ኣስተዋፅኦ ክንገብር ኣለና ክንእከብ ኣለና ተኣሽሙና ክዓቢ ብሃይማኖት ፖለቲካ ምስራሕ እዚኣ ጥራሕ ነደ ይቅበል ካልእ ብድላይ ዓይነት ሰብ ይጠርነፍ ብካልእ ብድላይ ዓይነት ሰብ ይጠርነፍ ክጥርነፍ ከዓነ የተባብዕን ይጥርነፍ ከዓ ንባዕለይ ማለት እታ ሃይማኖትኣብዚኣ ሕጂ ክዳሃልካ ድሓን ክትሓተኒካ ኣብዚ ሕጂ እዞም ትግራይ ትግርኝ ዶ ኣንድነት ዶ ገለደ ዝብሉ መፂኦም ክንርበሽ የብልና ኣብነት ልዕሊ ኢሳያስ ኣንድነት ዝብል የለን እቶም ሰዓብቲ ከዓ ኣንድነት እዮም ዋይ ንድሕሪድካ ንኸመይ ተልካኒ ኢትዮጵያ ከይዱ ንሕና ሓንቲ ህዝቢ ና ድሕሪ ክልተ ህዝቢ ኢሉ ዝሓስብ እቲ ሚስጢር ዘይፈልጥ እዩ ልዕሊ ዝዘረባ የለን ኣንድነት እዩ ስንባሃሉ እዩ ስለዚ ንዓና ሓድሽ ነገር ኣይኮነን ኤርትራ ትበሃል ግን
ኤርትራ የላን ኤርትራ ክትሽየጥ እያ ንብል እንተዳልና ወይ ኤርትራ ትበሃል ሃገር የላን ንብል እንተሊና ዓዲ እንግሊዝ የላን ወይ ሆላንድ የላን ወይ ኣይቤርኮስ ጋና ኢትዮጵያ የላን ኢና ንብል ዘለና ሃገር እያ ከማና እያን ሕብረ ብሄራውያን እያ። ስለዚ ሃገር ክትበሃል ሃገር እያ። ምናልባት ነቲ ህዝቢ ኣፅኒቶም ኣጥፊኦም ብኹናት ብገለ ስዒሮም ወሪሮም ክወስድዋ ይኽእሉ እዮም። ብህወትና ከለና ወይ እዚ ሃገር እዚኣ ከምተን ሃገራት ኣፍሪካ 54 ሃገራት ከመን ሃገር እያቶም ሰባት ዘንገለገለ ሰባት ዝዛረቡ ዘለውዋ ንዕኦም ፎርሳ ንህቦም ኣለና ፍላወር ንህቦም ኣለና። እዚኣቶም ንኤርትራ ክሸጥዋ ክወስድዋ ዋላ ሓንቲ ዓቕሚ የብሎምን። እዚኣ ሃገር እያ ከም ማንም ሃገራት ከም ኤሜሪካ ኣሜሪካ እኳ ሃገር እያ ካልእ እንታይ ኣሎ ሃብቲ ኣለዋ ሓያል እያ ካልእ እዩ ሃገር እያ ግን ንዓና ከ ሃገር ኢና። ሎሚ ሓደ ስዕረት ኣጋጢሙና ኣሎ ንቕተል ኣለና ሓደ ገዛኢ ሓይሊ ጨፍላቁ ጉጅለ ኣሎ መስመራ ወ ክንገጥሞ ኢና ግን ክንስዕሮ ኢና ማስ ብዘየገድስ ናይ ረቢ ናይ እግዚኣብሔር ሕቶ እዩ። ስለዚ እቲ ወሰድዋ ሃየ ከምዚ ኤርትራ ትበሃል የላን ኤርትራ ትበሃል የላን ክብለኒ ከላ ሓደ ሰብ ኣነስዋ ነፍሱ የላን ድዩ ዝብል ዘሎ የድብላ ኣብ ነፍሱ ዝጠራጠር ሰብ እዩ። እዚኣ ሃገር እያ ዋጋ ተኸፊልዋ ሃገር ዝኾነ ኣብዚ ሓደ ነገር ኣሎ ዝገርመኒ ኤርትራ ትበሃል ጥልያን ኣምፂዋ ኣንታ ቅድሚ ኤርትራ ምባላ ከንታይ ትበሃል ነራ እዚ ሃገር እዚኣ ሰለስተ ኣርባዕተ ስማት ነይርዋ እቲ ስማት ልክ ኣስማት ማለት እኮ እንዳ መሓይሽካየ ትኸይድ ሓደሽቲ ሕብረተሰብ ክመፅካ ይኽእሉ ሓድሽ ሓሳብ ክመፃካ ይኽእል ነቲ ኩሉ ዝጥርፍ እንዳቀያየርካ ክትመፅእ ትኽእል ከምዚ ሕጊ እንዳባ እንደነርአ ሕጊ እንዳባ ሲ ሕጊ እንዳባ እንዳተመሓየሸ ስጋዕ ኣስማት ዝቀየረ እውን ኣሉ ንምንታይ ንራብሓ ናይቲ ሕብረተሰብ እዩ። ስለዚ ሽማ ኤርትራ ኣብ ጥልያን ኤርትራ ቀድሙ ከእንተልካ ይሕቶ የሎ እዚኣ ንዎ ግእዚና ዝበሃል ትግርኛና ቋንቋ ቋንቋና ናህና እዩ ዝበሃል እዚ ንሕና ደቂ ሳባውያን ኢና ዝበሃል እዚ ንሕና ደቂ ምድሪ ባሕሪ ኢና ንበሃል ናይዚ ሃገር እዚኣ እዞም ህዝቢ ኣብኣ ዘለዉ ንሶም እዮም ከዓ ዋናታት። ኣነ ኣብ መንነተይ ዋና እምበር ጓና ኣይኮንኩን ትግርኛ ናተይ እዘን ኩለን ድብለ ንደለኩ ኣስማት ናተይ እቲ ግእዝ ናተይ ማንም ሰብ ንዓይ ክምፅተላ ኣይክእልን ናይ ኣቦታተይ ዝመሃዙለይን ዘቐመጠለይ ነዚ ዋኑ እምበር ጓኑ ኣይኮንኩ ኤርትራ ትበሃል ሃገር ኣላትኒ ምስ ዝኾነ ሰብ ብሰላም ክነብር ይነብርን ፈረቃን ባንዴራ ያለኒ ባንዴሩ ኣለዎ ኣብ ረብሓታት ንራኸብ ብፍቅሪ ክንዓቢ ዎ ኣብዚ ኣርባዕተ ነጥቢ ሳማፍቲ እያ ብቋንቋ ዓሳውርካ ትፈልጦ ዲኻ በቲ ቋንቋ ምስከ ዮሃና በለልና ብዙሓት ካ ኣብሪጋ ኣለው ሓደ እንታይ ኣሎ እቲ ፅቡቅ ናህና እቲ ዓሳውርታ ዝበሃል ኣንተ ዋላ ትግርኛዊ ቋንቋኹም እንዲ ኩሉ ቋንቋኹም ይበል ተጋጌ ሶሪ ግን ዋላ ብኩሉ በትም ዝረብ ስሳሚ ካብ እዚ ትግርኛ ዝዛረብ ዘሎኮ እዋ ዓሳውርታ እዩ እዚ እቲ ዓሳውርታ ዝበሃል ባሕሪ ኣብ ኩሉ ይደሎ ኣብቲ ብሄራት ናይ ኤርትራ ወይ ኣብቲ ውራጃታት ኣብ ሙሉ ይደሎ። ስለዚ ዓሳውርታ ማለት ሓደ ገጅፍ ገዛ ማለት ገጅፍ ገዛ ገጅፍ ዓለ ሓዊ መን እንተዳና ሓዊ ብሙሉ እቲ ህዝቢ ኣብ ኤርትራ ዘሎ ካልኦት እውን ኣሕዋት ኣለውና ንፈትዎም ነፍቅሮም ሃገሮም ኣለዎም ሃገርና ኣለና ኣሕዋትና እዩ። ስለዚ ኣሕዋት ብከምዚ ንረዳ ኣይንረበሽ እዚ ሕጂ ዝነፍስ ዘሎ ንፋሳት ቅድሚ ሕጂ ዝነፍስ ዝነበረ ሓድሽ ነገር ኣይኮነን ብምንታይ ትስዕሮ ብሓድነት ብምርድዳ ብምክብባር ዝሰዓር ነገር እዩ ክንስዕሮ ኢድና ክወ ሚት ካብ ሚት እርግፀኛ ክንስዕሮ ኢና ክንዕወት ኢና ክንምልሰሎም ኢና ከዓ ኣይንርበሽኒ ኢና ርጉኣት ኢና ንተኣማመን ኢና ግን ክንምልሰሎም ኢና ኣነ ትግራዋይ ተይልኒ ንስኻ ትግራዋይ ኪድ ዓድኻ ኣነ ከዓ ኤርትራዊ ኣነ ሰረወታየ ወዲ ወደ ፈላሲየ ወዳኣት ከመምልጋየ እዚ ሜድያስ ክንጥቀመሉ ከዓ ኢና ማለት እዩ ከምዚ ስኻውን በፂኻ ትበና ዘለካ ስለዚ መልሲ ክንህብ ኢና ክንጥርነፍ ኢና በብከባቢና ስለዚ ደስ ይብል ሓጊስና ወዲ ሃይል ዓርከይ ቴንክዩ ኩሉ ግዜ ቅዱስ ቅንእ ሓዲሩና ከምዚ ናይ ትማል ናይ ኣሳውር ዝነበረ ጥርናፈታት ናይ ቅድሚ ሕጂ እውን ናይ ዝተፈላለየ ደሎ ጥርናፈታት ከምኡ ክዓቢ ክኽእል ኣለዎ ፍቅሪ ዝመሰረቱ ሃገራውነት ዝሕላገቱ ከምዚ ዓይነት ፍቅሪ እንዳዓንበበ ንድሕር ከይዱ ኣይንፅላየ ሰብ ምጥርናፉ ዝፀልእ ኢሳያስን ጉጅልኡን ጥራሒ ንሕና ግን ንተኣከብ ንጠርነፍ ብውራጃና ብወረዳና ብብሄርና ብኩሉ ዓይነት ነገር ስለዚ ኣጆኹም ኣጆና ቅዱስ ቅንእ ሓዲርና ከዓ እቶም ዘይተጠርነፍና ዘለና ንጠርነፍ ጥርናፈይ ንፍራሓዮ ወየቀኒለይ ኣጌጋ ከም ወትሩ ቅሬታ ክቡራት ኣሕዋት ተንኪዩ ነዚ ዕድል ዝሃብካ ንካ ይከዓ ተንኪዩ ወዳሂለ ነብሲ ተንኪዩ ቴንክዩ ጋይስ ናይ ሎማ ዓንቲ ርእስና ብዛዕባ ጥርናፈ ናይ ሕብረተሰብ ዓሳውርታ ተደሊኹም ብሄር በልዎ ቀቢላ በልዎ ኩሉ እዩ ኩሉ እዩ ተደሊኹም ብሄራት በልዎ ምክንያቱ ብ4 ብ5 ብሄር ኣሎ ኣብ ትግርኛ ዓሳውርታ ግን ደም እዩ ወለዶ እዩ
ዋጋ ዝኸፍለ ነዚ ሕብረተሰብ እዩ ስለዚ ብጣዕሚ ህላወና ኤርትራውነት ኣረጋጊፂ እዩ ዝነበረ ከምኡ ከዓ እቶም ካልኦት ክጥርነፉ ከዓኒ ሓጎስና ክንገልፅ ኢና ማለት እዩ ሓይላብ ኢሳቅ ኣለካ ሓይላብ ወዲ ሰረት ጥርናፌ ናይ ሰራየ ዝነበረት እኳ ተዛረብናላን በቃ እዛ ፍሉይ ምክንያቱ ኣሎቲ ጥርናፌ እዛ ናይ ዓሳውርታ ግን ኩሉ ዝኻኺራትና ጀፋ ዓባይ ዘኪርና ሸሪፎ ዘኪርና ዓሊ እብርሂም ዘኪርና ኣብዚ እዋን እዚ ዘለናዮ ናይ መኸተ እዋን ከዓኒ እዚ ጥርናፌ እዚ ከዓኒ ኣድላይ ምዃኑ ከዓ ዘኪርና ማለት እዩ ረሓባ ይከኣሎ መርሓባ ስነ ጥባባ ሓይላብ ኢሳቅ እንኳዕ ድሓን መፅኻ ኣታይ ሓይተ ግጅፈልና ኣባ ከመይ ኣለኻ ብጣዕሚ ፅቡቅ ኣሎና ዓዲ ኩላ ውጭውጭ ኣቢልካ በቃ ትሪኦም ዘለካ ዚ ናትካ ሰዓብቲ ብጣዕሚ ወ ደስ እዩ ዝብል ፅቡቅ ስራሕ ኢካ ዝሰርሕ ዘለካ ከይመስጎና ከክንሓልፋ ይንደሊና ካልእ ብዛዕባ እቲ ጥርናፈ ደገፍ ንክህብ ኢለ እምበር ኩሉ እዚ ኣብ ቅድመይ ፀንሐ ሓውና ክገልፆ ፀኒሒ ኣጆኹም ዘይተጠርነፈ ዝኾነ ነገር ክሰርሕ ኣይክእልኒ እቲ ጥርናፈ ከዓ ሓይልና ከምቲ ክትብልዎ ፀናሕኹም ላልባሽ ካብቲ ርእስቲ ወፃኢ ብዝመፁ ሰባት ገፆም ዝሓቡ ግን ብዙሕ ዕድል ተደይሃብካዮም ሓይሽ ይብል ብወገነይ ምክንያቱ እንተደኣ ገፁ ዘይረአ ተኮይኑ ሲ ዋላ ንህዝቢ ክረብሕ ዝኽእል ኣይኮነን ክቋየቁ እዩ ዝመፅእ ዘሎ ማለት ልክዕ ቀፂል ብቲ ናይ ጨጓርዳንጋ ዝብሎ ዝነበረ ማለት ፀላእትና ብዙሓት እዮም ግን እቲ ትግራይ ዘሎ ወያናይ ወይ ከዓ ትግራዋይ ንብሎ ዘለና ድሕሪትም ኣብቲ ኣብ ጁባና እቲና ዮም ንከይድ ዘለና ኣብ ዓድና ዘለዉ ተጋሩ ብድሕሪ ተገጠምናይ ሓይሽ ይብል ኣነ ምክንያቱ እቲ ትግራዋይ መንነት ዘለዎ ሲ ኣብ ጁባና ሰፊሩ ምሳሌ እዩ ዘሎ ቀዳማይቲ ዓድና ዘሎ ክንጉሕፍ ኣለና ባህላ እያ እሱ ንድሕሪ ሒፍናዮ እቲ ኣብ ስግሪ ዘሎ ሽዑ ከዓ እሱ መስመርናን መከባበሪናን ቦታ ስለ ዘለና ኣብኡ ክነርክበሉ ኢና ግን ኣብ ውሽጢና ዘለዉ ንዕኦም ጥራይ ኢና ክንፃብኦምን ክንከላኸሎምን ክንጉሕፎምን ዘለና ካብቲ ዝገብርዎ ዘለዉ ሕማቅ ተግባራት ማለት እዩ ሕጂ እቲ ህዝቢ ዋላ ደጋፋይ ይኹን ዋላ ካልእ ስነ ሓሳብ ዘለዎ ትግራዋይ ወያነ ይብለካ ደጋጊሙ እቲ ወያነ ኣብ ጅቡ እዩ ዘሎ እቲ ዝኸፍአ ወያነ ኣብ ኣስመራ ይኸፍ ኢሎ ሕጂ እዚ ክንግስ ዘለዎ ነዚኣሲ ምልስ ኢሉ ክሪአ ይደልየ እቲ ህዝቢ እቲ ዝግበር ሽርሕታት ከም ህዛብ ተጠርኒፍና ሓንቲ ብልፅግቲ ሃገር ንከይንመርሕ ዝግበር ዕንቅፋታት ግን ኣብ ግምት ደየእተናየ ኣይኮናን ማለት እዩ ስለዚ እቲ ናይ ዓሳውርታ ዝነበረ ደገፈይ ንምግላፅ እየ ከምኡ ኢለ ኣብዚ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ኣጆኹም ቀፅልዎ ኩላትና በብወገና ንድፋእ ኣሉ ዝተጠርነፈ ቁም ነገር ክገብር ከም ዝኽእል ዘጠራቅሪ ነገር ኣይኮነን እስኻ ከዓ ጆኻ ይሕይሎ ሜድያ ጆኻ ምክንያቱ ሎሚ እኳ ብዙሓት ሰዓብቲ ጌርካ ኢኻ ቀደም እውን ስዕቡካ ነይሮም ዳበርታዕኸዮም ግን ኣበርታዕ ኣይተብሉ ሓደ ግዜ ሕራይ የቀኒየለይ ሓብ ሓይላብ ንስኹም ትገብርዎ ዘለኹም ፃዕሪ ከም መራሕትናን ከም ቀዳሞት ጀመርቲ ናይዚ ጥርናፈ ውራጃዊ ጥርናፈ እውን ሕቡናት ኢና ፀገማት ኣብ ዓድታት ናይ ኤርትራ ዘሎ ምግላፅኩም ልዕሊ ኩሉ ከዓ በቲ ማሰ ክትብል ከለካ ኣቦታትና ኩሎም ክዝክሮም ከለካ ብጣዕሚ ሓበን ይስማዓኒ ፕራውድ ኦፍ ዩ ሓደ መዓልቲ ከዓ ነዚ ሕብረተሰብ ዓሳውርታ ከዓ በዓል ኣሕመድ ናስር ኣብዚ ሃገር ጅግንነት ዝገበሩ በዓል ሸሪፎ ነዚኦም ከዓ ማሰ ክትገብረሎም ክትሓስበሎም በዓል ምሉእ ተስፋየ እላብወካ ከዓ ኣሎ እሱ ትጉዕ ዘና ኮ እቲ ሰብ እንተደኣ ኣብቲ ጥቁኡ ዘሎ ጠርኒፉ መፅኡ ዳሕራይ ኣብ ሓደ ንክመፅእ ኣይርሕቆን እዩ ሙሉእ ዝኮነ እምነት እዩ ዝፈጥር እቲ ጥርናፈታት ከዓ ሓደ መዓልቲ ኣብ ሓደ መኣዲ መፅኡ ሓያል ዝኮነ ቃስ ካይዱ ንዘለዎ ፀገማት ከልግሶ ምኳኑ እዚ እምነትና እዩ ማለት እዩ የቀኒየለ ዕድል ዝሃብካኒ ንሰባት ገንዘብካ
مرحبا حاو حيلاب يقني لنا حاو حيلاب إسا تولتو يخوم أب ميديا ونسرحي حريس نتبابا ويو بخرار بواتا ماسي ماسي نا أب سويسي زغمت ناي ماسي حيال كيلايو أب كالوت حبرة سبات ناي إرترا خيدون ماسي بتي خستايوم يقربريو أب نايتن عدقلي أخيباتات ماسي يلو مالو سمعكو خالوهم بزوح سرحات ناي سنتبابا لوو سلازي أميتا خازي محبرة سبع عساور تاقاني كومو عينة تحفكم وينة توم أبوتات التاريخ نحنا ونفلتون دينا توم مسوات زخوفو لبزها قرزي حدا ما عالتقا خدس أوتكم تسفان قبر مالتي حازوو خا وراي قلق اللوكم كلو خا حازوو ببرايبيتو نتساوتيو واتا تساوت كرار تساوت دمسو تعوم إيو مالتيو هقراويو دلاي فتحيو ايرتراويو خبلوكم مدلل مالتيو سلازي يقني اللي من قالو حجي ابو سعيد ابو سعيد بديك بعدو دحري خبلك يا سالح الحسن كما ودع اساورتا متن سخاون زنبر خنا تاع تقلصلنا سعيد هي بكالو نزارب نزارب بزعب عدنا اسم أساورت في قلوبنا يا مانا مانك صبو صراحي بكاي كالو يا مانا مانك رابيك واني عدو عاركيك بكاي حراي عدو دغلا يا مانت حمشاي مسرعنا ايرترا نسخو بيخوم بعلكم حمشاي مسرع شعبيا نعنا حمشاي مسرع تبلوهم بعلكم جهاد نزم مساكين دك باركا جهاد تبلوهم بعلكم كواخ كواخ انتاي كواخ شمونا تصوعي زغيد كواخ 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 ابن كواخ عجل السخون كواخ انديهم نتخالي اخون كاعد تصرفوه سلازي لهم تفاليتنا اينا هزبي ارتوى ولا بسدرابيت يترنف اتا سدرابيت انت قدسنا ترنفت سدرابيت ترنفت عدي ترنفت هاقرين عندلي ابو سعيد اللخاريها سالح الحسن تاها خبكا ايدي حري سالح الحسن تاها خالخا تاها عركيك اصخا أهلا وسهلا يا مراحب الحمد لله مية مية كفر ليك يا بعافيتك تمام الليت سن اللي انا قروم والله ما شاء الله الحمد لله سناي تمام كاك يوم بيلكن لنا برنامج لنا اساورتا بوت تهاجل ليك ويتنا اساورتا زخونا بيو خاطر زارب زلا خمس لني ويس على الحسن حوي نحنا بيرترا عرب قنقنا تقرا قنقنا كل نغرنا لو ما كنتم تقاتل تقرني ام سمعوا علم نحن نرى الأطراح كم زاج جمركا تقرنيا بيركا بل بلا المهم أنت هيك بالدليل مسلك هيك على عركي عندي أنا خمسة لح مالتي زي بين خط أكيب كي يكون كان بحسب كم كمان أي تسعر ويا يتخلنا لازم الإمنت لأنه مالتي دحر أنا بأخا بحنتي مرة حجوسي أنا بحكي إن سخا مهور مخانكا وي أبي كم تحرم كم أي كم تزارب سلة تفلت ناي بحكي التناتك فلتات التناتك بقى عنات مالتي ارتو قبو كتقاملو لا بوكا مالتي نتسب كمي غير كاخا نن حدو خمتا تحزو مالتي حجي اتسب انتهى لو مسلكا كل جزي من يوز حق فو يوز دل زولو تردي كانو من يوز حق فو كم نقول لك حجي هذا سب انتهى ما قبل لك حلواتي تو في وزولو حجي نسخلو مبزوت يخا ان حدا حبره تسب كنت مقوسه خلخا مرة أيوة أنت هاي بلوز جبر، التينا بلوتي كادي وهاي تسيستام ناي بلوتي كاي فلتوني، هجي صباح كان تتزاريب كا، زوويو أيو حدون يوم، بس حاتك أويو يوم مالتي، هجي أنت هاي قبل دليل مسلكا التيز جبر وهاي تكايدوز الله صراع، أنا بوجني مالتي أمني مالت هذا سب بعلي دخا وهاي بأوراجة تأكيف كاس تمسو حجر كم زي اللي خوينو يسمع عنه مالتي. زين عطي رئيتوي مالتي زي امنو لوني حراي بخمي مو تمسا اندحر بقى بعلي تأكيب كا زي متس خوينس بخمي يتمسا هقر بخمي يتمسا اوكي هقر قد محجي وي شعبيا يخون وي هزبا وقنبار يخون كب كله بعلي تيكون انت أكيبو كم دكا هقر يوم تأكيبو بعلي تأكيبو هزبا وقنبار ناي تقرينيا كريستيانينا اسلام كريستيان سلازة حردنا نحنا دك كريستيانينا تفلينا يزبل نحنا نعلامانا نمديب كايدو المهم حجي سمع المهم ازو خلو خليو زي بمستير كهلو خليو جينا تسب كل بملو يبحان سابي زي قادل نيرو ابتي انتاي بلو مالاتيو ابتي بارتي مالاتيو حجي
ኣብ ጀብሃ መፅኻ ድሓን ሕጂ ከምኡ ትሓስቦ እንተኮይንካ እቲ ናይ ጀብሃ ሻዕብያ ናይ ጀብሃ ተሓሪርካ ብከምኡ ይጀመረን በዓለየት ኣይኮነን ጀሚሩ ማለት ኩሉ ሰብ እዩ ኣብኡ ዝዋሳእ ነይሩ ኩሉ ሰብ እዩ ከዓ ዝዋጋእ ነይሩ በዓለየት ወይ ብገለ ይኮነን ጀሚሩ ሕጂ ብከምዚ በዓለየት ዶ ወይ ብኣውራጃ ተኣኪፍካ ፍታሕ ተምፆ የለን ምክንያቱ እንታይ ይኸውን ኣሎ መስለካ ሕጂ ንዓኻ ርዳእካ እዩ ንስኻ ትፈልጥ ኢኻ ሕጂ ቅድሚ ቅሩብ እንታይ ትብል ነርካ እቲኦም ህዝቢ ትግርኛ ሲ ካብቲኦም ካልኦት ማለት እዩ ሕጂ ወይ ትግረ ትብል ኣለካ ማለት እዩ ብሓፂሩ እንታይ ኢልካ እቲ ኣሳውርታ ምስ መፅአዩ ኮሪዑ ክትብል ከለካ ሲ እዚ ሓንቲ ብሎቲካ እያ ንስኻ ትስንድዋ ኣለካ እቲ ዘይርዳእ ምክንያቱ የምክን ንዓኻ ድዩ ፀግዒ ወይ ፀግዒ ድካ ክትገብሮ ደሊኻ እዚ ሓደ ሜላ እዩ ኣነ ከም ዝርዳአኒ ማለት እዩ ፅኒ ኢላ ሰማዓካ ነይረ ኣነ ከዓ እቲ ዘድልየኒ እቲ ንሰብ ክትሕጎስ እቲ ንሰብ ክትሕጉስ ትዛረቦ ዘለካ ዘይኮነ ሲ እቲ ንስኻ ክተብፅሖ ትዘሊ ዘለካ መልእክቲ ኣነ ንሱ እዩ ኩሉ ግዜ ዝከታተሎ ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ክብል ደልየ ኣነ ከምቲ ዝበልኩካ እዚ ናተይ ኣተሓሳስባ እዩ ሰብ ብዓለየት ብኣውራጃ ኣይኮነን ሓቢሩ ብሓንሳብ ከማን ኣይከኣሎን ኣሎ እቲ ጉዳይ ማለት እዩ እዚ ሕጂ ንባዕሉ ሕጂ ኣነ ሎሚ ብዓለየተይ ገይረ ንስኻ ብዓለየትካ ገይርካ ፅባሕ ንግሆ ውጊእ ከም ዘለካ ትፈልጥ ኢኻ ኣነ ሓይሽ ኣነ ሓይሽ ኣነ ልዕልካ ከፊ ኢለ ንስኻ ልዕለይ ከፊ ኢልካ ንስኻ ልዕለይ ከምዚ ገይርካ ዝበሃል ኣሎ ሕጂ ንበዓላት ዓሌየት ከማን ብሓጎታት ክትምቃል እያ ምክንያቱ እዚ ጥርናፌ ኣብ ሃገር ካብ ፀሓና ይኽእል ኮይኑ ኣይስማዓንን እዩ ናይ ሓባር ጥርናፈ ክንገብር ከም ዘለና ጥራየ ዝላቦ ማለት እዩ ናይ ሓባር ዝተጠመፈ ውድብ ኣሎ ዶሞ ካብዚ ዝሓይሽ ቁሩብ ናብኡ ክትመርሓና ኣሎ ዶ ሕጂ ሎሚ ማለት ክጥርንፈና ዝኽእል ሓሳብ ኣሎ ዶ ናይ ብሓቂ የለን የለን ኣብዚ ግዜ እዚ የለን ኣነ ሕጂ ስለዘየለ ንሱ ዩ ትጠንቂ ስለዘየለ ንሕና መጨረሻ ኢና በፂሐ ፋሕፋሕ ኣቢሎምና ንዕቆምና ሲ ተግርሩ ተግርሩ ብልና ኣለው የለን እዚ ሰብ ዝጠፍዮም ኢሉ ዝብል ኣሎ ንሕና ግን እንታይ ንብል ኣለና ካላስ ካብ ታሕቲ ንጀምር ጥርናፈና ካብ ታሕቲ ይጀምር ብዓሌት ስድራ ቤት ከማን ትጠርነፍ እንድሕ ተጠርኒፉ ተጠርኒፉ ኣብ ላዕሊ ሽዑ ናይ ሓባር መሪሕነት ክንገብር ኢና ብኣውራጃ ይጠርነፍ ብዓሌት ይጠርነፍ ጥራሕ ይጠርነፍ ቲ ኤርትራዊ ብዝጥዕሞ ኣብ መጨረሻ ከዓ እቶም መራሕቲ መፂኦም እዞም ዓሳውርታት ኣኪቦም ኣለዉ መራሕቶም ከመሪፆም ኣለው እዮም እቶም መራሕቶም ይመፁ ኣለዉ ኮለል ድብል ዘሎ ትሪኦ ኣለካ እዚ ዶክተር ኮኒ ኣብኡን ሓላፍነት ኣለዎ ስራሕ ስለ ዘለዎ እዩ ስለዚ ከምኡ ዓይነት ወከልቲ ጌርካ ንሕና እውን ክሰራዮ ክንጥርነፍ ኢና በብል ዝጥዕሞ ይጠርነፍ ተጠርኒፍና ሽዑ ኤርትራ ንሰራሓ ኢና ኤርትራ ዓዲ ብዙሓት ብሄራት እያ ስለዚ ኩሎም ከዓ ወከልቲ ክህልዎም ኣለዎ ኣብቲ ዝመፅእ ዘሎ ጉዕዞ ሰላማዊ ሰልፊ ኢና ክንገብር ብረዲና ከነልዕል ብሓባር ኣብቲ ናይ ቀደም ዝተዛረብኮ ናይ ዓሳውርታ ግን የስ ምስቲ ዋሕዲ ቁፅሮም ኣብ ጀብሃ ብብዝሒ ዝተሰለፉን ብብዝሒ ዝተሰውኡን ደቂ ዓሳውርታ እዮም ተወፂዖም እዮም ስለዚ እዚ ከዓ ሓቂ እዩ ኣነ ድምላኣሎም ኣይኮንኩን ታሪኮም እዩ ኦኬ ኣነ ኖኖ ሕጂ ኣነ ኣብኦም ክዛረብ ኢለ ይኹንኩን ወይ ንዑም ክትንክፎም ኣብ ኤርትራ ኩሉ ህዝቢ ብሓንሳብ ይኸፊ ኢሉ ከምዛ ሓንቲ ቀቢላ ወይ ሓንቲ ኣውራጃ ይኮነትን ከፊ ኢላ ብሙሉእ ህዝቢ ኤርትራ ከፊ ኢሉ እዩፈላለዩፈላለዩና ፅናዕ ብሙሉእ ህዝቢ ኤርትራ ነዲድ እዩ ተረዲካ ኣሎ ብሙሉእ ህዝቢ ኤርትራ ከዓ መይቱ እዩ ንዚኣ ሃገር ዘይኸፈላላ የለን ስለዚ እንታይ ኣሎ መስለካ እዚ ሕጂ ንባዕሉ ትዛረቦ ዘለካ እዚ ህልኽ እዩ ከምቲ ዝበልኩካ ከዓ ሓደ ሰብ እመነኒ ሕጂ ሽዋያ እዚ ናይ ትግርኛ ኣነ ብኣውራጃ ስለ ዝኮነ ዓሌት ስለዘይኮነ ሽዋያ ኩሉ ሰብ እዩ ዝነብር ብኣውራጃ ንጠረፍ ክትብል ከለካ ከምዚ ሕጂ ዞባ ዝበሃል ዘሎ ማለት እዩ የምክን እዚ ፅቡቅ ክትብሎ ትኽእል ኢካ ምክንያቱ ፅባሕ ንግሆ ሓደ ወካሊ ካብቲ ዞባ ናትካ ክሰድድ ኢካ ወይ ካብቲ ኣውራጃ ናትካ ንዓካ ዝመስለካ እዚ በዓለ ዝገብር ግን እንታይ እዩ ከመይ እዩ እንታይ ክገብር እዩ ኣብ ምንታይ መሰረት ከዓ እንታይ ብሎ ክገብር እዩ ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ክብል ደሊ ኣነ ርእቶ የ ዝህብ ዘለኹ ሰብ ኣነ ዝእግዶ ወይ ኣነ ዝክልክሎ የለን ግን ክንሓስብ ከለና ኣስፊሕና ክንሓስብ ኣለና ምክንያቱ ሃገር ብዓለየት ወይ ብኣውራጃ ተኣኪብካ ተምፃ ሃገር የለን ምክንያቱ ኩሉ ግዜ እቲሓሳብና ኣብዚ ሶሻል ሜድያ ወፂና ንዛረብ ማለት እዩ እቲሓሳብና ዝእክብ ነቲ መንፈስ ዝእክብ ክኸውን ኣለዎ ምሻላ ከነቲኦም ሰባት ኣኪብካ ትርጉም የብሉን ግን ነቲ መንፈስ ናይ ወዲ ሰብ እንተኣኪብካዮ ጥራይካ ሾቶካ ክትሃርም ትኽእል ማለት እዩ ምክንያቱ እዚኦም ፓርቲታት ጀብሃ ተሓሪር ኢልካ ወይ ጀብሃ ሻዕብያ ኢልካ ብዓለየት ኣይተኣከባን ግን ሰብ ካብ ኩሉ ዓለየት መፅእ ነይሩ ካብቲያን ዓለየታት ይኹን ወይ ካብ ኣውራጃታት ይኹን ስለዚ ኣብ ከምዚ ክንኣምን ኣለና እዚ ትድግፎ ዘለካ ኣነ ፈልጥ እየ ይከኣሉ ዓርከይ ግን
ኣለዉ ሓቂ ዝመስሎም ብከምዚ ከምፁ ሃገር ዝሓስቡ ወይ ከምዚ ሕጂ ገሊኦም ካብላካ ንሕና ተወፂዕና ኢና ኣብ ኤላትራ መን ኣሎ ዘይተወፅዐ መን ኣሎ ግቡኡ ዝወሰደ መን ኣሎ ከዓ እንታይ ብሎ ዝገበረ ማለት እዩ ፅቡቅ ዝረከበ። ስለዚ እቲ ዝበሃል ዘሎ ኣነ ኣይድግፎን እየ ብኣውራጃ ወይ በዛ ዓሌት ምእካብ ሰብ ብሓንሳብ ኮይኑ ከማን ኣይከኣሎን ኣሎ እቲ ሽግር ከምዚ እየ ዝብል እዚ ናተይ ርእቶ እዩ ዕድል ዝህብከኒ ሓሰን ንሃገር ኣይድሕኒ እዩ ኣይጠቅምኒ እዩ ንሃገር ኣይድሕኒ እዩ ክተይልካ ካልእ ሕቶ እዩ ንሃገር ዋላ ተዘይድሓኒ ኣትሊስት እዚ ኤኒወይ እቶም እዚ ዘይትፈትዎ ኪዱ ናይ ሃገር ውዳበ ግበሩ ክንሪኦኩም ኢና ተጠቂምኩም ከዓ ናባኹም ንመፅእ ንሕና ግን ሕጂ ብኣውራጃ ብብሄር ብስድራ ቤት ምጥርናፍ ኢና ንኣምን። ስለዚ ኣነ ቅቡል ኮይነ ስምዖ ነዚኦም ሪኦም ከዓ ካልኦት ክጥርነፉ ምዃኖም ቅድሚኡ ናይ ብሌን ነይሩ ብሽወደን ኣብ ኣሜሪካ ናይ ሳሆ ነይሩ እቶም ናይ ሳሆ ኣሜሪካ ከማ ናይ ሳሆ ክብልዎ የብሎምን ናይ ተን ካልኦት ምክንያቱ ኤንወይ ሰፊሕ ብዝኾነ ግን ሰብ ብዝጠዓሞ ይጠርነፍ ዊ ኣር ሃፒ ኣላ ሳህለን ያ ሓጃጅ ወድ ሓጃጅ ወላ ሽክረን ያ ወለበዲያለ ሓሰን ሽፋ ኣብ ሰዒድ ኣይመን ኣይመን ማሕሙድ ጀማል ኣድሊስ ሰይረቀ ሓይቶ ጣሃ ዓሊ ኢብራሂም ኣሱር بس حسي بديك بعد طه سيب يترنف مترنف يدا ساينو زلوتم سبات يترنف طب عدهم مترنف كاسونو اهلا وسهلا حبيبي مرحبا طه كيفك سلام دي سمع الله ان شاء الله سمع لك طه الله المهم ብጣዕሚ እቲ ሰብ ዝዛረቦ ዝባዕለ ሓሳብ ፅቡቅ እዩ ብምቀፃል ድማ ኣሕዋትና ዓሳውርታ ከምዚ ኢሎም ክጥርነፉ ኣነ ዋላ ሓንቲ ተቃውሞ ዝበሃል የብለን ደገፍ ኣለኒ ከመይ ድምፂ ቁርብ ዓውበል ድምፂ ትሒት ኣለዎ ብልካ ኣለዉ ቁርብ ዓውበል ሕጂ ኸ ሕጂ ፅቡቅ ኣሎ ዎ ማለት መጀመርያ ንስኻ ልዕልካ የለ ዘይኮንኩ ዝሕገሰሉ እቲ ሓደ ሰብሲ ብዝኣመነሉ ክጥርነፍ ኣብዚ ግዜ እዚ ኣለዎ ማለት እዩ ብዛኣመን ካሎ ክጥረፍ ክትቃለስ ጉቡ እዩ ብምቕፃል ኣነ ሕጂ ንዓኻ ሕጂ ብምንታይ ሕጂ ከምኡ ክቃወመካ ዘለ ንስኻ ሕጂ ሓደ ዘለካ ሸቐጥ ስለ ዘለካ እዩ እምበር ኣነ ካልእ እንት ዝብል ንድ ይከኣሉ ስለ ዝኾንካ ግን ኣነ ንዓኻ ብዙሕ ክኣምነካ ይክእልን እየ ማለት እዩ ዓሳውርታ ኣብ ልዕሊ ዓሳውርታ ሓልዮት ኣለካ ዝብል እምነት የብለን ማለት እዩ ከመይ እንትልካኒ ማለት ሕጂስ ካብቲ ሕጂ እንታይ ኣብኡ ዘሎ ሕጂ ኩሉ ደላይ ፍትሒ እዩ እቲ ዓሰርታ ኣብኡ ተኣኪቡ ዝነበረ ካብ ህግደፍ ዝመፀ ዋላ ህግደፍ ኣብ ህግደፍ ዘሎ እውን የለን ማለት እዩ ዋላ እቲ ሓደ ህግደፍ ዘለዎ እንታይ ሽሙ እታ ኣርማ ናይ መለይ ኣይትመፅን እያ ማለት እዩ። ስለዚ ደለይቲ ፍትሒ ምዃኖም ካ ትርኢ እቲ ህዝቢ እቲ ክእከብ ክጥርነፍ እህን ምህን ክበሃል ክፋለጥ እቲ ዝበለፀ እዩ ክቕፅል እውን ኣለዎ ግን እቲ ንስኻ ምምፃኡ ግን ሓደ ንስኻ ትሽቅጠሉ ነገር ስለ ዘለካ ጥራይ ምዃኑ ኢለ ዝኣምናኒ ምናልባት እዚኣ ባዕልካ ሓሲብካ እቲ ዝኣምነካ ካኣምነካ ይኽእል እዩ እቲ ዘይኣምነካ ግን ካባይ ጀሚርካ ኣነ ካኣምነካ ይክእልን እየ ማለት እዩ ይከኣሉ ሓቢቢ ብክብረት ማለት እዩ ብምክብባር ማለት እዩ ሳህለን ናተይ ፀገም የለን እመነኒ ትእመነኒ ፀገም የለን ኣነ ወላሓንቲ ኣርእስቲ ግን እቲ ጥርናፈ እዩ በቲ ጥርናፈ ከዓ ሰብ ብዝመሰሎ ክጥርነፍ ሕጉስ ምዃንካ ዮሃና ትብሎም ኣለካ እዚኣ ተድልየና ናተይ ግን እመነኒ ትእመነኒ ፀገም የለን ሕጂ እቲ ዝኣምነካ ዘሎ ንኸይ ኣምነካ ኢለ ኣነ ከምኡ ዝብሎም ዘለኹ ነግሪ መንገዲሲ መላእኽቲ ዘመሓላልፈሎም ዘለኹ ማለት እዩ እሞ ጭብጥምፅ ኣሎም ብከመይ ዘይኣምነኒ ሸቐት ትብ ዘለካ ሓደ ገንዘብ ክቕበር ርኢካ ንትፈለጥ ኢካገንዘብ ኣይኮነን ከምኡ ይኮነን ኣብ ዩቲዩብ ናተይ ገንዘብ ዝእቱ ርኢካፈለጥ ከምኡ ማለት ኣይኮነ ኣይገብሮን ገንዘብ ብዛዕባ ገንዘብ ኣይኮንኩን ዝዛረብ ዘለካኒ ብዛዕባ ሕጂ ሲ ንቲ ዓለት ሕጂ እቲ እንታይ ኢካ ክተምፅእ ትደሊ ሕጂ ንስኻ ንዓኻ ዝሰምዑ ሕጂ ብዙሓት ዓጋዝያን ኣለዎ ሕጂ ኣብዚኣ ዓጋዝያን ተደፊሮም ዶ ዓጋዝያን ተቢሎም ሕጂ እቲ ኣብ ሶንካፍ መንገዲ ዝፀንሐ ትኽኢሉ በቃ እስላም ተኣኪቦም ኢሉ ናፍቶም ዓጋዝያን ከም ዝሃድም ሓቆም እንድዮም ትማሊ እስላም ተኣኪቦም እንድዮም ነይሮም ስለዚ ናብ ዘዋፅኦም ክኸዱ ኣለዉ ዝብል እምነት ንክሓድሮም ኢልካ ተምፅኦ ዘለካ እዚኣ ሞ ስኻ ኒኻ ኣስላም ዝጠርነፍካ ስኻ ኢካ ብሽም ኣስላም
أنا دامو هو كل جزء أنا ون كل جزء زبلون دي أنا دامو سلام سيا حواتن خون حوات كون ون نترنف قالسي توم رتراوين تقرينيا ون حواتنا مخانم زعمني تهاجر كما نقلت إمنة مخانا زعمني نبيهر نعلت كي كي دي كونس نقلتين إمنة تات مخانو زعمني سبيه توم حواتي دوما بتقرينيا تقرينيا ناتوم ترنافق هلوم زخون بهذا زبل ناتو ترنافق هلو ولا حنتي تقاومي بلين تي بوليتيكا اكايدا جن ماتي زي مت مان سلازلو ننات كسرح سريحكا اب حنت طاوله مردا تزبل زخوين سلماني يعني سلسل هو حما حساب ايكونن صبو حسابي بهيمانه اسلامن كريستيان تترنيفنا طاوله خوف نبلت بلا خاصها نحنا خاني باوراجا ببيهر ولا بهيمانتنا ينزغوننا جن صقم زلو هيمانه تلكا اسلام دوب يبولون ولا حنت دوب يقولون انا هيمانوت ايبل هيمانوت ايبل كنا هيمانوت ايبل هيمانوت بينيو هيمانوت اب حقي اب بوليتيكا اتوني ابانا اباهم اند اندر اوكي سلازين احنا بهاجراوي كون كله انت مسرتسي بخامي كونالو كندي زي سما 28 منتن عامت كله الا لنا انت في انت فتحنا له مجلسنا انطفى لنا امبر سلازي حاد فتح كون انت خوينو احنا بطاولان السما معلو حادك قالسكن فطر انت هرقينا فقالسكن فطر انت قينا ننهتنا سرح كن سرح لنا ابطولاكو في الكادوما بين انت سرعات بخميته ودقو مست تمام كن ننهتك حق ننهتك حيلي ننهتك اوكونومي مسلوكا تمام كن بحساب تسرح تخلغا مالتي نتا هاجر حنتي اب حنتي تا هاجرتي معركه بتصحكا مالتي ازي اطبوتي ابطاولا خوفيلنا تبل دلها كومو خنطرنا فالنا مجمريا زين سدرابيت ومون سامون سايز بزلهم وكان ونارون كون سايز بزلغ اري قدام الناس مستوى حواتي مسلمين كترنا فالني تم تجرنيا حواتي دوما معدو كم معدو هاجر دا يكونس او وش ارترا زلو تم تجرنيا دكبات يطرنفو دهريو اب حند طاولا خوفيلنا انت عين الصراح نصرح ترى دادينا اهين ميرلا نقدمت كان سغمز بالامنه يزلنا نقول كل غزي اذا ما بسد دلنا تجرنيا خنطرنا في بلنا كترنا فلكم برتاكم عرب ارترا زلو دا موري دوا بي كوينو كترنا فبسد زلنا زلو غمبر انا اب ارترا زلو هاني اوكي ترى جارينا صبو حسابي انا وي مترنا مترنا في هذا لا زبنو زبنو زبن مترنا في زلو جوان كي ترى فقمان يصبى لوا انت زبن فعفح توديد مثل ان شاء الله لذي ثانك يو طه حوي يغني لنا استاننا مترنا ترى هذا لا قدم اي بي دي بين جنبار هاجر او دحنا تنزبحالو باوراجا تفلالي يميرم بعل سيوم عبا ميكائيل بعل تسفاي دقيقه بعل فيمن ونجار دبحالو مالتي افتح هذا جنبار هاجر او دحنا كا ودباس بحال احمد ناصر كا انا او سي دومون يرم قرب افتح مجرشا ودباس ودبوس دي كلهم دق كل غزايم يرم داحر زمن اسي باب اوراجو تطرنيفو طرنافق غبر مسحسبه حجي تطرنيفهم سيلف ديموكراسي لهم حدا ود سراين مجمره غزي ابونبر غيرمو حجي سي نسي تا اوراجاوي اوشتنالو اتي بهراو اوشتنالو حجي نزن تاينا نفتحو كل يطرنف اما قرشا غنتا يخون اما قرشا شعو بزعبا ايرترا تطون ارازال مدين انت يهبكو هانيري الازار كبكا الله خير خال الازار اهلا وسهلا يا استاذ مرحبا مرحبا انا وسهلا انا زار صحنا تمام بتعمل صبو سلامنا راي بصراحه كنا خلوه مهنيات بتاعنا زفتو استاذ لا زغني انا انتي بلا الله مسلكه تي تبلا زلخا صبو عندي تي تقدا انتي مسلكه انا سي تنساي انا حاده طفاتنا حاده هيكون نحنا اصورتنا احنا اصورتنا احنا تاخيبا بلك انت رخايو باي ذا واي زي مريخ ابراهيم سراج بها بالطعم دانجرس وانا سبي ارتران تمسيو ملوس بارتراخ تنقال الزخيل بالطعم مرض سامز وانا نات فيديو تاع كاب نوح انت رخايو معلسي ارترا قف في الكان رخايو بالطعم مرزام صحنا حساباتي فرست اوف اول السبوش دغبرنا عرباوناتي هي ديسبتيف جاي اي هاف نيفر ايفر سين ديسبتيف بيرسون ان ماي لايف لايك ذات جاي قال
أساورتا كم بهرديو كم علديو كهون كله بواجا صاحو كهون يبلو تردي كان لها أنا نعي حنت عيني وسيد كانت حنت عيني حكيم كاني ترجم يبلو تردي كان لها أساورتا كليرلي انتهى قام قام زاربو جنابنا أنا بلينا ينتهيلو أبو كبرنا تأكيبام نيرام بايزو هذا بلينا كونفيز زغان بلينا تأكيبام نيرام تعديمام ديم ويس ناي من النت كلولاو تأكيبام ريهم نير تردي كان لها جن نتي صافا زبحال قال تنقار علو نخطف كوفيل انترلو دانجروسيو اسغا ابو ثورتا تاخون تبايلو بزوم السلطان زلو اربعته ناي تيغراي زلوم ارتراويان كوك زغبر ابو زلو زنبر باسن تتريك نغرا كورنيلا دق ساهون دقي اساورتان الى لهم نن حدا مقاتل نيرو زغر مكات اعلامه بحصير انتي مخانه تفلد يكال حوي زي علامة زي قص يلخيدو عباي جبر تفت إركا عرب قوانقوانا يخون تقرنيا قوانقوانا مارتي تقرنيا قوانقوان نجبرتي تردي كان لها عرب كالا إتنا يمكستا سماي قوانقوا محمد ناصر مصحفن بيبكا لها ناي محمد ناصر مصحفن تن بيبكا زيتام على إسي لغباكاي هجي أنا زي جغننات ناي محمد ناصر كواسدي لاي قوانقون هاد دسيم تايم كا بميلا بوديت ويكا كونسبيراسي ساها تحرم تهانكا قال غزي بلند اي تحرم من قد يالن لذلك انا ساها كرمت اطويل ايريني عم تالمي ساها كرمت لا الاخر لنا هذا صباحا ود بلين متن ترنافن ايدك بلين يريو ازخا حد ترنافن له حرح الله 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 وخود انا خود لذلك انت يا خبلك هذا ليه او تم اساورتا تغرينينا تغرينا بلينينا بلوخالو و ارتراويان بحالوكو تغرينينا بلينينا تغرينا بين عمرينا حدار بينا سو عساورتا مالت ارترا مالت باك انا تا ارترا تبلشم عساورتا نقايرا لا ستا وينو قن عساورتا زي بحالوكو عمقا زي بلو تغرين تغرينيان بلينين عفارن ساهون انتا وينو سو انتاين انا زارب دلنا تردي كان لغا قن ابزي احدا غنياناتو بتاعم بعتوب كتكتا ترى لكا زيوم سبات زيوم انتاي وانقا خان تايل كام تقري عفار كم زبها وانقا لدي ترى كان لا سلازي اساورتا ارتراويان يوم سبوك غيرنا نفلد كامي غيرنا قدينا اساورتا ادريشن قبرا قن ابو خان تنقا غلانا اتوام بدحرو يزلو سبات بزعبا اساورتا يقدسوم بزعبا جبرتي يقدسوم بزعبا بلين يقدسوم بلعبا ساهو يقدسوم بتعم الدانجر الزخانة عربان عربان نتيزم يوم كمتو حجي فليتنا يوم تطعن هنا تبحنو قاب هجر ابتم الرج اكا اربخ الله ورؤسهم هريم كا وي كمزي كابتو كوايا باللوم وريدوهم كمزي كابتي you know كارنا هريم كات مالسا كم اخت مالسو مالك بحجي خنتنك اغلانا دحار كا ازا جبها اقدم بلكا منوم كم ام تبلنا يركا تردي كان لا ايه جبها زكالسون زتسوهم بلين وحدهم خادهم يكالو مخنا ياتي سبات سمعوا خالو زوم كلهم دك سراي قد جبهه زتقالسو اب سراي كو سب صغير جبهه عباي زبل دحركا جبهه سب كو يكونوا اتحساسو باي اب نفس وقف بلاناي اب نفس وقف سراي اب نفس وقف اكلو غزاي اب نفس وقف حماسيان اب نفس وقف دنكل اب نفس وقف سمار اب نفس وقف ساحل اب نفس وقف غاشن باركان زلو اتحساسو باي جبهه نحناي تردي كان لا سلازن جافا انا اساورتاي فلطا انا سيطاناي فلطا جافا ناتاي مخاناي تفلد ناتاي اتحساس باي جافا اتحساس باي ز اتحساس باي زخم كلنا خنصرح لينا واغا استخفل لي كن اساورتاي انا الكا تاكيب كام اصيكا سمع نمنتاي دا انت اخيبا تمالاليس كاراي كمي قانيو كمي غيروم غروم غبرو تردي كان لا سلاز كلتا نغر تطنقا هذا سنيت ايرتراويان زبل هذا غنيا محبر قال ايكا ذا اساورتا زبال اساورتا بالطعم ريسبكت غبرام اي لاف ذم تولد لن باي ذا واي اي نغراكان قال غزيخ نغراكا ملو تولد لن هاب اساورتا جن اساورتا الكا قال اوت نزوم ابزا ميديا بزح زي ما تصا هو قتل زغبر انت وينو كنت انقا قالنا نحنا انا ارترا بسمين حنيصنا بمعراب كنا فرسان نسرح انت وينو كنت انقا قالنا بدبو تقع ابزي هذا زاريب كاي هذا الخال هذا من السنين ازي امو نزاربلا خال حسات اللي كاشعود حرت قتل سقع ابزيا قدامنا بزعبا دكتور ابراهيم سراج امسيخه زعبا دكتور ابراهيم سراج امسيخه عرباونتي دحسب قلت بلا لخا خابي خمسيخه ابراهيم سراج بتغرينيا اي زارب بتغرينيا خزارب كل باخي باب تغرينيا زاربي ابتي عرب كاخذ خلخاني هو
عرب كمان زارب كمان نون عرب يزاربني يقول عرب يدف عرب عرب كل زارب لنا راه عندك فيديو طات ناتو كل زارب لنا كومو انت خينا دين زارب عرب كومو قنقنا ايرترا كوي عرب نكو خن زارب لنا انا نقرك انا وانا املك نون اي نزار اي نزار بيبل كوهان ناشونال لانجويج ناشونال لانجويج ناشونال لانجويج يس يبلنا الله ايكونا نبلا الله ناشونال لانجويج ايكونا ابا اوراجاونات ناشونال لانجويج بحال يلا ترى دي كاننا ود حبرات هجرات هجرات قنقو يبلون قنقو انتي نفس وكف قنقو يزرب اتي انا بلانك زرب كلو صحه اب اذنخه تغبره نغرا الله بتغرينا سمعني قوه بهرات نا ايرترا جن بايتو ايرترا دوسنه ب 50 كلتن انتي انتي نيلو 50 كلتن ايامالون يعني هم صغايت عملوني خاجين عقائد ملكك افتات متزلا بايتو السخان زي تامنلو سبات كتوردو تصعرو اتمنا قالو منلو سبات كاكوفكونو بلوخن صعرينا شعو نحو تسعيرو شعو نحو تسعيرون الزارب انا ناي اوراجا قنقا سراي تغرينيا مخانا فلت ناي ايرتراغن عربن تغرينيان هاغراو قنقا مخانو ناي سراح قنقا مخانو ازي بايتو ززدقوي بايتو ززدقو ها ببايتو يدفرس سلازي ابزي ا لازي دكتور تبايتو زتمالئ يكال عركاي تبايتو زتمالئ اخول ريبريزنتيشن اينا بارون سافيشنت ريبريزنتيشن كاب كله نارا ابو توكيلوم دو كوناما ابو توكيلوم دو بلين بغبو توكيلوم دو سراي بغبو توكيلوم دو سمحر دنكل ساحل بغبو توكيلوم دو زبلو نغرات الله تردي كان لا نزخن ريالنا نحنا نزبو توكيلوم تخوينا دي توكيلوم نارا توكيلوم كوناما توكيلوم بايتا شعبيا جيركايزي شعوه خاب كله خبابتات كام نفس وكف عسرت شح حالي وطا تباهيلو سوسان شليشن شح سوسان شليشن سبات ملتي اميم سنازي انوي قنق عرب كان هابتي انا قنق عرب انا بتعمي يدق على سولو كهلو انوي قنق عرب كزره بالو مبالو ازي عبر ايكونن حدا هقراو قنق انا كزره بالو ايبلن هقراو قنق ايبلن هقراو قنق بواقامن يكالو انا سي هجراو قنقاي تگرينيان كهوني انا ز هجر زياز مات الله زلو صبحن قا بيت مرتسي اسمع نمنتا يخدس قا اكاندا بلني و نمنتا يسقا اكالو بلنسكو كمل سلك بحصير حراي نمنتا يسقا اكا غلصلي اندو very good صبحن قا ابكران مستملسكو انا ز حسب زلو بنصور يا زنغرا زلو زقونه يكون صراحتنيا منغستي زقونه يكون public servant بلن تگرا تگرينيا كهل الله وي كا اكاله گن اتا بلن گدن كهل الله انا زهر بكرنا قال انا بين قال نسخري هاتو زننا انت انا بين ها اوراجا الو نسخري قالوتنا الو السخا ازيل كا تحسب ها قالوت كا خالق حزم بسعره سعري اي اوراجا صنحيت السخا تمام انت اوراجا صنحيت حمز الله اتوم دكسرا غزاوت سري حمد الله اتوم شعبيه غرات ذهبهم نوم دي كلا خلا لهم طلع هنك حج انت انصار زربا خيتك نو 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 اسس نو نو اسس عاد خاي نو نو اب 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 سنحد له نامن تجري تجري سي ابزا انترنت مسيخه بتجري صحف اي ترنيخه تجري زموت قنقاي دمو ودلو قنقاي ابسلان ميدو زوابت ابسلان زلو تجري عنه بسانك دك خبصا بسانك دك خبصا تجري ميتو معت كبرن معت تقاليدن بهلن ببعينه الدرف زلو زوم عربي هون قنقانا زبل زلو قنقوا تجري قتيلهم ترى دي كان لا قنقوا ابسلان دك خبصا ابورسدان ناب كسلان دك خبصا و ابورسدان ناب كسلان تجري خزرب طريقه ما صفوف حواس عرب زي بل تجري تزرب انت قلت ما صدقت على الانترنت نرايا على الانترنت على فيسبوك نحل قنقوا داي بيصيحو ما يتولى انا نغرك على الانترنت توم دوكو درفتها طلع سمع بتقرا درفتها طلع قدمتها طلع زي مزمور كاي طرف انت تقرا كما صحف قدس قدم ملو ايست افريكا مصبط صحف له تقرا ما موكز هنا يا كمان تقرا ما خاتي نتشك نغبري قال انا غرات كم زين اي ود بحبرات غرات حنسا فرنسا زتقمو تردي كان لا تقرا ما زحبت ماي قن السخه هبتم كاتم صورتينا جبرنا زبل زلو نو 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 عربي جاك من قصص ما كتاطو ندابلو تردي كان لا يطافو الله السخه قربي كمو انوي عربي عرب سعير له فتيخات عليك عرب سعير له تقرا اب انترنت كاب زي راخايو اب فيسبوك تصحف كاب زي راخايو بتقرا صحفات كاب زي راخا نجر ميتانا حنتي نزات تجري زوم دكمان صعم اتم كريستيان دكمان صعب بزحت عيرومنا نبينهم كاني تطوكو بلوا استاذ قالوا ميتالا سلك على
ዝሞተ ቋንቋ ንሕና ኣይንዛረብ ኢና ድሕሪ ሕጂ ትግረ ቀዳማይ ክፍሊ ከማን ከምህር ኣይክእልኒ ትግረ እንታይ ትጠቅም ሳዕስዒት ንሙዚቃ የስ እቶም ደቂ ህርመት ኣለዎ ጥዑም ሳዕስዒት ኣለዎ ናይ በዓል ወዲ ኣሚር ትግረ ሕጂ ካብ ሙዚቃን ካብ ደርፍን ኣይትሓልፍን እያ ከምቲ ግእዝ ግእዝ በዓሉ ሕጂ ንኣብነት ኣብ ቤተክርስትያንን ኣብ መዝሙርን እዩ ተሪፉ ሰብ ስለ ዘይጥቀመሉ ግእዝ መይቱ ብግእዝ ዝፅሕፍ ኣብዚ የለን ግእዝ ዝፈልጥ ትግርኛ ከማን የለን ብዘይካይ ማለት እዩ ኣነ ከማን ዲያቆን ሰብ ዝነበርኩ ግእዝ ዝፈልጥ እምበር ካልእ ግእዝ ዝፈልጥ ሰብ የለን ማለት እዩ መፅናዕትታት ክገብር ብዘይካይ ግእዝ ዘብል የለን ስለዚ ትግረ ዝሞተት ቋንቋ እያ ድሕሪ ሕጂ ትግረ ናይ ኤርትራ ቋንቋ ክትከውን ኣይኮነትን ናይ ሳሕል ቋንቋ እውን ክትከውን ኣይትኽእልን እያ ኣብ ቤት ትምህርቲ እውን ወይ ዓረብ ክመሃር እዮም ደቅና ወይ እንግሊሽ ክመሃር እዮም ወይ ትግርኛ ክመሃር እዮም እዚኣ እንግሊሽ ዓረብ ትግርኛ እዚኣ እታ ዘላ ዓረብ ምፍላጥ ማለት ከዓ ርዓና እቲ ደቤስቲ ነገር እዩ ዓረብ ምፍላጥ ማለት ሃይማኖት ምቕያር ማለት ኣይኮነን ዓረብ ተዛሪብካ ማለት ምስ ነጊድካ ማለት እዩ ንሕና ኣብኣይና ዘለና ዓረብ የድልየና ኣሎ ወደብ ክንጥቀመሉ ባፅዕ ክሰርሕ ኣዱሊስ ክሰርሕ ዓረብ ቋንቋ እዩ ዓለምለኻዊ ቋንቋ እዩ ዓረብ እንግሊሽ ትግርኛ እዚኣ እታ ክስታይ ኣብ ኣውራጃና ከም ድላይና ኣብ ደንካልያ ዓፈር ይዛረቡ ከም ድላዮም ከም ምርጮኦም ኣብ ከረን እውን እቶም ብሌን ትዛረቡ ብሌን ትዛረቡ እቶም ኩናማ ዝዛረቡ ኩናማ ዝዛረቡ ኣብኣ ኣውራጃና የስ ከም ሃገር ግን ቤት ትምህርቲ ግን ቤት ትምህርቲ ብኩናማ ብሳሆ ብገለ ኣይጠቅምኒ ነቶም ቆልዑ ድሕሪት እዮም ክምለሱ ስለዚ ኣብ ቤት ትምህርቲ ብትግርኛ ብዓረብ ትግርኛ ከዓ ትሰብ ስለ ዝጥቀመሉ ትግርኛ ኣነ ናተይ ስለ ዝኾነ ደይኮነ ኣብዚ ትግርኛ ተተዛሪብካ ሽሕ ሰብ ኣለዉ ብትግርኛ ፅሑፋት ለይትን መዓልትን ትርኢኻ ብዓረብ ፅሑፋት ለይትን መዓልትን ትርኢኻ ብእንግሊሽ ፅሑፋት ለይትን መዓልትን ትርኢኻ እዚ እዩ ፍራንስ ጥልያን ከይንብለኩም ዝጥቀመሉ ሰብ የለን ስለዚ ንሕና ዓረብ ትግርኛ እንግሊሽ ሕጂ ንድሕሪት ተመሊስና ናብ ትግሬ ናብ ኩናማ ናብ ናራ ክንምለስ ኣይኮናን እቲ ናራ ኣብ ገዝኦም ዝዛረብሉ እቲ ኩናማ ኣብ ገዝኦም ዝዛረብሉ እቲ ዓፋር እውን ኣብ ገዝኦም ዝዛረብሉ ወይ ኣብ ዓዶም ኣብ ደንካልያ ናይ ኤርትራ ቋንቋ ግን ዓረብ ትግርኛ እንግሊሽ እዚኣታ ክስታይ ትግረ ዝሞተት ቋንቋ እያ መን ይቐቲልዋ እቶም በዕሎም እቶም ትግረ እቶም ትግረ ኣይፅሕፍዋን እዮም ኣይፅሕፍዋን እዮም ኣይዛረብላን እዮም እንታይ ካ ሞት ብሎም ብሓይሊ ብሓይሊ ክትምህሮም እዞም ደቂ መንሳዕ ለይትን መዓልትን በዓል ሞሳዶ ገሎ ዝበሃል ሰብኣይ በዓል ዝበረኸት እውን መን ሽሙ በረኸት ዝዓርክና ደሳለ በረኸት ደሳለ በረኸት ኣብርሃም ብትግረ ዜና ጀሚሩ ምስ ኣሰና ተሰማሚዑ ነዛ ትግረ ክልዕላ ለይትን መዓልትን ፅዒሩ ብሰምዓሉ የለን እዚ ናይ ትግረ ዜና ዝዝርጋሕ ኣብ ዩትዩብ እንድሕሪኢኻዮ 20 ሰብ 30 ሰብ እዩ ዝሪኦ እንታይ ና ሞን ገብር ትግረ ከዓ ጓላ ኣነዓረብ ሓፍታ ኣነዓረብ ናብ ዓረብ ቀይሮም ምርጮኦም እዩ ተወዲኡ ተደልዮም ንዓረብ ቕይሩ ተወዲኡ እቲ ትግርኛ ግን ኣይቀተላን ነታ ትግርኛ ትግርኛ ንጥቀመላ ኢና ስለ ዘላ ክንጥቀመላ ኢና እቲ ትግርኛ ኣይደልያነ እንግሊሽ ክገብር የተ ኢሎም ከምዚ ሓድሽ ወለዶ እንግሊሽ ጥራሕ ዝዛረቡ ዘለዉ ፅባሕ ንጎሽዑ ናብ እንግሊሽ ንኸይድ ስለዚ ናይ ኤርትራ ሃገራዊ ቋንቋ ዓረብ ትግርኛ እንግሊሽ ወዲእና ኣለና ሳሙኤል መሓሪ ኣበየለኻ ሳሙኤል መሓሪ ህግረፍ ሓሙሻይ መስርዕ ህግረፍ ሓሙሻይ መስርዕ ናይ ኤርትራ ኢኹም ሳሙኤል መሓሪ ኣለኻ ዶ ክበኩም እየ እዚኣ ዘለኹም ኩልኻትኩም ጥርናፈ ናይ ሕብረተሰብ ዓሳውርታ ከመይ ርኢኹምዎ እዩ ዘሎ ሕቶ ሳሙኤል መሓሪ ብሪጋ ፀኒሕካ ሃሎ መርሓባ መርሓባ እስማዕ ዘለኹ ስማዕ ኣለኻ ወዲ ሓደ ልቢ ኣነስ እንታይ ምስለካ ክከታተለካ ገለኒ ሰሚዐ ሕጂ ኣነ ብዙ ዝዛረባ ይደሊኒ ንምንታይ እዚ ሓቂ ዘረባ ትሓይሹ ይሓይሽ እዚ ኣብዚ ኣነ ክሰምዖ ዝፀናሐ ክዘረባ ንዓይ ኣይሰማዓንን እዩ ንስኻ ትዛረቦ ዋላ ትርእስ ልዕልካያ ዘለካ ብዛዕባ ሳሆ ገለምታ ገለ ትብል ግን ኣነ ሓንቲ ነገር ከም ሓዊኹም መጠን ከም ኤርትራዊ መጠን ሓንቲ ነገር ከዘኻኽረኩም ደሊ እየ ብዛዕባ ፖለቲካ ናይ ሃገር ክትዛረብ ከለካ ታሪክካ ትፈልጥ ኣለካ ታሪክካ እንተራእደይ ትፈልጥ ኮንካ ንፖለቲካ ናይ ሃገርካ እውን መእሰሪ ክትገብረሉ እዩ ትኽእልና ሕጂ እዚ ስኻ ትብሎ ዘለካ ሰብ ብኣውራጃ ክጥርነፍ ኣሎ ንሕና ኣውራጃና ከምዝዶ እዚኦም ናይ ሰባኸ ኣለዎም ፌስቲቫል ገይሮም ብሰባ ክጥርነፍ ኣለዎም ዓንተወይ ከማን ሓደ
ኩናማን ዓፋርን ተጠርኒፎም ኣለዉ ካልእ ሰብ ካ ክጠርኒፎ ኣለዉ ገለብ ነሩ ባይደወይ ኣነ ሓደ ፅቡቅ ኢንፎርሜሽን ክቦኩም እትኦም ሃገርኩም ትፈትዉ እቶም ሓድነት ትፈትዉ እዛ ናይ ኩናማ ትበሃል ውድብ ጠፊያ እቲ ቀርኔሎስ ዝበሃል መራሒ ናይ ኩናማ ተፀሊሉ ኣብ ሆስፒታል እንዳፅሉላት ሆስፒታል ኣብ መቐለ ይደሉ ናላት እዮም ዘይፈለጥኩም ክትፈልጡ እቲዮም ዘይፈለጥኩም ክትፈልጡ ቀርኔሎስ ዝበሃል ናይ ኩናማ ምንቅስቃስ ውድብ መራሒ ተፀሊሉ ኣብ ሆስፒታል ናይ መቐለ እንዳፅሉላት እዩ ዘሎ ንቕሬታ እቶም ኣነ ኣጣቂዐ ናይ ኩናማ ዘይኮንኩ ናይ ቀርኔሎስ ትማሊ ሕማቅ ምዃኑ ስለዘዕለሉኒ ፀሊዐ የ እዋ ካልኣይ ከዓ እዛ ናይ ዓፋር ቀይሕ ባሕሪ ትብል ኤርትራውያን ኣይኮኑን እቶም ዓፋር ጀጋ ንዓሞ ንዓንዓንዓ ዓፋር ቀይሕ ባሕርን ሃለውለው ኣንታ ደረጃ ከዘይተዛረብ ሳሙኤል ማበይ ሞዓድኻ ብዓድን ብዞባ ንሞተላለየና ኣብ ዝገዛ ኣነ ኤርትራዊ እየ ኣነ ኩሉ ዓደይ ብዞባ በቲ ናይ ሻዕብያ ኣቋፃፅራ በቲ ናይ ሻዕብያ ኣበይ ዓድኻ ዞባኻ በቲ ናይ ዞባ እዎም በቲ ናይ ሻዕብያ ኣቋፃፅራ ሲ ኣነ ወዲ ኸደ ፈላሲ ኣነ ወዲ ባርካየ ኣነ ወዲ ስመራየ ኣነ ወዲ ኸረኒ ኣነ ወዲ ባፅዒ ወዲ ዓጥቀይ ወዲ ኩሉ ያነ ከምኡ ዝርዳአናይ ከመይ ኣዴኻ እንታይ ብበሻ ውጃ ነራ ብሄርካ ብከምኡ ትርዳእኒ ሕጂ ኣነ ብከምኡ ትርዳእኒ ኣነ ብሄረይ ከዓ ኩሉ ዩንዓይ ንዓይ ከምኡ ዝርዳእኒ ኣነ ንዓበል ዓፋር ቀይሕ ባሕሪ ዓብደላ ዓፋር እዩ ምሳይ ዘሎ ዓብደላ ዓፋር ኣብዚ ምሳይ ኣሎ ኣነ ኩሉ ሕጂ ኣ ኣብቲ ቁም ነገረይ ከዓ ትሓዘኒ ሕጂ ግደፍ ኣይተ ቁም ነገር የብልካ ዓፋር ሲ ኤርትራውያን ኣይኮኑ ትብላ ኣለካ ውድብ ዓፋር ቀይሕ ባሕሪ ትብላ ኣለካ ውድብ ዓፋር ቀይሕ ባሕሪ ኮ እስማዒል ገበይታ እዩ ውድብ ዓፋር ቀይሕ ባሕሪ ኮ ወዲ ዓፋር ዝዓብደላ ኮ እዩ ወስምዓኒ ስምዓኒ እዚ ኤርትራዊ ኮነ ትብላ ኣለካ ስምዓኒ እሞ ሓተ ንምሻ ኣለካ ይምልሰልካ ዶ ሕራ ይመልስ ኦኬ ኣነ ዝብለካ ደለኹ ዓፋር ኤርትራዊ ኮነን ኣይበልኩና ዓፋር ጀጋኑን ሓርበኛታት ኤርትራውያን እዮም ዓፋር ነዚ ናይ ቀይሕ ባዕሪ ዓፋር ዝመርሑ ግን ኤርትራውያን ኣይኮኑን ተረዲካሉ ሕጂ እስኻ ዋሓጦ ኣይትዋሓጦ ናታ ጉዳይ ንሕና ንፈልጥ ግን እቶም ዓፋር ኣበይ ዓዱ በልሕራይ ዓብደላ በይ ዓዱ ንሱ መራሒ እዩ ናይ ዜና መራሒ እዩ ኣይተቋርፀኒ ይካሎ ስማዓኒ ኖኖ ክቋርፀካ የ ዋ ኣብዚ ግዜ ንሕና ብዙሕ ሰብ ኣለና ኣብዚ ከምዚ ዓይነት ዲስካሽን የለን ንገረኒ ዕድል ይብካ ንለካ ይካሎ ኖ ንገረኒ ኤርትራውያን ኣይኮኑን ምሽ ዓብደላ በይ ዓዱ ኤርትራ ይዑሪ ዓዱ ይኮነን ይካሎ ይካሎ ስማዓኒ ሂጃኒ ናይ ኩሉ ዓዲ ኣብዚ ኦርኒካ ኮንኩን ክንግረካ ተረዲካሎ ኣነ ዛረባ ኣለኹ እቶም ኩላትና ምስ ሃገርን ምስ ህዝቢ እንደው ኢልና ዘለና እዚኦም ናይ ዓፋር ምንቅስቃስ ኤርትራውያን ከምዘይኮኑ ኢና ንፈለጥ ኤርትራውያን ካ ኣይኮኑን እንተደኣ ደሊኻ ምፃእ ኣብ ኤምባሲ ኤርትራ ኣብ ሎንደን ትቕመጥ ኣላ ከትካ መን ኢልካ ንገሮም ክንጉርካ ይመን ምዃኑስ እቶም ኤምባሲ ዘለውን ንስኻን ኢኹም ኤርትራውያን ዘይኮንኩም ንስኻ ኤርትራዊ ኣይኮንካ ንስኻ ሓሙሽተ መስርዕከም ድላይካ ንሱ እጅግን ኣይተቋርፅና ስ ከምድላይካ ድላይካ ዲሞክራሲያውያን ስለዝኮነ ኣብ ፍሪዶም ኦፍ ስፒች ስለንኣምን ድላይካ ክትንትን ክትዛረብ ትኽእል ኣነ ግን ሓደ ቁም ነገር ክነገረካ ኣነ ስምዓኒ ክነገረካ ሕራይ እዚ ስኻ ትብሎ ኩሉ ግዜ ናይ ኣውራጃ ሰራየ ዶ እዚ እጂ ከዓ ናይ ሰሃ ዶ ከምታ ገለ ትብሎ ዘለካ ከምቲ ዓንተ እዩ ዝበልኩካ ንሕና ታሪክና ክንፈልጥ ኣለና ታሪክ ናይ ሃገርና ናይ ገድልና እንተርኣ ዘይ ንፈልጥ ኮይና ፖለቲካ ክንሰርሐ ንኽእልና እዛ ስዋይ ከዓ ሕጂ እዚ ናስካ ሓሳብ እዚ ናይ እጂ ከዓ ትማሊ ፈስቲቫል ገይሮም ኣሎ ገለ ዝበልካዮም ሰባት ናይ ካልኦት እውን ንሰምዕ ኢና ስኢሉ ስጉም ምስ በለ ንፅባሒቱ ንፋስ ዝወሱ ንምንታይ ነቲ ታሪክ ፖለቲካ ክስራሕ ኣይክእልን እዚ ኣብ ሱሳታት ዝነበረ ገድሊ ናይ ኤርትራ ኣጠራንፉኡ ከምኡ እዩ ነሩ ብዘበነ ክፍልታት እዩ ነሩ ብሌን ናይ ቤነ ውድብ ነይርዎም ብዕሙር እዛዝ ዝምራሕ ቀዳማይ ወገን ዲ ካልኣይ ወገን ከዓ ናይ ባርካ ነይሩ ሳልሳይ ከዓ ናይ ሰሆዲ ገምታ ገለ ነይሩ ራብዓይ ናይ ሰምሃርዲ ገለ ነይሩ ናይ ከበሳ ሓሙሽተ ክፍል ድዮም ገለ ዝበሃል ነይሮም እዚ ገድሊ ክንቀሳቀስ ኣይከኣለን ኣብቲ እዋን ዝነበሩ መንእሰያት ደቂ 19 ዓመት ሓደ ካብኦም ክቡር ገዲም ተጋዳላይ ፍትውን በዓል ራእይ መጀመርያ ሃገር ኤርትራ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ መሳትውን ንሱን ኮይኖም ከዓኒ ነዚ ኣይሰርሕን እዩ በዓለተይ ዓለትካ ብኣውራጃ ኣውራጃካ ብሃይማኖት ሃይማኖትካ ኣይሰርሕን ኢሎም ምንቅስቃስ ገይሮም ህዝባዊ ሓይልታት ዝብል ውድብ መስሪቶም ዓንተ ወይ ሓደ ሰብ ህዝባዊ ግንባር ናይ ክርስትያን ይብል ነይሩ ህዝባዊ ግንባር ናይ ክርስትያን ውድብ ኣይኮኑ ህዝባዊ ግንባር ብቀዳማይ ወገን ብካልኣይ ወገን ብሳልሳይ ወገን ዝተመሰረተ ውድብ ካብ ኩሉ ብሄራት ኤርትራ ዘለዎ ውድብ እዩ
እጂ እዚኦም ሰባ እዚኣቶም ነዚ ውድብ ዝመስሪቶም ነፃነት ኣምፂኦም ሃገር ሃኒፅና ኣብ ከምዚ ኣብዚ ዘለናይ ደረጃ በፂሕና ኣለና ሕጂ እዚ ስቓ ትዛረቦ ዘለካ ይከኣሎ ክነገረ ከዓ ንካልእ ሽጣርዓ ኣነ ብፕራይቨት ደውለለይ ከም ናይ ፖለቲካ ገለ ኬፍ ዘለካ ከማኽረካ ማለት እየ ተረዲካ ኣሎ ባለ እዚ ናይ ኣውራጃ ጎምታ ገለ ቀደም ኣብ ስሳታት ተፈቲኑ እንድዩ ናይ ብሓቂ ይውነት ኣይተዓወተን ኣይክሰርሕን እዩ ሕጂ እንተደኣ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካ ፍልስፍና እዚ ብኤርትራ ዘለዎ ፖለቲካዊ ምሕደራ እዚ ብኤርትራ ዘሎ ፖለቲካዊ ፖሊሲ ንዓኻ ደስ ኣይብለካን ነቲዮም ካልኦት እውን ደስ ኣይበሎምን ኣሎ ካልእ ሓሳብ የምፁ ንኩላትና ክጥርንፈና ዝኽእሉ ነታ ኤርትራ እዚኣ ከምዚ ህዝባዊ ግንባር የፀብቓ ዘሎ የፀብቓ ኣሎ ክኢሉ ናይቲ መዓልቲ ንዝሰርሑ ዘሎ ንስኻትኩም ከዓ ካብኣን ላዕሊ ክነፀብቓን ክነማሓይሻን ንኽእልና እዚ ሃገር ዝብል ሓሳብ ፖለቲካ ፍልስፍና እንተለኩም ካልእ ሓሳብ ኣምፁ እምበር እዚ ኢልካ እዚ ናይ ሰራየ ናይ ሳሆ ናይ ገለምታት ተፈቲኑ እዩ ቀደም ተፈቲኑ ሰብ ከዓ ፈንፊኑ ደርቢዎ እቲ ናይ ትሽዑ ዝነበሩ መንእሰያት እዚ ዝብለካ ምንቅስቃስ መስሪቶም ውድብ መስሪቶም ዋላ ጀባ ባዕላ ጀባ ባዕላ ኮ ኣብቲ ምንቅስቃስ ነይሮም ከዮም ንቶም ናይ ጀባ መራሕቲ ኣብቲ ናይ ዓዲ ዓድካ ናይ ኣውራጃ ኣውራጃካ ምንቅስቃስ ኣይኒ ደልዮን ኢና ኢሎም ኣብ ጉባኤ እዚ ኣዶብሓ ዓንሰባ ዝበሃል ኣብኡ ጉባኤ ኮንፈረንስ ገለመለ ገይሮም ድሕሪኡ ታጀብሃ ናብ ውድባ ጉባኤ ከይዳ እቲ ቀያደል ዓማ ምስ መረፁ ኣብቲ ጠቕላልት መሪሕነት ገለ ትበሃል ኣብ ኣዶብ ሓዲ ገለ ምስ መረፅዋ እቶም ኣባላታ እውን ቀያደል ዓማ እውን ጌጋታት ስለ ዝገበረት እዚ እውን ካብ ናይ ጀባ ዝሓሽ ኣይኮነን ኢሎም እዚኦም ህዝባዊ ሓይልታት ካልእ ውድብ መስሪቶም ህዝባዊ ሓይልታት ህዝባዊ ግንባር ኮይኖም እጅካ ህግደፍ ኮይኖም ተረዲካ ኣሎ ሕጂ ኣነ ዝብለካሲ እዚ ናይ ብሓቂ ኣይ ብስምዓካ ሰብ የለን ዋላ ብኸምኡ ኢካ ከማ ብቀዳማይ ሰላማ ሰልፊ ገብሩ ከሎቲ ዓዲ እንግሊዝ ንበይ ኢንካ ነርካ ንሕና ስራየና ኣውራጃና ገለመለ ስብል ነርካ ተረዲካ ፅቡቅ እዩ ሓንቲ ግን ናይ ሎማ ዓንቲ ርእስትና ብዛዕባ ጥርናፌ ናይ ሳሆ ናይ ዓሳውንታሓንታ ብዙሕ እንዲካ ትምህረና ዘለካ መዓት ታሪክ ኢካ ምሂርካና የቀኒየልና በትናትካ ኣጋላልፃ ግን ሰብ ንሕተ ጠርኒፉስ እንታይ ሽግር ኣለዎ ንስኻ ከም ኤርትራዊሲ ስለምንታይ ካ ትቃወሞ ተጠርኒፉ ተፋሊጡ ሓደ እንግሊዝ ዝቕመጥ ሓደ ሽወደን ዝቕመጥ ሓደ ኖርወይ ዝቕመጥ ተጠርኒፎም ክስዕስዑ ክሕገሱ ክዘሉ ውዒሎም እንታይ ኣበር ኣለዎ በቃ ስምዓኒ ይከኣሎ እንታይ ኣበር ኣለዎ መስለካ ኣብ ሰብዓታት ኣብ ሱሳታት ዝነበረ ክፍኣት ሰብ ክርስትያን ተባሂሉ ሰብ ወዲ ሰምሃር ተባሂሉ ሰብ ወዲ እንታይ ዝበሃል ወዲ ማርያ ተባሂሉ ሰብ ወዲ ገለ ተባሂሉ ብእምኒ ተጨፍጪፉ ብኻራ ተሓሪዱ እዚ ኣነ ሕሶወካ ይኮንኩን ዘለኹ ከምኡ ስለተጨፍጨፉ ስለተሓረዱ ስለተሃደኑ እዞም ሰባ እዚኣቶም ናይ ኩሉ ኤርትራ ዝውክል ውድብ ክንምስርት ኣለና ኢሎ ናይ ኩሉ ኤርትራ ውድብ መስሪቶም ተረዲካ ኣሎ ሕጂ እቶም ነዚ ውድብ እዚ ዝመስረቱ እዞም መሪሖምና ነፃነት ዘምፁ ሰባት ማሕላ ኣለዎም ብደም ስዋኣት ማሕላ ኣለዎም ንዕና እውን ኣሰሮም ተኸትልና ምሒልና ኣሰሮም ተኸትልና ብኦም ተመሪሕና ኣብቲ ሰውራት ተሳቲፍና ነፃነት ኣምፂና ኣለና ኣብዚ እዋን እዚ እዚ ኩሉ መስዋእቲ እዚ ኩሉ ሂወት ንኸይንፈላለ ሓደ ክንከውን ኣነ ንነብሰይ ትግርኛ ይኹን ዋላ ኣብ ገለ ይኹን ዓደይ ኣነ ነብሰይ ወዲ ባርካ ቆፅራ ኣነ ነብሰይ ወዲ ባሮንቲ ቆርፂ ቆፅራ ወዲ ባፂ ቆፅራ ወዲ ሳሕል ወዲ ኣፍዓበስ ቆፅራ ነብሰይ ኣነ ተረዲካ ኣሎ ኣነ ወዲ ኩሉ ብሄር ቆፅራ ኩሉ ኤርትራዊ ከዓ ነብሱ ከምኡ ዝቆፅሮ ሕጂ ንዕና ከምዚ ንድሕሪት ክንምለስ የብልና ንዝፈላለዩ ነገር ክንከይድ የብልና ንሕና ንዝጥርንፍ ንሓና ኣብ ዝለዕለ ደረጃ ንከብፅሓና ዝኽእል ጥርናፌና ድኣ ክንከይድ ኣለና እምበር ንድሕሪት እዚ ስኢልካ ንድሕሪትንዩሓወይናልማሓሪ የቀኒየልና ካብ ኣርስቲ ትወፅእ ኣለካ ኖኖ ወዲና ናይ ባሓቂ ኢና ነመስግን ሓሙሽተ ደቂለካ ሓሙሽተ ደቂ ኣኺላ እቲ ዝሃብካና ሓሳብካ ፅቡቅ ሕጂ ግን ብዛዕባ እዚ ከዓ ንካልኦት ዕድል ክንህብ እዋመደምደምታ ኮንክሉጅን ገብረላ ጌርካ ኣነ ብለካ ኣለኹ እዞም ሰባት ንሕተ ጠርኒፎም እንታይ ሽግር የፍጥር ኣብቲ ናይ ትግርኛ ንሕተ ጠርኒፎም ኩሉ ትደርፊከምኡተጠርኒፍና እሞ ኮንታይ ደስ ዝብለካዘሎከምኡ ተጠርኒፍና ነርና ኣብ ስሳታት ብከምኡ ኢና ተጠርኒፍና ነርና ዓብደልከሪም ዝበሃል ወዲ ሳሆ ሓንቲ ውድብ ናቱ ነራቶ ዕምር እዛ ዝበሃል ብሌን ሒዙ ነይሩ ናይ ትግርኛ ወልዳይ ካሓሳይ ዝበሃል ነይሩ ናይ ባርካ ገለ ዝሕዙ ነይሮም እዞም ሰባ እዚኣቶም ኣብ ክንዲ ንሃገርን ንህዝብን ዝሰርሑ ኣብ ንሕዶም ምጭፍጫፍን ንብረት ህዝቢ ምዝማትን ከብቲ ናይ ህዝቢ ምዝማትን ገለመለን በፂሖም ተረዲካሎ ሕጂ እዚ ንዓና ኣይዋፃናን ኢሎም ኣናይቲ እዋን እቲ መንእሰያት ኣብ ዘለናየ ደረጃ በፂሕና ሕጂ ነዚ ዘለናየ ደረጃ ንዕና ክነፀብቕ ነዚ ዘለናየ ደረጃ
حدنتنا كتررن كورجدن زغل حساب دا نمصبر نزي حدنتنا نزي فقرنا خبتاتن زخيل خمي غيرك حدنت تبلو اب ايرترا زلو سي كلت مولو جنرال توسدو دك حماس يلم سبحاتن زي فيليبوسن بريزيدنت ود حماسين ميجر جنرالات حمش تخفتون شمون تبقدامه توهابو دك حماسين سلمت دك حماسين زياده خندزي يهبو يوسدو سلازي اتناي قلم كمان يحيي بالبرنامج تمننا تمرحني سلاد سرعو سلا تسو كنديكم تسو قالوا كي تسوون سمعني سمعنا انا نحج سكا زغبي تامش بيكون ازم تبلوم زله خاصي كندي ابزين كباب كابجم دك حماسين قال مالا تبلوم زلهم كاب زخفنو سو كف عادي كاب شحن الارقام تسو ختفلد كابو كل غزا اللي على تسو يوم كابو كل غزا عليهم سمعني خاب قدافكم مر اكلو غزا قال لك انا بلا كان له كابش زغونت عدس كابشحات اللي على خمسه سوت فلدها مولو الجنرالات كلته دك حماسين بلا كان له مولو مس بريزيدنت جيم سيليستي حسب موني حسب تعن زير اخاز توكسيك زي عاد خصك انت تسوي اتا قال لك متقول صار متحساب انا يدفني قوم فلت ايدلني انا كنت انا حنت نغير فلت كنت مسلكا نزيهم تخصهم ذل حاجه جنرالات كن نزيهم تخصهم ذل حاجه جنرالات بتكبر تبتكبر بخرعه زحبونلو بجنه تواقيهم بجنه قاعد تسويهم تردي كذا مليس قال لها ثانكيو حوينا كان نغيرك بزعبه مريت انا اخلك على اسامي العركي مريت مريت ناي منغسي مريت ناي منغسي ايندلينا مريت عديو مريت مريت حزبي مريت منغسي ايندلينا اجي قالو اجي نسخه حريكه انصر تيركا ولا بفنجخات من افكيد لكم مريت مريت منغسي اين اي بايت افكيد لكم بحيلكم مريت قال على قدم قاطنتنا عدي بايت ناي حزبي سمعني انتي تتيساني عدي انتي تيساني عدي ابعدها هيك قالت تسرح له غزا خوها بكا خلي ازز حرس مريت كن ناي منغسي ناي كلات ناي انا دسيلني دس سمعني انا دسيبني اب خد فلاسي مزي انت امريت منغسي يبني او مزي حرس غلي نساغا دس ايتوات انا نيا ايندلن نحنا خما علينا دس دس سيلو كا خاص اب حسب كيف كتحرس غلغا اب حسب كيف كخا فابريكات تكبر دخلغا هذا نينا انت خمس لكم تفلالينا انا انت تفلالينا معرنت عدنا ايدلنا ورافتا ايرترا عدنا ايرترا ايرترا نقولاتنا حانتي اتبصحنا حانتي اتبصحنا ايرترا هجي انا ازي اخ لك هجي تمس لك ازناي عساورتا ازناي اوراجا قمتا قملي قدم تفتينيو اي سر يا غنيلنا تنبا حسابي قال فلسفنا يمكن سامير عركي يا اخلنا ود انا زوم سبات كتب اخر يخد امبر ازي اسي صبوتني محمود ناصر محمود ناصر اين الوحيتم سبات اين الوحيو دحراي بزعنا عساورتا فيستيفال بيرترا يتقم دي ايتكمن ازي اتزلحته لا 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 حياك الله كيف حالك الحمد لله مية مية الله يسلمك مهنا اليوم لومي عرستني فيستيفال عصورتا كمين يرزي بالمسلمي تا حسكا يزلحا ويغوني بكل بداية تنكف تنكف يبللو يوم سبات ميكالا عركي ني عصورتا فيستيفال كم كل الفستيفالات ناي بهيراتنا ويا ورجاتنا كم اوزف اللي بوزح يكونين جين انا كزارب الله دليز اللي هو ابزنا يقدمي دقافي زينا بري بلنا ويدي وندعي كزارب ونيرو نصف انتاي لقا قدام ايتي قالوا زي ابو مسعود زنبره الدكتور دكتور ابراهيم سراج دانجر زخونه سبي لوكا هو حكي بكمي دانجر الهو نمنتايو كمي يقول كاي حد مسحف كايسي عرب عرب يزبل نزا عربس ابي زلا عربي وعرب عرب سلازبل زسب دانجر زخونه سبي لوكا قالين قال ولا انت نت خمسه الكاي قالين اوكي إذا عرب تبقى حمسان كلتة برلمان إريترا زغمتا ينبر إبراهيم سراج يغمتا للكيو نسوها نزاحا ما حمسان سلستسي أي أمن الله لك أمو حمسان سلستة كم آي لهم تسوانعون من تزوخونو بعربين تغرينيان لغة رسمية
كمان يمسام عمان تزورخون أنا خان تايبلو إتعرفات بحال كمان أي محلو تلك بلي فتون زودي شعو كمان لم تسمع عمان حان تقول زوح زوم انت زي خدنا برو إتعرفات بحال أي محلو تلك بلي زلين زودي مزام من أختي بزانا إبراهيم سراج كلايكا أسورتين سعون تقاتلهم بجرمال تقاتلهم لكا أبي يتقاتلهم من يمن قتلوا بالداخل التاب زي محراني مسلو أمسي خاني زي زرباء زي مسلو الدانجر بلا مسراجة يكون الدانجر زي تزارب الزل سب زي الدانجر زخون السبيو بلاناي ديو بلاناي انقلعان بلاناي بزوها رقي مكلب بلانا اللينين دي خمزيهم تزاربهم أي سلطو يوم خمزي زرباء خان السماء يزاربون يوم يزي منيو انتايو كابيو اندواء الفلت كورا اللخو أسورتون ساهم تقاتلهم إلو قابي تقاتلهم من اسمين تقاتلوا إذي كبو صبو حتو إيه أصورتا ساهويا تيغريا عفيريا بلينيا نارايا كمزي يبولي لقا أوه نبن نحلا أصورتا هاي مانة يكونتين ويكا بهيرا يكونتين أصورتا حفرت السبيا أبتغرني الله أبعثير الله بعثرت الزارب بقوانك عثرت الزارب بقوانك تغرنية الزارب بقوانك ساوت الزارب بقوانك تغرية الزارب بقوانك بلينة الزارب بقوانك حدارت الزارب أبتن كابتن تشعات الهرات مدينة بعد ذي الواسي انتو حدا بي ساعات شدشنا بقوانك الزاربة بهرات كم ذي الله خفلت الله إذي أصورت أسي بهيرا يكون كبير زعب حبرة السبي يس إذي ميكابكا زي اللي كابك نحادة كتوقعوين الصالة كتوقعوين تجرة كتوقعوين عثر كتوقعوين لذو تعتبين ميتكابة يكون الميرو من الليلاي بتصد من الليلاي من الليلاي زي طبعاني من تان خلاليو زي نبري ميتكابة نيرنبر عبناي بلوتيكا سجاهم كأب اي نبرن زي حادة نقر كفلت اللوز ودي انت اللي بجاها لك من الصوة انا مسوقة الرغبة نبري اللخو اوكي هرني اذا سبب اصورتها خمس قيلو خزارب كلس اصورتها من مخالهم كيف يلديو ابي ابي بوتهم كيف يلديو اتم اصورتها الزارغو كنساء نحن حساب صهو نحن نساهو كعرمون بحر كوينو اذا اصورتها زبهالو كب وانقوا يساهو الزارغوش وانقوا تغرز الزارغو خمس قيلو كيف يلديو اصورتها يس سبلا علي توا كله سبلا علي سهولك كله زي انت شوفلك كله زي مع اصورتها يوم Yes. Okay. Then this seven zi asorta ka ane kamzirda amsterda ko izom asorta zibalo do amko asorta trazizarabo imasirwo zarlo. Kama ko ane asorta asorta hivert seven akaptom zabe hivert seven abeleta zarlo asorta yom. Yes. Abe bato million milkan berhalt ka seven be zabe asorta ka anti zifelit anti tarikh zifelit seven. أي خلون زودي إيه تفتين تاي أفتى فيسبوك السنة قالت حزب زمان ودي ديسمبر ما أصورته ولا حتى قدام يفلتني أصورته أبدرين أبي اللي عند خرطاي كمان خمسة كان يخيلني أبدرين أي خلون كمان أصورته كبا عليه أصورته أبدرين زل لو أبي بوتا لو من كمان يبالين بحر كان حد كيو أي فلتني يجسبيزي نعم حكي نساء محمود ناصر تنكنت نتبي جريت خيالي خا بزعبا إبراهيم سراج انتاي كويني لحديثيو قانقو حرب تراحيلو أنا قل إبراهيم سراج كمان بتقرينيا زاربو خمان يبزح بتقرينيا عرب كزارب كمان دعي سمعيه فلتن قرب يحوز مبرد تقرينيا خمان الزارب اتناي عرب كامل اللي سنالينا ازوم جنرالات تقاتيلهم زولهم زولو خاني اي سمعنان دحان دحرالو خا منا اسمات حابلنا خلو لينا عانتوايون اي قلتان سلازي دحان نحنا نرسعيو نحنا انتاينا نبل سبي ترنفس يا عساورتا قد من ساهو مهرامون ولا انتقنيا مهرامون قدام ايتا عدوم يمكم اللوسو اندحر حيل رخيبهم عدوم يمكم اللوسو سلازي نشعبيا يا قليلنا اللو مالتي تقرن دح تترنيفهم عدوم يمكم اللوسو نشعبيا قليلنا اللو تقرنيا تترنيفهم قدام النات انتايا عدخا من باري نحنا نسينا زلنا عدنا من باري ازي حبرة تساب زخا تفيه اللو افت تفيه وزلو كرخب كله انا حقوزي سمعني راح يترنف بعصورتها ترنف بأوراجها ترنف بقلة ترنف يس نا عصورتها بزح ترنف هذا تعلن دي ولا نا يسهرينا قلرينا أنا كنت ترنف مصر أخو بزح تبونا قر تذكير إنه مش علكا
اتقالتي اتمسواتي كل نقر تذكرني تسفاها اقيري ابزوان ازي هاقر شيت الله ازي سبزت افييو تقرورونا تبالي كم زي لهم كوبو خلوو ملغتيكو ازي ملغتزي نام مقالة بتحلو ازي ملغتزي ناب كلهم اقازيان زبلو بتحلو ازي ملغتزي ناب شعبيا من بتحلو ازي بخطرنا في كله كله سلاحي زن كتكت ابزيا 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 كارا اركي حمت الله يس الو كالو اركي ابزيا بحال انت شمو تليفوناتي من ديو حمت نقر كبلا زدنيا يلو اذا مرعتي ناي عصورتا بك عصورتا مرعتي زن براء الصورة ها كبع الابراهيم عرفا جمركا احمد ناصر جمركا الابراهيم جمركا ولا شريفه الكا إذا أمسي ني حبرت سبع عصورتا إليهم أي تقالصون ولا كمان حنت معلتي ني حبرت عصورتا كمان العلوم أي سلطن يوم سلمنتي زي العلوم نبلمين أكبرتك كما يكون إحنا سلمتي سلمنتي العلوم كنبلمين خلق ما حدا سبكا بهيرو ويبعالتوها حنت قبل فاسمام زي فوتو مرحتي يوم إذا سمزي جن إذا زربت كابا أمسي وكابا العلو من كيسلت عصورتا عصورتا كان من مخانم هذا يفلتي وخمزي لتزاربه أنا إذي اندعي كفلطة يخالكون يعني والله سيلك أنا يتلاتي إرترا وخطرنا في كله عينهم زحمون لهم ديهم وي فريحهم قال له إذي بلينا يوسف ودبليني أبا أوراجا وطرنا فوني أمنيو جين بإتم جلين كمان تترفن ميرام يوم إيه نزي ترنافق سلي سلي ندحر كوينو بلين كترنفو قال خطر صوتا خطر بس سواء خطر رف ولا عثر كتب بس كله مو كل مرة ينيرو كله خلنا ينيرو بين ناي ناي بين ميكا مترنا في نيرو الكا حس كايو وين نيرو الكا جينا هو أي تزارب ولا حنت أي تزارب سلبيا أو إيجابيا سلبيا أو إيجابيا ما أتكلم في الحتة دي كويس نعم جينا أنت حنت خبلا هو نسون أنتي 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 تزاربو تدنجر زخون الزربة صاحب عشر طاوسي تقاتلهم من هي القابي تقاتلهم من كمثلين تقاتلهم من كمن قتلوا ناي بحكي أبين أي شورة زي بري هو زي زي إبراهيم سراجكي إبراهيم سراج عرب إتا عرب تبع الكا لو مخطو سبح نيرا لو مخما سبح خدو لو مي ثماني نيرا لو نلنا سبح خلان كتو اللي هذا إرترا هزبي إرترا هزبي إرترا شعدت قنقاطات إنت كم تم هزبا وقنبرز عمولة بشعاتة وانقاتات أبحانت أخباخ الزارد أي خيلينيو كلتة وانقاتات رسميين لغتين رسميتين هي العربية والتقرينية وزين مرسوا له أفتنا دائرة الحكومية عشان نتكلم فيها بقى زين تسامع اللي تهزبي أبزاء انتحك سامعنا تسامعنا أبزاء انت زي سامعنا قن تشعاتة بهرات لنا ويكات شعاتة وانقاتات لنا أبحانت أخبان شعاتة أن كان الزارة اللي نخيل دينا أي كارينيو تكذب خلاص أبغى زوم زارو هو أبغى زارا جيم كم دلنا خلاص زار مخيلنا من زز تعاملنا yes تيجي زربا نبي يجي خيز زلية زربا فلما تطلع سلك أسي زربا I don't عرب زي اللي سب ولا تقرين يا خوينا عرب زي اللي سب نفسه زي اللي كنا قد زي اللي كنا بر زي اللي بزعلم أما كلام مبرأ كنبر زي دل سبي عرب زل سب تقرأي تقرينيو بتقارو تبيلو إرتران دحرت كنقبر زحسب ينبر عرب حيليو فرقو أنقانا عالمي دارقة سلازي إزي سئل كايو بزوح كزي نغتللو بزوخونا تحقسنا هنا أجوخون بزلوخون مصخون قا تترنفو أفتناي بهر تترنفو أبناي هقر تترنفو أبناي أوراجيا تترنفو بدل لايكم إنوي ترح نترنف كلو جهد ترنفنا حيلينا شكرا لك على حوي اما شرشتا نلوغو اكوي كا كم مبرهيك كزال بلاد اللي يزلقو علي ابراهيم عزوك بكاي انت شمو نحنا اصورتا اندحر تاكيبا ويكا اندحر تترنفا ما نم يعني نحنت نقر انت شمو قير يكون ضد لا اي احد لا ما ضد لا اي احد yes. ولا قريب ولا من بعيد نعم إذا عيدنا جزي نمت يعني تعارف أبناء عصورتا مفلات مفغار بفلاتي مفلات بك عصورتا مالتي
እንበር ማንቲ ናይ ሲያሳ ናይ ፖለቲካ ይኮነን ናይ ወገን ይኮነን ምፍላጥ ናይ ደቂ ዓሰርታ ዘነበረ እዩ ምልላይ ናይ ደቂ ዓሰርታ ዘነበረ እዩ እዚ ሰብ ካኒ ከም መስመሩ ከተስሒቶ ምፍታን ግን እዚ ደንጀር ምኳን እዩ ታንክዩ ፅቡቅ ሓሳቢ ኩሉ ሰብ ከዓ ምስ ሰብ ኩላለ ምስ ቤተሰብ ኩላለ ከዓ ናቱ መሰል እዩ ምስተሰብ ካ ይፍላለ ዝብል ሰብ እንድሕር ኮይኑ ካብኡ ዝከልክለካ ሰብ እንድሕር ኣልዩ ከማኖ እዚ እንታይ መን እሞ እንታይ ኢልና ከምፅውዖ ኢና ፀላይ እዩ ፀላይ እዩ ፅቡቅ ዘይደሊ እዩ በቃ ይቀኒለ ብዙሕ ነሩ እንዲ ክዛርበ ዘልዮ ዘለኹ ግን ኣብዛ ካብ ሰብ መስመር ንምንታን ከይሕዘልካ ካልእ ኣርከይ ንሰላም መርሓባ ተመሊሱ ንዘን ዝሓተትክዎ ሕቶታት እንድሕር ኣብርሁ ኣነ ፅቡቅ ኮይኑ ይስማዕኒ በቃ እንድሕር ኣትዩ ዝመፅኡ ክንሓቶ ኢና ካልኣይ ክንሓቶ ኢና ከም ጣላይ ፍልጠት እንድሕር ኣልይዎ ሓራይ ሽኩረን ቴንክዩ ኣልኣዛር መድህን ኣለካ እንድሕር ኮንካ መልሲካ ክትቦ ነዝሓውና በዓል መን እዮም ጀነራላት ተቃቲሎም ዓሳውርታን ገለን ኢሎም ኣለካ እንድሕር ኮንካ ኣበ ኣለዎ ዓሳውር ዓሳውር ኣበ ኣለካ علي ابراهيم عاشور علي ودي سدان جون بقون قاد يكون قرعو بدلينا نقرع بقون قادنا دام نحنا سامع عسكم كانت نقرنا سيب دليتو قام قدي بعليك حلوه ايتيلو حلوه ኣይደሊኒ ኣነ ቻይና ክመሃር እየ ተኢሉ ከዓ ቻይና መሃር ፀገብ የብሉን ንስኻ ኮንካ እንትነግረና ንስኻ ኩራዕ ብቋንቋ ዲኻ ዓሊ እብራሂም ኣሶር ኣህለ ሳህለን ሃሎ መርሓባ ይካሎ መርሓባ ዓሊ ሰምዓካ ኣለኹ ሓቢቢ ከመይ ክእዳ ዳሓንዶ ብጣዕሚ ፅቡቅ ከመይ ጥዕና ዳሓንዶካ ዝስማዕ ኣሎ ሰላም እዩ ኣምላኽ መስገን ጥዕና ፅቡቅ ኣለና ስማዕካ ኣሎ ጥዕና ዳሓንዶካ ፅቡቅ ኣለኹ ስማዕ ኣሎ ይከኣሎ እዚ ኣምፂኻዮ ዘለካ ኣርእስቲ ኣነ ፅቡቅ ዳረጋ ዶንግዩ ገለ ይበፅሕ ኣሎ ምስለኒ እቲ ድምፂ ምናልባት ሸባካ ካባይ ብዙሕ ሸባካ ገለ ይብለይን እንተኾነ ግን ሕጂስ እዚ ኣምፂኸዮ ዘለካ ኣርእስቲ ካብዚ ቅድሚካ ቅድመይ ገለ ክዛረብ ዝፀንሐ ወዲ ዝተፈለየ ርእቶ የይብለይን ዳርጋ እቲ ክግለፅ ዘሎ ኩሉ ገሊፅዎ እዩ ንሕና መን ብዘይገድስ ዝኾነ ትኹን ካብ ሒሳብ ዝኾነ ይኹን ምጥርና እላ ክድገፍ እዩ ዘሎ ዝብል ርእቶ እዩ ዘለኒ ኣሶርታ ከዓኒ ከም ዝኾነ ይኹን ሕብረተሰብ ናታ ፌስቲቫል ገለ ገይራ ናይ ብሓቂ ዕጉብ ዝኾነ ኣዝዩ ፅቡቅ ዝኾነ ፌስቲቫል ኣሕሊፋ ብዛ ኣጋጣሚ ከዓኒ ኮንጎራ ገለ ክብሎም ይደሊ ዋላ ካብኦም ርሒቕ ኢልና ተወዓልና ኩሉ ነገራትና ምስኦም ገለ ከምዝነበረ ክገልፅ ይፈቱ እንተኾነ ግን ሕጂስ እንታይ እዩ እቲ ቀንዲ ሕጂ ኩሉ ግዜ ሓደ ሰብ ገለ ክዛረብ ገለ እንተኮይኑ ስግኣታት እዩ እቲ ዝዛረቦ ገለ ስግኣት ገለ ስለ ዘለዎ እንድዩ ዝዛረብ ሕጂ እቲ ስግኣት ግን መጀመርታ ንሕና ኣብ ግዜ ሓምሳታት ኣይኮናን ዘለና ወይ ከዓኒ ንድሕሪት ገለ ተመሊስና ክንጥምት ዘይኮና ዘለና ቅድሚት ገለ ክንከይድ ስለ ዘለና ኣብዛ ሰዓት እዚኣ ኩሉ ኣብ ኤረትራ ገለ ዘሎ ኩነታት ዘይፈልጥ ሰብ የለን ስለዚ እንታይ ምስ ገበርካ እቲ ኣብ ልዕልካ ዘሎ ሽግር ክተዓልዮ ትኽእል ኣብ ዝብል ክትመፅእ እንትኮይንካ ዝኾነ ይኹን ምትእኻብ ተኣኪብካ ብድሕሪ ሕጂ ስክድሓን ስለምንታይ ኣሶርታ ገለ ትእከብ ስለምንታይ ብሳሆ ገለ ይእከብ ስለምንታይ ብለን ገለ ይእከብ ስለምንታይ ብሃገራዊ ኣተሓሳሰባ ዘይንእከብ ገለ ዝብል ሓሳብ ክመፅእ ይኽእል እንድዩ ሕጂ ሰኣብኣ እንታይ ክብል ምደለኩ ኣነ ድሓን እቲ ሃገራዊ ኣተሓሳሰባ ገለ ዘለዎ ሰብ ፅቡቅ ኣነ እውን ምስኡ ዝሰማማዓየ ግን ኣብቲ ሕጂ ንኣብነት ኣሶርታ ትማሊ ገለ ገይሮሞ ዝነበሩ ፌስቲቫል ኩሉ ሰብ ገለ ተዓዲሙ ነይሩ
حجي زيك هاجراو اتحساسوا زلو سب على امتيو ايت حسابو قالك هي متغبئ امو بدحريو ابا استخاس تغاغي خال خان حنا هاجراوي اتحساسوا يبلنا وي كان بهاجر درجه قالك نزارب عين دليلنا زيبل حساب موطوجي اي كوموتون كاني ابا اميراي انت هنا كن ابا كلو ترايت ديلت ابا حري كوفيل كا قالك زغبر ديلت قال يلن مجمرتات اوكي علي علي دقيم كاتا ملس أتم سبات اندحر تساقو خونكم كاب عساورتا تساقو تخونكا اسخاخا عوات كات ارنف نسمح وات تفرح تخونكا تقرأ تخونكا تقرأ تترنف وانكا تقرأ تقبرا ريحا قليل يخات قبرا تقرأ تخونكا خا تترنف كستو تترنف وترنف يبولون زبها الزرباقن اي سرحني نسمي ترنفو نحنا نترنف توديا كسو تترني فيلك حميم كات حضر له مهنيات يلن سب بدس بولو يترنف من انه تخان حدا ودي سب بزيكا بعلو كالا اي فلتاني ابو سعيد تمليس على خبكا ابو سعيد عاتيخا حدا حدا وتبتنحكا الازار مدينك ام عاد حتوتات تنحكا له ملسو تبيخا محمد عمر كارب يا حساب كهبنا كمين يرو فيس عشتا انتا يرو يتغوم اوي سلام سلام يكالو مرحبا مرحبا محمد كمين عيلك بيلا بيلا عبي سيب سلام دي عدو خلو بوسري بتعمل صبو سلامينا تفضل شكرا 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 حبيبي من غنياتو تصبو حساب حسكا مسيخا وانا ويت مالس انتا يريتو لكم هزبرتا خطبل بتعمي حقوزوني اوكي ابريتو خزارو عصورتا نعي انا تحقوزي بتعمي تحقوزي لغو انا كابت يوم تزارب تساهو عصورتا يكو قن كابت يوم تزارب تساهو اوكي تحقوزي لغو قدلت اللو قدلت قدلتا خن الرماينا كن حيلاينا هاغراو تتحاسبون كنا تحزاينا راديكال حنا هنا نسرحلو حنا هنا كنحيلو له التحاسب طراي كمصلو قدم حجي انا ابزي نيشتي كبارست خايو تاكاني كن غيغاتنا يلد دحازو حسابالو حجينا بنت اغازيان اغازيان بشيم كتمصون تهونغا ورقي تحاسب انت بشيم مالك راديكا ناي مننت حوتو سلو زهونه مالك راديكالا حجي كن انتي خوينو سب زعبا اغازيان صرفو دولو ندحريلغا كمزي قدما بعدنا سي وياني الناس كنداي عامدات نصرفو نيرنا راديكالا حجون اغازيان لنا نصرفو لنا اتشكر انت ندحرلكا عقامه بسرحهم تصرفهم راديكا حجك اغازيان بسرحهم يمصرفو دولو غنا انت اي تيغا ندحرلكاني اغازيان لنا نصرفو نكلنا نغردانا دولو نغردانا دولو نتوم ديوم ورقي حساب نبشرق قيرمو ازي مالت انت اي اتناتهم حساب واتناتهم علامة نخسلطن ونغعبي ونغبرو نتغالي سب هريمهم برديكا نابنت اقعزيان بزارو سبات كامتات فولطة برترا تقرى اللو تقرني اللو ابي تبيا تقرى اللو بعبي ازيوم امحاراخ اللو مالتي برديكا بجيز يوم نتقوم مالتي مبرا اقعزي دبهال كبام لاخ زور ده سبيل لن زغون ايمانو تايكونتي برديكا براوا قل انتا يقرم انتا محارا يقديفهم نتي مستغراواي كوينو نتي تغراغا ديفوم مستي ناي تغراي تغرنيا قيروم ازي ابزي تيغاغا نتي اسلاماي ابرترا دولو انداهرمكا نتي امحارا انداهرمكا ات حساب كسلطنا يكيرنيو كصرفيو راديكالا حج انت اي تيغاغانا من منناتينا نصرفو دلنا نسبات راديكا منننات كانا قطرفكا سبحانك وكا ميغرنا بحساب نبر ابزي تيغاغا دولو حجي تحساب كمتسن كله حساب ممكن كان يدلي رديكا صعري صعري كله له مس حساب ممكن كان متنقا نخالص من خايت حرم نخالص من دحراريكا مس هذا له سم دحرانيكا حسابك قعبيكني حسبتي كما غيرك دامو ابزني ابزي حجي ابزي زله خوسي بزعات ودبات الله نايزي هاجر مالتي رديكا كن انتي حيزوم ما دول حساب حيزوم بغامي يسب كوس بدخل عينات التحاسب ايهم دحزو زغانا ودوم خاميت ناتو كراكتر حجي
جاجانا خنقرم لنا كل جزية ولا تحسب يمتصم ب نتسب تجاجيرو هو نتسب ولا كمشوم نابن التسوات عند تجاجيوسي بشم تسوات أنت خزار بالك أنت هلك أنا بعجزيان من تار مالك أنا قدم عجيز دار من رجل جاجا مغانو بوش تام حلنا يخاطن كلهوس جاجا مغانو حلنا يتنقرن مالك لك مستعج عزيان دبال حزبي مسيك نبر السود ما مسيك نبر تحسب دم تسوات وحدات يوم نتا حساب جيجا اي ارمون بوصله دو قصلو خا تصرفم نعم دا يكون نتا انت انتاش مينا نصرفو دلنا حجي ابزي تي جيجا لنا الى حاسب نقومو خا يجا ردي كان لو حجي انت يخلو ابزنا يا غازيان او خلو حنسا انت غازيان مننت كان تخونه نتيشم ناي مننت جن ازيوم اراسي حمو نتيشم حيزوم نخالوت نخارمو نحماق علامه سلازخونه سب سحب دو يكونه سب كاب اوم كم زرحق جيرومو مالتي نايتس فاتين باغازيان جميرو او راجاو كوينو تصبيب كوينو اتم بتقراي زلوخا اغازيان نابولوخان ايرتران اي مغزا اسلازي اتشمسي يحسيرومون بر اتشم كبوريو دبصحنا خاون ولد علنا سلازي اغازيان كتبل كلاخا امحارا خاتن يرو تغرا خاتن يرو هايمانات بزي قدس سلطاني ازيوم كن نعو اراسي حمو حجي خان احنا ايرترا خم هاجر كوينا تفليا إذا سمعت إذا خام تاريخ هم مزجب ده قالوا ذا أتمبر حجي ختم تؤون ذي كون نجاريو. سلذي أنا ويسبه ديمم. سامع مسخا خلوا رينا سامع مسخا. تبي هير كاجن استقاجن كافتم عصورة أيكون كن الكاني. كافتنا كاجن ترنافو نكوندو. تترنافو ده بمترنافو متحقق إسكا. كافتنا كون كن ترنافو لكم ده. هو عجيب أنت مسلكا. ابتناتنا ترنافلو الو انا مسكو انا نايول قنديت هيوته كل غزي مزغون رتراوي ديكب ترديكالا ترتراوي كله خميو اوكي انا بعابيوس ني اورج جاي دامن ابي منتهي ابو بزح تقم سلدلو حجون ابزي انا خبت يوم كالي تزاربتي سوهي جن مزي انا غير زي اسكو سو الله مغنياتو تقمي ابو سلدلو تقمي تردي قالها سلمت انا بزعبا اورجا يدقف ندحر لكاني صلي مالو صعد الله كلتي ايرتراو مننت ابو يدلو مال هو حجو من زي ازيا زي اخي ابزغونه يا سيغار الله تردي قال عصورته ابزغونه يدو سب يدلو زي حج تقم يا ابو عبي مال بزي تقم بزي يدقفهم جيغا اللهوم نو هو اللهوم تي جيغا خن رموينا قدام اينو سرحالو نحنا ايناتهم قالو تزاربتي ساهو مال كالد ما نسخو هذينا مالك ترديكا هو كابا ناس درفن نسخو كابا خم صرف غن حناينا مالك انت اذا انا دليل لخو كنصرارف يبلنان تيوم نصار تصرفو دلو سبات كرودو مالو دايم ردا يسب تصرفن بر دير ترديو كو يصرفوني سلازي ابي هوتنا نمار عقامق نبل كندي عامتا صنعنا امو داتا انا دير كندي عامتا يا عقامه تبال انت مخانو ترديني غريمني يشعوها ترديك سلازي يا سلازي حساب ممكن كان يدليو كحل له حساب كحيل له بزح انت شو مصعر سلادلي كلنا حنتحاغاز لنا حسابي ودعبيك ان وي ثانك يو نعم كونغراي بلوم كنحيلنا كنراغبنا جيغانا كنرمنا ديغاغيلن غدلتا كوليو زكل كنرملينا ثانك يو نعها غبابيو بو حسابي اتي باب خبابي يترنف زلو بسدرابي ديو ببهير ديو بالاندادي يترنف زلو كن هاغراو كن غبرو اينا مبالكا بتعمت حقيسه نسع علامانا بزخون يترنف جميرو امشرشا نرحل يترنف نممصا نسع تا نغر سلازي ازي صبو جماري يقني لي ثانك يو حويناته باي جبا وتعريف منو في محمد ادم وفي شو اذا نسك خفتم تغنيا خاص ما حدا حدا ارسي تغتاتي لنا تخينو موسيقي داني سلام سلام مرحبا قالو سلام كمي كمي بتعمل صبو سلامنا اسمع لكم
قرب عوبل وي هيدفون قلي تاش مقبر الله هجي سمع الله سمع الله سمع الله تصبو تصبو anyway انا موسي بحال you know بإرترا كل شيء حمم كابتوم أبي توبي أزوجكم متو تسوقي كه زمان أخو سبي بإرترا قديات كده في كون كون إدلينيه بتعم إدلينيه زخون ناي قديات كده في كون كون زين مترناف ناي ناي أوراجيا ناي حيمانوت تكندي مسار تاوي لو تخمت أنت قوينو نسيو زدلي because እት ገዛኢና ሁሉ ሻፍርህ ከምብረና ይዝደሊ ፍርህ ማለት በሐቂዱትማ false evidence appearing real ስለዚህ ሰብ መሰልዩ አምላክ ዘሃቦ መሰልዩ በሃይማኖት ክጥርነፍ በአውራጃ ክጥርነፍ ቃህ በዝበሎ እት ሰብ ሁሉ ጥርናፊው አብ ሐደ ዳህራይ አብ ሐገራውነት ይመጽ ማለት ስለዚህ አብ ኤርትራ ሰብ ብዙሕ ጊዜ you know كحب زبلو كأمن دنيتو كأمن إذا مسليو نايسا مسليو إذا جزائنا جن إتناتنا مسلنا منتيلو باريو غيرو ناي زحفر بكا إسان حدن زمن زحفر بارنت أب آلمس بكا باريو خوينا بتاع يحفري بتاع ميحفر نتيجة كم إبترا إيكونن كم سب زغونة سب كالسو زلو وكالسي إذا إبترا قالسي كم سب قدفو تي إيرتراوي مخوان كم سب زخونة إيرتراوي أجيك قالسو زلوو كالسيو إذا دماء إذا تخويل كام الزراب قلق قلق زوم ناي فرحات ناي فرحاتيو ناي بلت أنياتاتيو سلزي كم إيرتراويان لومي كلاتنا تتأرنفنا نزي حرادينا يتنتنالو نهنا إيفن ناي بولاتيكا حتو إيفن هايكونن عب إيرترا ناي منبار حتوي بوليتيكا كالي افريكا عدتات ديكتاترات اللو جن ينبريو يأتو يوتو يسرهو عبت السلطان ناتنا جن منباري تخلينا كمزوم جو نازي زدفو كموينا نخوون زلنا سلزي انا بتقبرو زلخا بتطعم حبوني كتسلو ازي زخونة متأخخا انا نمسالي منفسي سدراي كاتوليكيو زخونة امنت اب ايرترا ولا اسلام بلو كاتوليك بلو بينتي بلو زماتي سب زيردو تاتو عادو تبلا كاب غريكي ماتينا كاتوليك تبلو كاب رومي ماتينا اسلام you know كاب عرب عدتاتي ماتينا قدميو maybe امنات نيرونا اي نبرنن املاخوانو سب بامنتو تحزو بلو كامن ماني يساياسنا اي ماتيو ازي امن ازي اي تأمن تبلن because አማጻይ ስለዝኾነይ ከረ ዘለዎ ሰባይ እዚ ሐደ ጓሃብ ዝኾነ ሰባይ ኢቭን ጽቡ ገሩ ወክ ገብር ዘይከል ሰባይ ሪኻየ ኢኻ ሂ ካኖት ወክ ፕሮፐርሊ ካምዝ እነዚ አነ ዘይርዳአኒ እዚ ሕጂ ህዝቢ ኤርትራ ብጣዕሚ ጦይ ህዝቢ እዩ ኢሳያስ ሓማሲና ይኹን ትግራዋ ይኹን ኣይውሽ ወላ ኣንጭዋ ኮይኑ ነቲ ዓዲ ጽቡቕ እንተዘመሓድራ ነይሩ ሰብ ኣይመገደሶ ነይሩ I'm a good person here. Man, you could mean, I remember, I saw by Abegan, it's a nice house to meet up the whole air traffic, them so let's never. But I took a lot of tanky girl and now, you know, but they're famous, and there's a couple of them more. Keter Adana. His air traffic, Isaiah Hamas, and I said, I'm a good person. Isaiah's well, Antoine, who knew that Adi, the Hagen, the Quaman, and Tazza Madra Nero. كمزي جورج واشنطن اما على امريكا حاوت غيرو منبره نيرو مع جورج واشنطن كو ولا نصلمتي كو باراي غيروم غزيوم يمكن موداتا حقن قوامن يو نو اذا سب ايجن يصنتنا له نصنتالنا اي تي اقولو غزايدو حماسين اوكي ناتكاي ولا اب ايرترا امحاري كونكات كتولت خدي خمسل كاي زغونه سب مسلو كخبرالو وانا هنا اجي عبد عدي انا سياسي لا يزنبر زلخو كم سدتنيا تقبلهم مساليبهم زي كنت هيبومني سو اب ايرترا زلو دما زخونة سب ازي سقيلكا ازي تسابي بالنطا لومش قدم كابتقرايو ماتيوم زخونة اب ايرترا زولده زنبرا مسالك هلو
because nisso abuyom memberiom na ana divide na gabaru conquerium to gabru na zello selezi naiba haki tbo hasabi thank you hawainate naiba haki da akil asmi'kana mister zello gize biz hisabat kaman izi naib ntu jehova yi mashakin tawqi'om taqadkitom ertrawayanu ku mahwatna ku yom bidem احواتنا كيوم جوابا خاطو خيل حوي انت خاطو خيل مسولي هندو خون خيل مسولي زم سبات زيوم يقاتلوم ياسروم زنبري ميسارنا ايرترايني ميسارنا ايبنت ناي احواتي ميساري ميسارنا جوابا ناي احواتي ميساري ميسارنا اسلام زخونه يخناتوم زلوم ببچنفورو ناي احواتنا ميساري سلازي ناي بحقي ازي صنتتني ايرترايان تگبري امزايت ايرترا خاني كل سب الحمد لله يزنبر الله خمزه حد انجليز بقى بعد انجليز جوابا الحمد لله يم تلورو الحمد لله يم انت خونو الحمد لله يم مسلم خونو وهاب خونو سوم خونو الحمد لله كا اني اذا عينت هاجرينا غنها نسنلي اكا كالو حسب كالو اي ود اخون لمثال ابسيات انت حزبي زبزه ناي بينت ادي بينت لو كاثوليك لو كن توحدو مسلو تواهيبو شرط تواهيبو كل حزب له سب يلن اذا حزبنا زير الدوزلو نسيو هيمانو سب مسلي ولا بنجوا كامن تيلو كساب نايكال سب مسل كساب زيتن كفه انا جغانو يوم زبلوم ابيترا تاسيروم زلو بامنتهم بتعم جغانو يوم بيكوز عين خحدنينا الهم ولا نهيوتنا مسواتي كنكفل زبالو ناي نسوم جغانو يوم بيكوز نهيوتهم كينا يخبلو يخليو كن سلازي اجوغا يكالو هوفلي قربا غزي حزبنا زوردو زلو ادرا ابليبيان سمولنا امتبالاله اديتات نسمولنا كم ايرتراويكن تعكبنا حدا حجر كن مسرد املاك يحجزنا اجوغا برت امين امين املاك سنايو زبن زبن مترنا فيو تمن قد حزنا يالنا ገድ ፈሊጥ አማሎ ሁሉ ህዝብ ኤርትራ ፈሊጥዋ ባውራጆዝ ተርና ፍጥርነፍ በብሄሩዝ ተርና ፍጥርነፍ በስድራ ቤት ተርና ፍጥርነፍ እዚ ተርና ፈታት ዝኻኹ ሀገር በስድራ ቤታት ይድከብ ተን ስድራ ቤታት ምስተ ተርነፋ አይን ሀገር ድመጣ ስለዚ ብታዕም ጽቦ ስጉምቲዩ ሽምባራ ሽምባራ ማን ይኻ ሽምባ اسماعيل لك بكا موسي تانكس برو شمبارا لخلو اتا شمكم شمكم بزكال متن بشمكم بقوتكم نار اخو مرحبا سلام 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 يكالو سلام كباي بتعمل صبو سلامينا كتكاها تلتنيح كانو دمتغا تبغى الله نسابك هبنا سمع له كابايدي يسمع له قرب تاعش مخوينو كنقتل اسكي دمصخا تبقى له سمعني له هانديغا حراي هو انا تاخذ لك هذه قطامي ابزني حونا خمس زولو كومي اوتي طرافه نعاشور تاعات والموز نبره በቀንዱ ጽቡጊሩ ስለዝገለጾ ቲ ምፍላት ምልላይ አንበርካለ ዕላማ ይብሉ ካብያ ታዓቢ 4 ነጥብ ይላን ማለት በድህሩ ከመይ ይኮሁን ከመይ ልፈኸይዲ ባይደን አይፎልቶን ያን አነ ንባሊ አሶርታውን ሆፕሊ ትፈልጠን ተሆኒሃ አበይ ባካል መሳይድ ሀትነብር አበይ ንፋልጥና ልኸውን ዞር አረሳው ጂስ ፈልጣ ካምበር ወባሐሳቢና ነብር ለንደንና ባሐሳቢና ዘና ግን አጋጣም በአካ ትራፊክ አይፈል አጥሩ ግን አሁን አብዱላይ ቪዲዮ ግን ብዙ ጊዜ ዋትስአፕ ስለዘሆንኩ ኦኬ አሐድ ሰካን ማለት ይምበር አሐድ ሰንን ገጠ 10ርታ መንካ ግን አይበልኩን ዶ 10ርታ ወይ ሂጂ እቲ አነ ከምዚ ساهو عصورتا قليلة بزوح كل بزيه كم عابي نقر جيري عين صوني نغنياتو تي زبزح تزارابي تقرنيا اخواتنا دحر هزباو قنبار بزوحي تغييرو بعالانة ذكرني كالاي كفلي مسحالفنا دي قلس
شعي تطابل و مبرع صورتين لأن أنا مزقب نيرنا هذا ما يقول لك عليك تي بهيركم تاي قبال كله عصورتان نيرنا مالك تحري أطويلة شعو خدنا نصدران نيرنا مع صورتاكم من دحرجي سهويكم تقولوا تواحد ناشر قلت نيرنا وتعمي عابلنا مهنياتو كاوشتنا خمز حجي نسعي كالوز نقرى كاو دماني خا خمي أخا كل نقر كومون داتا نقرى كاسخا خا أنا فلت كاي متي خا تحري زنقرى زي أي ملكتا كان يخطبها الكلها تتاريخو دحري زلو قلق أسن دابل كان دعبخا أخا تقول شعوقن من نتكاي نعخا خمز تقرنيا بتقرنيا زهبا نسعها خابع صورتا ويكون الرجين يرمالي حجي بزحت حواتنا ولا انا غابا كل جزاي كبعد ايه حجي ابسن عافه لك عم ساهو ساهو يمفلتو كبعد ايه قال لي قال ازلنا عصوبك كل ما مالك حجي بخمزي اب كساب السودان يكون حجون كم سمعك يو بالتقراي كمان عصورتها لو عبيت رابع عبي حجي إذي نبعلو عبي زر مات حجي كمزي ولدو تتاني علي تاوي كمزي أبحاتير تقوري مستر فايكونا المخنياتو عبيو نخي سلطن بوتو تزنورو درجاناتو نخي ملسكا بزحنا قرتا سريحلو هزبوها قنبار كم زبلك ها خبت المار اللي نورنا ها خب شو عدت وعبي لما كاون دحر وكا سهو سهو لنا بآجرة خيدا مالك على أزار أنا بتي أنا على أزار بلا كان يريش نتايم دوزار ويلكا تحاتي كايم سي بلا كان يريش سايم دولو خان نو سهو يكونا نبل نير أنا ذكرو بنيشنا خلنا تأخذ سخا عصورتا زربها عصورتا ترد هاني يس كومينا نملس نيرنا كمية خاطى يعني زبطة مالك عصورة عين عليها عصورة خاطى زاربوا مالك هجي شو هو عبتي قرنيان لو خمس بول هو عبتي قرر لو عبتي استايك أركب هجي اتقندين هنا عصورة خمس زاربين أوه يعني الزخول هجي حسابه عبزوشتي عشران حموشان عمتي زخول تساري هجي كاون دحريت حمسة تطيب إشران حموشن دحرج أو إشران حموشن سواء حموشن ندابل كان حركت كا معرف عندي إن ده تود أزمة زي ما أجي نزل جرجي كم زي عن توي يقول تغير وحدة حونا وتجرى حدة جنيا كلا أنفت نخي حز شيء كنت إنك أقول لنا قبل نيرو مالتي في الله أبا خاطر أي كذار من نيرو دبليني قالوا بزح كتير كاباي جميركا سبات تشغلها مالتي بيكوز كمتي تبلوز لها ابتمالي عين حدر نايب لك شاوش تخونة تانا شاوش تسولني ثم على خمس حاسي جميركا مو لو مخامي جيركا خمس حاسي جبها النقر لن سب ممس فلتة ندا فلتة اتي ناتس انه تغسط ما اركولو تزبالت انا قري مالك اجي اتي ناتكا كومو عينت انا خربتو او يفتن قربت انها حد حد جزي خاص كم إيريك رأي أنا يوم حكي إيرانكا أكمل عينة نجار تري كهت متسقل لها تنس أوار أو لها عشر تاوس لذهب بعد عشر تاوس لسازارب كذي كنا كمو تي نس أوار ناتوس لسهر أيكا نسها دسي بكا كسبت جبر لها مالك مهنياتو كابتو وش خاز اللي نسها حجي نسهر أيكا كبر لدرس لك أكلو جزاي كنا حجي بعلنا عشر تاوينا أبى أكل جزئين هذا. yes. ردي على أجي في نعوراجا وترنا بقول أنا دقوه سبيه مالك. أجي. هاجر أوي أنا يكون أنا مالك جن يكون. بهاجر سلنا حسب بينا أبزين زارا بزلنا. ردي هني بعوراجا ترى عند حرد أوي وش مكتخات بوزح نجار تجبرت خليها مالك. جن هاجر أوي سلنا زخونة. تي حتو. أبهز بمتحها أتين السخاص معك حكمة تزارب مالك سلسل أبهز من على حق راونات حابة راوت قبر لها حساب ناسك تبقى حق راوي قبر عاوي لك وري نخالوت كهاسز دلي عاوي لو كرمسة باي وانتني نخالوت كهاسز دلي خمسة زبالك أنا ساعة حق راوز دزخوني إيو عاوي لو أنا خمزي إيه أنا إرتراوي إيه
ኣነ ከዓኒ ከምዚ እየ ኤንወይ ኣነ ዓሳውርታ እየ ተበለሲ ዓውኢሉ እዚ ናይ ሰራቅቲ ኣይኮነን ናይ ሕብብ ኣይኮነን ብመንነትካ ሰልፍ ዲፋይን ሰብ ባዕሉ እዩ ንኣብነት ኩላትና ኩሽ ክንከውን ንኽእል ሰሜቲክ ክንከውን ንኽእል ብኣፒራንስ ብገፅ ወይ ብቋንቋ ሰብ ፈሪዱ እስኻ ካብዚኦም ኢኻ ተይልኒ ናቱ ግምት ጥራሕ እዩ ኦፒንየን እዩ ናይ ካልኦት ሰባት ርእቶ ዳኣሉ ዝህብ እምበር ኢኻ ክብለካ ኣይክእልኒ ወዲ ሰብ ባዕሊ ንነብሱ መን ምዃና ዝፈልጣ ሓረግ ትውልዱ ባዕሊ እዩ ዝፈልጣ ስለዚ ኣነ ዓሳውርታ እየ ተይሉ ሰብ ፅቡቅ ክጥረፍ ከሎ ከዓ ንኤርትራ ሓይሊ እምበር ኣብ ሓንቲ ሃስያን እዩ እዚ ዝቀራኖ ዘለት ባዕልዎ ኣብ ሓደ ፅላል ክመፅ እዩ እንዳሎ መሲልካ ከዓ ሓወ ሕጂ እዚ ከምዚ ስጋት ክስምዖ ገለገለ ከይትብል ነቲ ሰብ ሓደ ብጀይካ እቶም ሕጂ ደቂ 21 22 ዘለው ተዘይኮይኖም እቲ ዓብዪ ወለዶ ጭቡ ጊሩ ፈልጥ እዩ ዓሰውርታ እናበለ ሰምዕ ነበረ ዓሰውርታ ሰምዕ ነበረ ክገርመካ ንኣረጋይ ሓጎስ ሓደ ግዜ ደው ኢሎም ሰ ዓሰውርታ ይትበል ንትርሓስ ከምኡ እዚኦም ደቂ ከሎ ግዜ ማለት እዩ ፈልጦ ጭቡ ጊሩ ኣረጋይ ሓጎስ ወዲ ሃዞሞ እዩ ሃዞሞ ከዓ ዓሰውርታ ብምሉኡ እዩ ማለት እዩ ዳርጋ ዝበዝሐ ኬድካ ሳብ በዓል ፎሮ ዘሎ ብገለ ብምሉኡ ዝከምዝታት ዓሰውርታት ጭቡ ጊሩ ዝፍለጠሉ ክስታይ ዝኮነሉ ማለት እዩ ሕጂ እቲ ቀንዲ እንታይ እዩ ኣነ ኣብ ናይ ትግርኛ ኣይኮነን ፀገም ክኸውን ኢለ ዝሓስብ ዓሰውርታ እንታይ እዩ ምስሳሆ ሕጂ ሳሆ ተለሚዱ ብጣዕሚ ከይዱ እዩ ፀኒ ሕጂ ሳሆ ኣለኩም ዶ ገለልካ ክትሓቶም ከለካ ኣነ ዓዲ እንግሊዝ ዝኣተ ኩሉስ ከባቢ 10 ገለ ዓመት ገይሩ ኣሎ ካብ ሽዑ ጀሚሩ ኣሎ ሳሆ ኮሚኒቲ ንስኻ ክፈልጦ ከዓ ዝተኩሉ ዘሎ ማለት እዩ ፈልጦ ድኣኒ ካብ ቀደም እዩ ዘሎ ሽከልና ሕጂ እንታይ እዩ ኣነ ከረድኦም ዝደሊ ከምቲ ሓውና ሳሆ የ ግን ኩልኩም ሕይሉ ኢና ዝበለ ከምኡ ዓይነት ርድኢት ክህልዎም ይፅበ ንሳሆ ማለት እዩ ቢኮዝ ከመይ ዝርድኦም መሲልካ ንዕኦም ከምቲ ኣልኣዛር ዝብሎ ነበረ ንሳሆ ንክትሃርም እንተኮንካ ኣከም ውድድር ኣይኮናን ዘለና ንሕና እቲ ንሃርም ገለ ክናርም ኣይ እንታይ ዳ እዩ ተሓቢኡ ከምዚ ዝተደጉለ ሓዊ ዝበሃል ምሻሎ ከምኡ ዓይነት ይፀኒሕ ተረዲሃልና ሕጂ ኩሉ ይፈልጡ እዮም ወላ ሳሆ ፈልጡዎ እዮም ሕጂ ምሳሆ ንሕና ክንቀራርብ ከለና ሳሆ ንሳሆ ወላ ዓሰወርታ ምሳሆ ክቀራርብ ከሎ ወዲ መኒኻ መኒኻ ካበይኻ ተባሂልካኻ ፋልጥ እዋ ተረዲሃልና ግድን ኢኻ ከምኡ ትበሃል ሕጂ ኣብዚ ሜዳ ይከኣሎ ኣብዚ ሚድያ ማለት እዩ ክትሓቶም ከለካ ካበይ ዓድካ ገለ ክትብል ከለካ ኣብ ትግርኛ እዘይ ሃገራዊ ገይሮም ወስጡ እወ ግድን ኢኻ ክትሓቶ ገፁ ከፊቱ ክዛረብ ክኽእል ኣለዎ ሰብኣይ ትበይ ተረዲሃልና ብልክዕ ይመፅእ ስነስርዓት ከዓ ገይሩ እታ ዘላቶ ሓሳብ ወካፍል ማለት ኣነ ዝኣምነላ ሕጂ ኣብቲ ናይ ትግርኛ ኣበይ ዓድካ ገፅካ ክፈት ገለ ክትብሎ ከለካ ክፈርሕ የብሉ ሰብ ገፁ ከፊቱ ኣከዝክንታዓት ሕጂ ትፋለጥ ኣለካ ማለት ብድሕሪ እቲ ራእይ ናትካን እቲ ዕላማ ናትካን ክንፅረልካ ክእል እዩ ረዲኢካኒ እዋእዋሕጂ እንታይ ኣነ ክብድ ክእል ኣብ ናይ ሳሆ ከዓ ከምዚ ዝኮነ ክስታይ ሕማቅ ክስምዖም ገለገለገለ ኣይደልን እየ ቢኮዝ ንሳቶም እንድሕርታ ናይ ብሓቂ ክብረት ሃልዩም ኣብ ናይ ሳሆ ኣብ ናይ ባዕሎም ኣብቲ ሓዎም ክብሪ ክህልዎም እዩ ማለት ረዲሃላ እንድሕር ርእሰ ተኣማንነት ሃልይካ ናይ ብሓቂ ኩሉ ነገራትካ ትፈልጥቲ ኮይንካ ክስታይ ኣይትኸውንን ኢኻ ከምዚ ሻቅሎት ኣይገብረልካ ኣይትሸቀልን ኢኻ ስለዚ ከዓ እዚ ናይ ዓሰውርታ ከዓ ንነዊሕ ግዜ ከምዚ ክስታይ ይኸውን ይመፁ ይጠፉ ገለ ምክንያቱ ብዓብ ከምዚ በልኩ ከዓ ክመፅእ ከሎ ዝባ ግንባር ዝሰርሕሉ ንክጠፍእ ንሱ ከዓ ፈልጥዮም ኣበይ ኣበይ ኣሉ ዓሰውርታ ዝበሃል ከመይ ዓነ ዝርኢ ክሳብ ክንደይ ዝኸደ እዩ ስለዚ ፈለጥዎ ግድን ክዳኸም ነይርዎ ማለት እዩ ሕጂ ግን ኩሉ ግዜ ይለዓል ኣሎ እቲ ክትለዓል ከለካ ግን መልእኽትካ እንታይ እዩ ሕጂ ኩሉ ነገር እንታይ እዩ ሰላማዊ እዩ ሰላም እዩ ዝደሊ ዘሎ ጀስ ግን ከምቲ ጠፊኡ ገለመለ የለን እንታይ እዩ ዝበሃል ኣይኮናን ኣለና ኩሉና ኤግዚስት ንገብር ኢና ረዳህላ
كلنا علنا كل بوتا علنا عصورتا قلنا داي عصورتا عصورتا إلكا كم سبر سخط حموي ترلنيها مهنياتو حطونا كاس ولا حدا كم زي قابز بخا زفلي سفلي حطو يكون ترلي هاني هاجروا يخا بزعب هاجر بتي حما نجر زدو بزعب تشني كلها أبو سخاس ها حدا هرجم زلها بتي مل لاي سدرا يخون كمال لنا خونتا بعبيها نسبة إتراها تي يلن يلن كل الله كم زعين الزرعي إلك حط نقرن كلها ها مليسو دمك أتي جبر نعي مالك بفوزتي في زري هم زي نيجاتيف عير يعني because ننويه عمتات جبنن أبزي أسي أبزي أخاتو كا إذا سهوز بحال تقام قاندي تقام قاس ولا عصورتاون عصورتاون كتب له تقولي خا قام قاعدي حجي إذا ساهوز بحال عصورتا بلو ساهو بلو حلو قانقاي قانقاي خاني ولدو يكونن إتو ما أو زلوو توم ساهو إنا زلو زلوو خاني خاو أو تأكيبن زلوو عنداتات ترنا فتات راح يقور زلوو أنا زفلت طرع زبحال اللوو دبر ميلا زبحال اللوو منفر زبحال اللوو إسوم كانين ناتوم ترنا في يقبرو خمسوهم سلذي كلن دحت ترزفو خاني إير ترعي أختمت كاو خليفنا وفتتكرن ياون بب خبابي ترنف ኤርትራያት መጽ ብልክ አነ ተቋንቋ ሻቢ አይሳ ሆይል ወንብር ተቋንቋውን አሳውርታውን ከሆነ ኸል ግን ከመጻዋዕካ አይ መራ አና ለቋንቋ ለካ መሲልካ ለምንታይታ ቋንቋ ከማን ተጠይሰልካ ከምዚ አብቲ ሰባት ምድን ጋር ስለተፈለ ተፈጥር ሳሆን ጋር ተዛረኩም ሲከመልኩም አሳውርታ ተቆን ሐደ ሳሆን ንባሉ ሳሆን ጎብሮ ዘቃለ አለው ነው ባል ተርዲሃላ ከመል ሳሆን ተባይሉ ክንደይ እንዳዩ ይዙ ዘኸይ ዘሎ ረጋን ሕጂ አብትነ ሐሰውርታ ግን ከምዚ እንዳታታ አይኮነን ተሸኪሙ ዘኸይ ዘሎ ካብ ሓደ አባ ሓጎዝ ወረደ ዘርሒ ጥርሙፊ ዘርሚ ዋ ሕጂ እቲ ናይ ሳሆ አማጻጻ ኸዓ ካልኦት ከዓ ብናቶም ስነ ሓሳብ ገልጾ ኩሉ ኣብ ኖ ዲፈንደንት ከምዚ ኦፈንስ ገብር የለኹም ሳሆ ከምዚ ናይ ትሕትና ይኮነን ገለ ይኮነን እንታይ ደኣ እዩ ናይ ባዕሎም ኣረኣያ ኣለዎ ሕጂ ሳሆ ከዓ እንታይ እዩ እቲ ብምሉእ ከምዝበልካየ ደሰሞ ክስታይ ገለ ብዙሓት ኣለዉ ሕጂ ንሳቶም ናይ ባዕሎም ኣባሓጎ እዩ ዘለዎ ሕጂ ሽዑ ነዚ ኩሉ ኣብ ሓደ ጠርኒፎ ማለት እዩ ሳሆ ዝብል ሂቡ ሕጂ ስለዚ ንሕና ከዓ ሳሆ ኣይኮንና ንብል ማለት እዩ ንሕና ዓሰውርታ ኢና ንዓቶም ክጥርንፎ ምኽእል ኸውን ክጥርንፎ ኣይክእሉ ንኾኑ ኣይደኑ ኣብቲ ናተይ ጉዳይ ግን ንሕና ዓሰውርታ ክንጥርነፍ ከለና ሲ ወላ ንትግርኛ ተጠቐስና ትግረ ተጠቐስና ኣብ ዓፋር ተኸልና ኣብ ብሌን ተኸልና ኣልኣዛር ብለካ ነ ካብ ዓሰውርታ ኣለና ንወደ ኢልካ ግን ሕጂ ከምዚ ከምዚ ክበካ ኢልካ ሕጂ እንታይ የረጋግጨልካ ኣለው ሕጂ እንታይ እዩ እዚ ነገር እዚ እቲ ናይ ዓሰውርታ ባህላ ከምዚ ክመፅእ ከሎ እቲ ፋሚሊ ትሪ ዝበሃል ምሻሎ ካበይ ተበጊስካ ናበይቲ ኩሉ ነገር ስፕሬድ ገይሩ ተቢሉ ማለት ደጎና ጭሁ ሕጂ ንሱ እዩ እቲ ናይ ዓሰር እኩብ እዩ ኦረዲ ተረዲሃላ ሕጂ ከምዚ ባዕልካ ፍሒርካ እንዳመንሽምገልልካ ተምፅ ኣይኮነ እጀስ እኩብ እዩ ግን ነቲ እኩብ ክተጥፎ ኢልካ ብዙሕ ግዜ ፅዒርካ እውን ክትዕወተሉ እዩ ትኽእልኒ ኢካ ንኦፍ ደደይ ክደክም ይኽእል እምበር ከምዚ ላዓል ፍሉጥ እዩ ሕጂ ተላዒሉ ግን ከምዚ ሃገር ክውንን ከምዚ ናይ ኣጋዜን ምሻለካ ነቲ ውፅኢካ ነቲ ከምኡ ይኮነን ጀስ ግን እቲ ፋሚሊ ከም ዘሎ እቲ ኣማፃፅ ትክስታይ ትሕብረተሰብ ኤርትራዊ እዩ ብዛዕባ ሃገር ኤርትራ ከዓ ዝሓምምን ዝጭነቕን ዝቃለስን ህዝቢ እዩ ኣብዚ ነገር እዚ ከዓ ጠጠው ዘይበለ ዘይዕረፈ ህዝቢ እዩ ስለዚ ታሪኩ ምንታይ እዩ ወላ ጠይትካ ተተሓዚቱ ወላ ብኩሉ ነገር ክምለስ ዝኽእል ነገር ስለዝኾነ ዘጨንቕ ኣይኮነን እነቶም ኣሕዋትና ሳሃ እውን ከምዚ ዝኾነ ክሕጎስሉ ዳ ይግብኦም ከኽብርዎ ክስታይ ክገብሩ ግብኦም ኣነ ብትግርኛ ኣይኮንኩን ሻቐል ወይ ካብ ብሌን ኣይኮንኩን ካብ ካልኦት ኣይኮንኩን ናተይሻቀሎት ማለት ምክንያቱ ሓደ ብነብሱ ክስታይ ንሕር ሃልዎ እምነት ንሕር ሃልዎ ትግርኛ ከም ትግርኛ ኣሎ እጂ ክስታይ ዘጨንቆ ነገርስ ኣይኮነን ንዓይማ ረዲሃላ ሕጂ ኣበይ እቲ ቀንዲ ክስታይ ክኾን ዝኽእል ሳሆ ዓሰውርታ ንኢልካ ምስ መፅሓ ኣብኡ ገለ ቁሩብ ነገር ሚስ ኣንደርስታንዲንግ ከምዚ ጌጋ ረዲኢት ንኸይህልዎም ንሕኦም እየ ተብርሃሎም ዝደሊ እምበር
ትግርኛ ወይ ሕብረተሰብ ትግርኛ ከምዚ ገሌልካ ክተረድኦ ቀስ እናበለ በዓሉ ክርዶ እዩ ቢኮዝ ጎነፅ ኣይኮነን እዚ ገለ ኣይኮነን ጃስ እንታይ እዩ እቲ ፋሚሊ ዝበሃል ከምዚ ዓይነት ታሪክ ዘለዎ ሲክጠፍ ስለዘይግብኦ ንስ ካልእ ኣይኮነ እንዳተንቀሳቂስካ ዘ ነርካ ኣብቲ ፌስቲቫል ከ ኣኖ ኣብ ለንደን እየ ዘለኹ ኣይተንቀሳቀስኩም ክገርመካ እሞ ናይ ለንደን ክህሉ ከለኩ ዓድሙና ኢኹም እዎ እንድሕር ሃልዩ ሳጃ ክነግረካ ኢና ካል ሓወይ እንድሕርና ፌስቲቫል ዕጎስ ኢና ድኾነት ስድራ ቤት ናይ ኤርትራ ክትኽጥርነፍ ከላ ሓይሊ እዩ ኣሽምካ እዩ ዝዋጋ ዝኸፈለ ሕብረተሰብ ኣብ ኩሉ ሰውራ ኤርትራ ኣብ ኩሉ ከተማታት ኣብ ኩሉ ህዝቢ ዝርከብ እንደፈራ ከድካ ትረኽቦ ስመራ ከድካ ትረኽቦ ከረን ከድካ ትረኽቦ ከምዚ ዓይነት ሕብረተሰብ ኣይኮነን ዋላ እታ ጫፍ ዘላ ዓዲ ኹናማዳ ዓዲናራ ክጥርነፉን ረብሓ ኢነ እዛ ሃገር እዚኣ ስለዚ በዚ ሓጎስና ንገልፅ ፅባሕ ንጎ ከመይ ንሰርዖ ብኤርትራ ከዓኒ ንባይቶ ምልከት ዓድና ምሳእተና ብራቦ ንሳ ሕጂ ኣብቲ ባይቶ ከመይ ገይሩ ክሳእቲ ምጥርናፍ ሕጂ እቲ ህዝቢ ከም ዘሎ እንድሕር ደኣ ውክልና ይመፅእ ንድሕር ሃልዩ ኣቦፁ ንድሕር ደኣ ሃልዩ ኣለኹም ንድሕር ደኣ ኣለካ ሃልዩ ከምዚ ዝዓንተ ወይ ዝጠቐስካዮ ናይ ሸክ ኢብራሂም ናይ ዶክተር ኢብራሂም ኣሎ ኣትሊስት ዝሰብ እዚ ከማንሲ ሓደ ከም ወኪል ክኸውን ይኽእል ኢና ኣሎ ሕጂ ካብ የለኻን ክትበሃል ኣለካ ክትበሃል ከላ እቲ ዝበለፀ ማለት እዩ ረዲሃልና እዚ ሓይ ጥራሕ ዘይኮነ ሲ ኣለኹ ክትብል ከለካ ሕጂ ከኣሎ ካብ ሰራየ ሰብ ቁሩብ ክልታ ይገብር ረዲሃልናኻ ካብ የለኹን ግን ጠቕላላ ጌጋ እንደገና እቲ ኣለኹ ኢልካ ክሰርሓሉ ከለካ ከዓ እቲ ሰራርሓኻ ሰባት ክዕምፅ ክኾነ የብሉን ኣብቲ ልዕሊ ምሳኻ ዘለዎ ሃገራዊ ስምዒ ዝስምዖ ከዓ ጎነፅ ክኾነ የብሉን ጀስ እቲ ናትካ ሓሳባት ከመይ ስማዓካ ግን ሸር ምግባር ግን ደቂ ሰባት ከምቲ መልክዕና ዝተፈላለየ ሓሳብ ከዓ ስለ ዘለና ካብ ኩሉ ዓይነት ክሰምዖ ከለኹ ኣነ ደስ ዝብለኒ ኣብ ሕጂ ደው ኢለ ክዛረባ ባኒ ነሩ ሓሳብ ክሰምዖ ባኒ ግዜ እዩ ግናካብቲ ንስኻ ከምዚ ኢልካ ክስታ ክትገብሩ ከለካ ኣነ ኣሮንሲኢት ከምዚ ነጋቲቭ ኮይኑ ስማዓኒን እዩ ጀስ ግን ነቲ ካልእ ሰብ መልእኽቲ እዩ ከምዚ ብኩሉ ዓይነት ይጥርነፍ እዩ ሰብ ስለዚ ኣብቲ ኣሉታዊ ነገር ኮይኑ ክስምዖ የብሉን ኣውንታዊ ምኳኑ ክፈልጥሎ ጉድኣት ዘምፅእ ኣይኮነን እንትርፎ ንፅቡቅ ነገር ማለት እዩ ብኡ ይርድእን ንዓይ ማለት እዩ ስለዚሳይ መሲልካ እዚኣ ዝሮሞ ሃገርካ ዝበሃላላ ደርፊ ናይ መንሽሙ ዕባጋብር ዝሮሞ ሃገርካ ጠምተዓዘባ ዝበሃል ሕጂ ህዝቢ ኤርትራ ደይፈልጦ ከዓ ብዙሕ ኣሎ ኣበይ መን ኣሎ እንታይ ይገብር ኣሎ ሕጂ ንሕና ከዓ ዳርጋ ዝሮሞ ሃገርካ ኩሉ ከባቢታት ክጥርነፍ ከሎ ኣገዳሲ ዝበሃል ነዚ ህዝቢ ዝነቕርበሉ ይፋለጥ ማለት እዩ ዝያዳ ምፍላጥ ዋላት ፍሬንድ ሽብ ኣብ ፌስቡክ ሱዳናውያን ክደፍዎም ኢትዮጵያውያን ክደፍዎም ነንሕድሕድና መጀመርያ ስድራና ፍሬንድስ ንግበሮም ደቂ ዓድና ፍሬንድስ ንግበሮም ደቂ ብሄርና ፍሬንድስ ንግበሮም ብዛዕባ ኤርትራ ንሕሰብ ናብ ኤርትራ ክንኣቱን ክንከብር ተኮይንና ማለት እዩ ስለዚ ኣብዚኣ እታ ዕላማ ናይ ናተይ ማለት እዩ እዎ ነኖ እንታይ መሲልካ ይከኣልካ ወይ ከምዚ ንስኻ ተኸሮ ዘለካ ኩሉ ሰብ ከምኡ ገይሩ ድሕር ደኣ ከይዱ እጂ ኣረኑ ናብ ካልእ ፖለቲካ ሒዘካ ኮስተካ የደልን እየ ቢካስ ጅስ ኣባ ሰለብሬሽን ናይቲ ዓሰውርታ ከመይከዓ ስምዒት ኣለዎም ናይ ካልኦት ድምፂ ክሰምዓሉ ዝግባአኒ ግዜ ስለዝኾነ ብዙሕ ናብቲ ካልእ ግዜ ዓይነት ፖለቲካ ሒዘካ ከይዳ የደልን እየ እዚ ንስኻት መድራኽ ከፊትካ ኣለካ እቲ ሓሳብ ዘለዎ ኣጋዝያን ድዩ ትግራይ ትግርኒ ድዩ ወዲሰራይ ድዩ ሓማሳይን እዩ ካሽዋርካ ድዩ ደንካልያ ድዩ ዝኾነ ሓሳቡ ክህብ ከሉ ከዓ በዕላነ ከመይ ዓይነት ኣረኣያ ኣለዎ ክንፈልጥ ከዓ ደስ ዝብለና ማለት እዩ ኣብቲ ሃገራዊ ግን ሃገራውያን ስለዝኮንና ጥራሕ ኢና ክስታይ ንገብር ዘለና ማለት እዩ እንዳበልኩ ተንኪ ከኣሎ እቲ ናትካ ሳፖርት ኣዶንሲወልካምወይናተይኣሳነና እንታይ ኣ ሹም ባራ ኢልካያ እዛ ክስታይ ከመይ እያ እታ ሹም ከምኣ ድያ ወዲ ሹም ማለት እዩ ኦኬ ወዲ ሹም ሓደ በን መቃሎ ንድዒ እንታይ ኢሉ ስባር መሲልካ ወዲ ሹም ዓጋመ ኢሉ ኒክንም ሒዙ መፂ ተረዲሃንላ
علي شوم شوم بزح حزلاتكم زا شوم بزح حزلاتكم هو كابكم شوم مالت كان زي شم نهبي مش على هو شم نهبي هو حجي كوميونيتي شم اندحر هالي ونتي صدر ارنفيو تزلو شما قلتات بينو كا هين مهين يبهالو تأخذ ولو ده بتجرني على حري تي وساني قال ما كان تبا كان تبا إذا بهال كان زخم أي مالتي نعدد كان كان تبا رجعنا لها عجي قدم عينة عكايدا كوموني روما بوتاتنا مالتي تسابع الفازري قال نات محل على بق كولادنا ولاد غي عجي تي كان تبا عدي بعبي وخون ولا كله ماله حج نسجن كم حدا حلف نتوسيدو نتو قداي أدرس جبرو مالي تي عوشت عادي بزخونة خطر إزي أبا حجي خاسيات نازلة شو ما يتبولو كنتي ما يتبولو عبا عادي يتبولي ليش عبيا أتو مزبالي ولا أبا عالكرن يروم شو مزبهالو نت حبرة تسب زطرنوهو أب كله ولا أبا عالسحلة اللو كنتي ما زبهالو نزيهم كلهم كم زي الرأي يقيروهم ما راح يدي يقول لهزبه خاخو ليش عن تايد خوون فحي دبل سلزن إحنا خات إتي نناتو سلطانو خملس ود باشا زنبره باشا كم دا باشا باشا خنهبينا كم دا خنتيبا خنتيبا خنهبينا كم دا بحر نقاس بحر نقاس كله خبابي وخطر نفك خلال له مالتي كم دي إبراهيم سراج تقبره زلو دكتور سي ناي شوم سراح يتسرح زلو ناي مراحي ناي أبو سراح يسرح زلو كم دا عين السب باشا تهلكايو حبرة السب ترنف هالو مالتي سلازي أبوتاتنا يشلومون يروم يحقزون يروم نايتو خمز بعد حبرة السب ترنف سب كاني بزح نقرات قبرني يروم نسخة يحلوهم نيرو نحنا قن حلاوي سينا قاساس سينا إزس لسترفة بزنا كوميدي سنا حساب مالتي عبيت عدي تتفيهم تودي على عدي زمكر يلا زمعدي يلا سلذي إن شاء الله ودي شوم كأخا شوم كتكون الله خات أسفان قبر أرنفهم كم تحت جمر كم قلها ها جاي قال حوي هذا كا تي كستايد أيمبر تي ترنافة تي ديمقراطية إكسبرس إن ده تي إكسرسايس إن ده تقول طوين كا بزح كمو شيم قال فمان عشان يكون عندنا كده لخر كيد لخر أيضا بزح ناي كمو كم جس كن تزنابرة كم زلنا نفقطن كم زنابرة نفقط كستايد مجباري كالعجين أتزبل كأي أيضا نظهر جهنا خفوني ويوسي. but thank you بتعمي عني لي. نسأنا نسأكوا حجكم مرح مسرع مرح جانتا كورنيل زبلم زلوا خلوا تهدر وزلوا كانوا سمك يوم تم مرح دي. جن زيوم نخينا ترحم دمروحو. أتي سيفيك محدرا أفريسو وتهدرا ومحدرا جن بتعمي حيل له كورنيل دبارالو قلش زغلوا دوا تهدرا ومحدراتات بزوباتات ببرجيتات نحدا سوف تحط غلا خادمي. كل تعامل زاو راجع خيجمرنا خلنا كل اللي يخلو انداخن داي نيركا انداخن داي نيركا تراحي نيرو تي خستاي تسب كله حسابه وتهدراوي تغير نيرو حجي قن ترسعو تنداخن داي ترسعو ساواخن داي زوريا ترسعو انا ازا عدي ازا بيهيري ازا ام صدراي لو مخمزيلنا بزعبا عساورتاخ نزارب بزعبا عمر عساورك نزارب سي نايلومي معرخن داي تسب معبيلو خمزولو ناب مننتو تمريزو خمزولو يزرد داكا لذي أنا ما نقرون أيكون نسرح خش اللي مخا قبوي. تاكل تاكل اللي كارب. I agree with you. عندك أنا ها عندك هرجيز اللي كا أرب سبات فليز ولا حساب زوم كا عندك هرب عبد اللي كان كاب نوعل. هو عمر عصور ما تقدر لا جيم كم زخار وتقواتنا ها تكرمنيا قال قال سين حتى حسابات اليوم كا maybe فيتي لون كا زبالتي ما لكن نقرأ محرج جاي. alright go me. عمر عاصر اللي تخوينه خبئي قالوا تنقربوا بنا بعدنا خنزارة بنا سيقين يا بلنا عمر عاصر اللي تعني حمس داني كميز ترنافقهم بفلها يفتي ترنافز نوركم علامان اي ترنافين تايو من اللي لايديو تلالي خاخي مرقصيكم بزعبا ايرتراكو اي نتقرات ارنينا مچارشو خو افتت ارنافه مستن کالوت انداتات نای ساهودیو مستن تگرینیا دیو مس بلین دیو مس اوراجهات ایرترا دیو بزعبا فدراوی ایرترا دیو مس عفار زلنا زمدنا کمیو مترناف سالو تترنیف کان ابی گزکای هدی مردخ بنا زخل انت متیو متعم صبو نیرو محمد ادم محمد ادم بکال سلیمان ابراهیم
افريكا هتلر كا حراي سلام سلام مرحبا سلام كيف حالك سوري اب تا كاميرا بزح بروح تايكونتين بزغني كامل لها بتعم تصبو سلامينا كامل لها بتعم تصبو قالوا بزغني بزح اني فالتنا لو تقرينا ها قرب تحصلني كترد اني تسفي يقبر الراي ابزي نشتري طلعتني الساعه انت يا عجي انت موتي ارئستها نيا فيستيفال لي عصرتها خمين يريدي هو فيستيفال يا ساورتا حزب حبرت السبع ساورتا مكابوم فيستيفال كم زمكبارهم انتي تسمعكم ايرترايان انتي رؤيتكم اوكي طبق طبق بتعم طبق طبق تحساب يا انا مجمرتا انا ودي ساوي دحرقو بزعباني فيستيفال يا ساورتا دحرمت اخها بتعمي نحقس طبقيو جن انا كم علي مالتيو ولا نيسا هو فيستيفال اي امنن ولا ني اسرتا فيستيفال اي امنن ولا ني تجرينا فيستيفال اي امنن ولا ني تجرا فيستيفال اي امنن مالت سلام انت هذه حرلك كصاوت اطرا دي حردليه عبد ولا اب غزا يوتيوب كافيتك صاوت خليه اب فيستيفال بينهم زوق بزعبا ايرترا زوكن نغر كمصو كوغابرو سلي زي خلو اي امنين اذا كنغرا كيفتو مالج حجي بزعبا عرب دي حر تزاربهم افتا فيستيفال بينهم عرب اسورتا تمسي عرب بينا يلان مستقري مستقرينيا مصاهو تسمامي عيا تمتنبر بينا كندي سفري كي تمتو كي تقبر اي تخلينيا كموين نيساهو فيستيفال ولا حسيبو كمتو اي كلينيو ولا تجرينا كموين بينهم حاسبهم كمتو سلي زي كلو اي امنين يا مجمر تازا تواتايو ناي فيستيبال مالت تواتايو اي امنين يا زا فانت اللكا صبا اوكي كاليتي سب مسل كيقبر كتاوت كعلل لناتو كيقبر مسليو نمبر وان سلام انت دي حللكا مسل اللو انا حجا انا كام علي مسابيتي مصدقية أبزي بقي حاردة كتصاوت كحدر مثال ألاني كموين أصورتا فيستيبال كتقبر كتصاوت كتعلل مثال ألوا صاهو كموين تقرينا كموين تقرى كموين بزعبا إرتريا بزعبا عرب بزعبا إزي ناي إرتريا قدية دي حرمتيو أصورتا بينا كندس إفري كتقبر جن انتاي لكن يقبر لنا هذه حرقلك يكون حرب يكون هو تقرين مسلم يكون أصرت يكون تقرين يكون حاد وكينا بزاوة عرب دينا يكون نبيل ويزوكون يكون بحسب دي حرقرنا كلت لنا جين ببين لنا عرب كنمتو حجي أبزي بزوحات سبات إتي ناي فيستيفال ناي ساهو ناي أصورتا فيستيفال بزعبا عرب قالي سمعي مثلاني جين أصورتا سمعني سباتيهم رؤيتو زوبوزو اللو عرب دو زوبوزو اللو مبر إزيهم عساورتا عرب أيبولو ولا بزعبا إيرتا خمانا يتزاربون تراح نحنا نترنف هذا تترنفنا كن اللالي إهين مهين كن بهال بهلنا خينات في بهلخا محلاو كمان كان نقريو تبو نقريو بيتسبنا خنفلت من يوم دك عمر عساوركم فلت انا تاكبنا يميلهم مبر نسومن ايرترا بعنا هنا احنا هنا يقولون ايرترا تقوينمو كلاتنا هنكبلنا زين هاي كلاتنا سراعي اوكي بتعمي تصبوق جن اتا حسابهم بتعمي يفطي سلمي تاج حر الكانه ابوي دكاي كفلت دي حركينه جد دنيا فيستيفال نيساوك يكبر وصوم لي اسورتا فيستيفال كي قبرو مثل اللهم انا همان مثل لني انت الكا كم زيركا زبلني يبلن صاحو انت غيرو فيستيفال غيرو زبلني يلن تجرينا كموين اربعه نتبي بزوخارجن انا ابزي كوبلي دا انت كوبلي دا لي يقال حو ايتوم بزوحات ابلايف توتو حجا انا نعها يريكا كموين احواتنا ود افريقادو غلي غلي بزوحات سبات توصمو
ثلاثه نجر قدفو اتي بزعبا ايرترا كيتزاربو دي حركونكم ثلاثه نجر كيتقدفو لكم كا اسو انتي دي حرلكا الساعه سلام كيتمطو انداد لها تاريخنا اسورتا كله تاريخنا تيغرينا كله تاريخنا ساهوكو ازي كمسات كيتعرفالو تاريخ اسورتا ساهو تيغرينا كله تاريخ الله زكله قبيله تاريخ الله كاب حنتي حنتي تحايشن فصو اسورتا تاريخ اسورتا تاريخ تاريخ كو بعلي سيف تنقر انا ناي سرايا خنكب كلنا بزعبا سراينا ريخا يو تاخي بازبره ناي بيتودد سئلي سقيلنا بزعبا سراينا بزعبا حقنا انا نزارب سبع علو ماتي ندحر زي تزاريبو انا اي زارب الكاني نعخا انا نتقرا اي زارب ولني انا ناتي تزارب ازي يوم كان اتوم يوم تزارب نيرم او سئلي نيرو احمد ناصر نيرو ابوهم عمر عساور نيرو ننات كاخا تزارب سلازي ناتوم تزاريبهم انا ناتي زارب سخانات كا تزارب بزعبا ايرتراغن كلاتنا كنبل علينا مالت ازي يترف بزعبا ساحل تراح كنزارب تخوي نقن جيجا ناي ساحل تا عبسلنا ازي ازي يترف استغا حجي حتى لنا عخا مالت حجي انا بزعبا تاريخ ناتي مساخة تزاربه ناي ساهو تاريخ ابوي تاريخ علني اليه ابزي قطره مساخة حادره حادر اصرطاوي كموين ناي ابو تاريخ حزو متيو نحادة تقرأ نأبو تاريخ حزو ماتيو كما عينت فتح لنا متحجيني إرترا كما عينت فتح نلاليو بيتا سيبندينا خلنا إرترا كوحيكي ترنيفاتنا لا تحانتيسا لا نحنا خلاتنا ترنيفاتنا لا نفلت من يوم عساورتا نفلت من يوم ساهو نفلت من يوم تقرأ نفلت نفلت إذا مفلات صبوغيو نفلت دحرايكا أب إرترا قا نحبيرنا نسرح ولا حانتيسا قام يقولون اوكي صبغ صبغ بتاع عم صبغ بتاع عم صبغين ابزي سغا نحاد انت الكات انخا اسكي اسورتا تاكبهم قالو اسقوم كي تاكبكم دو الكا حدد كيوم من حاده نساو معناتو حجي زي انت تقام قالو ياكبو اي اكبو تقام قالو انت كامي تحطو خامر دعبي عطني شعور انا خمزت في امو دولو ببزح سدت ابي ارترا زلو قفعي سدت فحيلهم دولو اندحر تاكبهم نعاي حيلي يخونني منياتو ارترا صلا امصالو ويانا ترنف في لحد حيل له 10 تقلت مليون حزبي حجي نزيهم ما انت لا يقول لهم نمبر كمتنا هاي لسلاسه تاكلنا زيت فانايو حجي خاني ساو خطرنا في دلخو ساو عند ترنفهم بتعم يدعقس ندعرف حيلهم كن اي حقوس تقرا خاهم تقرا هو تقرا خا خطرنا في يدلي كنا ما خطرنا في دلي كل نحت ترنف حيلي مالتي يا بتعم تبغى الله ثانك يو حبيبي كل سبك اكبر نن نعطي فيستيفال شجل زبها لين جن باباينا عرب كنا مصودو اذا حسابات بزعبايره تراك نزارب كلنا اصرت حنت تجبرنا بينا صاو حنت تجبرنا تجرينا حنت تجبرنا كل حاجة كنو خونا لنا كالي ديلايو زكون سب مثل الله كسعس كترت مثل الله ثانك يو حبيبي ثانك يو مرحبا حويناتي يغني لنا حسابي بينو زغورو نغير يلن نحنا خمت كل ولا في بيت مخرو راجا سراي ولا بينو سراين ارترا عيد حناني بينو كل بينو تغرن ارترا عيد حناني كل ندحر تاكيبو كن كل باب خبابي ندحر ترني فوكن صلال نغبر ني حبار ما راح تنمص تماري صوم تماري صوم قليل خون مالتي شعوب حبار كان ارترا ندحنا مالتي تالكي دالي كي غاري تغون سمع صبغي بتعمي انت يري تغون فيستيفالنا يا ساورتا سلام حبيبني كالو اهلا وسهلا الخبر الحمد لله قلت لي كل يوم بتجيب لك موضوع كده ومشاهداتك ترفع عاليه ايوه مواضيع حساسه معنا مواضيع فيها فايده يعني والله قبل كنت عندي زمن شوية كده لكن حظي ماني ضيق احاول اخش في المفيد كده يعني ما في مشكلة يا انت قال له مسلك يكالو I don't know تسبسي انت مصائي ايرتراسي كما يدلي هذا الله يرد عني انت مصائي ايرتراسي كما يكون الله نعي حتى ندعو الكوينو متعيتي إرترا كله تنا إرترا حبري
كله تبهيرات كله تهيمانوتات كله تنداتات بسلام تفاقيرو أما مريتو بسلام تفاقيرو بهير زدل بهير سدرا السخن حسوا له سبايتو دوسناي جن كله بتي أبي إرترا توريدو زبهال كله جبرتو خون ساهو خون كناما خون نارا خون تغرينيا خون بسلام زنبر الله أبعادو مريت كناما دورسة تغرينيا تلي خوات مريت تغرينيا دورسة تغرت اللي خوات بمعرنت كله بوبوتو خم اللس أبعادو خاب سلام كنبر نزي سرعتنا مقيار كاني كله خاب تحتي نحنا ارنافي خاب سدرا بيتي جمري خاب سدرا جميرو نلعلي زغيت ارنافي إزي عدنا خطوانا إيو نبلا لنا كم زعينت ارنافتات كن رأخلنا خاء نحقوس مالتي يا صباح الله حجي انتا لهم بزعبا نايزا أصورتان جو سبز الزهر بزلوسي أصورتانكو لوم يكونتن مزيع مالتي أصورتان كاب قدم زي صنحتن زي نبرتن يا مالتي رلي حان لها حجي يكألو زي نعاخاسي من يكألو زبل يعني اسم شم كاسي ماني عاقل زبالك بحس الزبال أنا شمي أبوي يبني عند حرفتي يحزوت زي فتي خابي تفرد غير غيره عند أنا قبول لني نعاي أنا دي شم كان عاقل زبالك ويس السخاء أنا عايز أنا سكو الشعر تبدأ لنا معلي أنا يبع علي دفولت شمي أنا يبع علي بس أوكي أنا حجسي نعاقاسي ناتكا ايدنتيتيسيك هباكا ايكين أنا سي تالكسي أنا نفسي سي كلا لي كذا أنا كوشي قبل كذا لأن بس سخي كم كان سخي ما كم كان هم نعيتي كوشي أخت بلان تخل حكي ترى ده هنلا حجي تيس أجمع زلو إزية أنا سي أنا فور إكزامبل حجي تالكسي أصورته يعني ترى ده هنلا هو ما ننسب نعيك لوت أنا زخل سبسي يلا فور إكزامبل حجي تاريخنا أصورته خمي مسي ويكون كان أتون تايني روي قد إذا نتوم ناي تاريخ ترى إنك دفع مالتي جين أنا حجسي تقليد الزالم تقليد الزالم على تيجين أصور تايت اللي هان لنا yes. حجسي زقر مكا تي only اتنسك أو إرترا نخالي سبسي أكسبت زقر برسي أصور تايت راي أصور تايت حجسي أب متاحت اللو أب كباشا اللو أب ساحل مسيحة اللو أب عفر اللو بزي تحت ناي بالكاول أب كل يزو اللو فاللي هان لنا أصور تايت أب تقريني اللو أب بلين اللو أب تقدر تزاره بالله، أب سهود تزاره بالله، أب عفر تزاره بالله، أب كله يمزله. هو. إتى only إتني سكابي رفع. نخاد سب accept زقبل أصور كتراي. yes. حجسي I don't know تسبس إنتاجك أنا أقول له بزعب أصور تاسي أصور تاني حلا لك أنا سي you have just to accept me accept ترى accept تدي أنا أصور تاني لك أصور كتراي توديه خالي خالي كتمنى أي قبعة كان عا ترى دي هانلا. أنا سامع إستك أنا غصب كان أبغى يلن مبزحت وتعبتين. ترنا على إيرترا عند سلة تليو بزعبات ترنا في يسأل أقول له نا إيرترا ده يكون ولا له مبرد هيك أنا غيلن كبوليو نلعب جزء أم تحيم تحيم تقول له اليوم كأدي تزاربه نحنا هم فلت أي نغلينا إذا أبغى جزء تزاربه كن مبزحتهم حقو سات يوم بفلا يتم دليل فتحي تم فتحه يعني. يا صور تليفون ناتوني قني عصر لهم أنت ده أنا هادك أنصار ناي كالي أنصار حتى بقيس كاسي. يا اوف كورس صحاون نفسها تكلاخلها اذا خالو حتوي صحا جن يكالو انسي ودي شرايه انسي يكالو انت حل كانسي بس اكسبت غير كالنا خالص ولا حنت ترقم زلو نقل سي ايكون مال يس بتسبكين حجنا ايرفلان اي ايرفلان كنا قلت لك انا ايرفلان صقم انت هلا انا مصليك بتي شعبيه انا حنقولهم حنقولنا ديزاين زغوروسي جست بو انا خيزلن ترى دي هنلا حنت بيت مرتي حنت قال حنت غازيطه حنت حدث إرثلا حنت تي في جس خبز خطوات قبل كان خبز جرانيس خطوات قبل كان إذا يخان عنها سينا نودس بزعبة مشلو كم زي حتت بزعبة منته كم زي زغرب بزعبة بزخون نقر إيفن ولا أبدأ جواز إخالهم نحد إرثلا وش بزعبة مشلو مثلا كإزارة من إرثلا فلت هم إزارة ونعم إذا خا أمني يس إذا خا ديزاين كافتي ناتنا التعابي خون خل ودي ما كافتي سرعة نتسبح نقوله ديزاين جرو ترى دي هنلا حجس بزعم منك انت هذا حفر لك بزعم منك اخذ زي يا اخي انا سكاب غوريلا عليتي نحل لك كاسي از اوكي زين عيك ممكن عدنا ردي هنا لا انت سب حجسي انا حجي هذا كاب عليت اصورته بيت سب لني اب سهود الزاربو بيت سب لني تقدر الزاربو بيت سب لني حدار الزاربو بيت سب لني تقنيات الزاربو ردي هنا لا بيت سب اب كل بيت سب يزلنا
انهم كلهم يخبروهم يعني ترى دي هم كلهم يخبروهم يعني يس يك قالوا جناتي انصار حتى بجسكا يا اوف كورس نفسي يمكن لا خلي اذا خالي حطي حجي نتسب حتى اني فكا انت اخوني سمع عود مسلك انت خالي اتاك تقبر رز الله اخوني سمع ويز اوت اني ايفيدنس دي بيقولوا عليك جست عند حتى اني فكا لهم كوفي قال حد بوتا بك اتا كمنا شعبيه شعبيه اكو عند الحموش سبات تاكيب كاسي كوفي الكاس بحنس ادما تقبر لهم يقولوا اذا خا حنقولهم بخم اوتو شرحي انت حزب واحد قال لها إذا بزعب هذه تقرأي تقنية زبر زلو أنا كو تعمل زغير من هذا سب سي نتي تقرأي تقنية وسب أنصار خوني بلو تقرأي أنا حد السخاء يكألو تقرأي نحر الكهان نسي إذا أوكي نعين تعمل كنن تقرأي جين مس إرطاق حوشا أنس نحنا تقرأي بحانس أخون نفس حد عدهم قبلنا تلكاني يا أوف كورس أو ساعة زي أنس خلوهم كم لك ناس إذا خالد حطي جين السون مسل كاي السون كم أختي بلو ناتك مسلي سب عجيب زعاب مسل كزارب سب دلائك كزارب مسلي نتي ناتك أيديولوجيا وين نتي ناتك أتحسب أنا خاء نعون كنصقون وين ما خدوا قفل إزون ناتي مسلي ردي هان الله حجي سي عن كويس حدا على زار زبها نيرو على زار سي من كويني إيو بزعاب أصوت صح أصوت كان دحركونك كتكون دلها أصوت كان دحركا ويأكسب ما كون كخاص راجين حبيبي نعين تلكسي عصورته يكون كان كتب لني حجسي كان بعد ابراهيم سراجسي دكتور ابراهيم سراجسي عند حال عدي اتيوم ازي يوم سي كسخن قبل ما لنا نو ابراهيم سراجي يكونن ناتك حنقولي مجمل يا سغا مش حنقول ناتك اصر يومو اوكي يو هاف تو فايت مثل ناتك مايند سي قال سي قبل مو نتب حنقول كازولو اصري خامو شعب صح ما نخص صراحة حبيب بلينا على زر بلينا حق إله بلينا عند هالكوين بلينا حق إله بلينا يقول لي خلاص حسورت على لقنا حسوتي مثلاً سيل خزارة بدلين بر لا نزين عيم الكتاب أنا خاني حسورت خمسة لاور آمينيو يقول لي خايلو حسورت هذا بحال دم كم زل الله زهق رزقها بحد وقنا كأي أمن سلز ربوط حواسي إبراهيم سراج عند خاطو خوينو كحواتو ترني فيه ذاتو من يدفرو بين حجز مرات التخيد يس شعبيان دحر تغبي لهم دحر هزبوت الرفاة يقول من يدفره من كزاره بخل سب سبعم لحت أبيك وزدفره سبيلا يكالو انتهي لو مسلكة تتسأقم أب إرقى اتي هزبي ولا خاب نشطح عبو شعبيان دي قبره وديزاين الزب كم يقل كخم تفرح كم يقل كترأي كم ديك الزارب كم يقل كترأي كم يقل لهم أنا إذا قرر مكان مجمّر يا جزيرة، خب السودان تولد عبي، نيرفع مسؤول كله، إرفع أتوك بالكل، أنا مجمّر يا جزيرة، تسن بتسنة ياتي، آه، مس بوليس، مس تناي بوليس، تقالتي إنه، مسهم تقالتي سي تبع إسلام عادت. واه. توم كلهم فاميلا أو إنه بروسي، كفتهم أوش عدد عبي، كم يقولكم مس بوليس تكاسم؟ بيكوز أنا بخم مسألة كحتى عبي، بوليس نافر حقكم يكون عبي أنا، ردي هان الله. حجي نيت 7 تايمز يقولوا مسلكه كم يقال كذا زعما مسلك خمسه يتحدد كم يقال كاس خط راي انتم انت زمل ابحان انت ذهبوا خط راي كم اكسبت يقال كاس كم تقيد معك يس yes. حجي انا بتعمل زقاد سمبل نغريكو هذا سبسي الشخص يقالوا سي نعيت لك عساورت يكون كان وي اخا كتب لنا سي هو اري واريو اي دونت لايك ماني ناتي وكيل قال كاس بزعما شميت لك شميت كنت لك انا زلالك انا تلك ان عاخا شميت زبك توديا شمكاسي نو نو زي شمكاسي طعمه يكون زي شمكاسي قوي يبلون كتب لنا اياها اسمع اخي ملكتنا حبيبي ولا منقست غير ما انا ملكتني بعلى خا اخذت سنه انت اخوي نو شعبي انت اجي مسلك انت حنقول اشيرو ابز خذ غيدو كم زي سياس قدم زي بلاسي كعسوس ما ندق حريمات ملاسي لك قام اكو قلهم حقو يخا كعسوس ما ندق حريم ابز خطكم كتكم سي اوريدي سي عصيكم الله قام اكو لهم تسب وحنقول حنقول جين تقرا انت بلو خمس لك حنت مسلا لا بتقول يتحمرقت يقرب له يتحمرقت يقرب خليها تنصاط يعني فهمت علي وكنت تنصاط يعني في النهايه حتروب يعني فالسوطانه ما نرفض السوطانه حلوه كويسه يعني رضي هان الله سو يا سو خالي حنت نقل كانيش الاخي حد بايتون بيزي غرب مس قال عده قال لهم بزعبا عرب كاسبيش انه كوينو عربي ندلنا عربي ندلنا حبيبي انا تلك عربي دخل زارب انجليش دخل زارب فرنسي دخل زارب اوكي اذا عايز ملكت انا ردي هان الله اذا كنت عايز ملكت انا تقني هذا دخل زارب اذا كنت عايز ملكت انا بس عربي دخل خاني اخ اذا حق ملكتك حبيبي ام حري هذا دخل زارب عفر دخل زارب اذا كنت عايز ملكت ردي هان الله اكو عجي ترى انا اونلي تقني هذا زارب كانس اذا كنت عايز ملكت انا قال ملكت قال انت الشاب زعيف انا قال له كنديو حبر تسب لهم ابي ارفع عرب الزارب كنديو ينو ذات اتخذت فلطه يقالوا كنديو تحبر تسب لهم
عرب تزارب أبدأ جزله كندي مليون زخون عرب تزارب تفضلوا كندي اللي حبرت سب لومي أب على هجرات عرب زلوا إرخاء كالي قنقا زي فلت قول العرب كندي مليون اللي أوش السودان هزبي إرخاص كالي قنقا زي فلت عرب زارب إذا خم ودو قبلهم كأماني تفضل ده شعبي يا أوتيوهم عدو إزاكتي قنقا شعوتها ماهير وبعينة قنقا بزح قنقا أنا إزاي قنقا إزاي قنقا سدرا بيت أنا دكي بيت مرتاد كخفات ندي بإرترا بمرج أمتهم فاميلي تأكيبهم زوازحة ناي عرب تدليا ما فناي عرب يأتوه ناي تقرنيا تدليا ما بناي تقرنيا أتوه ناي ساو تدليا ما بناي ساو أتوه ناي تقرأ تدليا مكمو أبناي إنجليش تدليا مكمو فرانس تدليا مكمو أتي بيت مرتاد بكا بقطري تمهارو بكا أنا حالي تمهارا يتمنقستي ممهر مغرب تراحي ممهر تغرولو بدون لاوي يمهر من زراب كأني دوكو بعلو دزولو يمهر روم إذنك قنقا كود أبنادك أليني يس أنا حجي تقرأي أوكي أنا قنق أيمن أنا كو منتي تقرأي كونكو أنا كو منينة اللنم بتقرأي كونكو دو صوع شعبية السبسي بتاق زارب قنقا هم دو صوع مقرومي أوه. إذا كنا شعبية ديزاين إذا نعمل كتنين شعبية زي ملكت شعبية عند الكيدو باي باي تودي أي إذا نعيز ملكت أنا قلنا تيمنت نيريو اللغة تخوني تسنحيو تنبريها قد تقرأي أنا مو قدين دي أنا بتقرأي خم مهار إذا كنا عايز ملكت نعاقل يكون كان زي ملكت نخالي صبي يكون أي ملكتوني أنا كم تسعي بدل لايك مهار ما سليو يس yes. Hello, Telke. Yeah. Allah hado? Samanda? Telke, Allah hu. Yeah. So, kali akha asab dich anu qozugu. Sab bidillahi tarnaf. Bidillahi tarnaf. Jabalti khuynu, jabalti khuynu. Naa khantai hasika. Sahu yukhun, sahu yukhun. Tigre yukhun, tigre. Asawurta afar, sarayi diyu, ukule gza, biddas, yuzukum asaliyu. سب مسؤولي بستعمه كتير ما. سو بزعبة مسألة كن أمر كن بزعبة فتحنا أمر ده أنت دلنا بزعبة مسألة إذا كان حسب التخون ناسي بزعبة مسألة دمها كن حسب كن كهذا. سب مسؤوليو بدل الله يتقرن كسب نتخالي دهس زي يكون كسب نتخالي أتاك زي قبل تداخلين ناسي أوكي بكرسنا يتقرن يتقرن بمسلمنا يتقرن يتقرن. رأيت مسلمين أن يتكل سنة أتاك قبلهم تحرقون أكسب تقبل يبلين يتكل سنة ها أنصار لهم مسلمين اللي حتى بقص إذا خالو حتى أنا قلت إذا أسلم أي حوي مسوق ترجع أبز عدل أنا إذا خب بخمون أنت رم زلم إذا كل حبا شاسي بخمون أسود بين أنت رم كتليك نبين أنت رم بروتستان نبين أنت رم أسلم نبين أنت رم بخمون أنت نبر زلم واي سخاف زي أكسب تقبل أبني هو Hello, Telke. Hello. Telke, hello. Subo Hasamadi Haradana, I'm sure. Hussein Lubak. فيسبوك قريب كان بعلس نايب على بي اي اي ناخذ كا حسين لوباك انت قابل كيا مرحبا حسين كل الله عاد متعب صبو دحينا سلام لي برحنا خمخا نبرح لنا حجانا ريق لنا نو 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 صبو الله خمر كمل الله سلام الله أبي أي بغداد غير كان يركان انترفيو مش يا غاغطامي تداليا نبركون غين ساعه 10 تخلت فادس جولهم لي انا خطبه يوم الجمعه نيرو خطبه خيت اندا تدالو خو دولهم لي بزخونه خوينو نوح سلا زي نبره تقبل يوم تساتيون مخانو ايتصد ان غداي نغرونين فويس اوف امريكا غاغطامي سلزين قولوا مين بره ني خبري بي اوه نخد كوبين تساتيون مستساتيون من تربيع مقبر كون دين خبري دكتور تولدين خبري بي اوه نتقبل ايو بتعمل تبون برنيرو حليب عبيو
بخبرت جميل كايو دكتور تولدي خون ماني شموتي لينغو مساخو مزراب قلت بلي ولاتي سنسرعة زر أربعة بتعمل تبونيرو اتقلال تخم بتعمل تحبي شيء thank you thank you kala abkala kifal abkala kifal kay kombodu zeraba intebezi haf gele inda sababret ya tkhay inda freset ya tkhay abkala kifal intezi sembidkum qadame kifal tsubugne ru hatir neru 14 ineru tray selezi abkala kifal kay tibasun indara dahan ineru dahan shuhum darabina abdin tsubug allah inta khoyna din dinz malale salo هيتون جبر ويقله غير حدا نقر السخونه نقر يا بالله انا بزي عند انت يا مخانه اوكي هيجي له حرام هيتون على طقاقه طقاقه اللي هو ويت زرب علي من السلكاني حساب كهف كان زمسنا له اغطامي تيكه تالكي زرب نيرو خالي بزحو اجتي استاي ايام بوب كون ناتكا بروتي استاي حسكا زلها ام ببليمو نايلومي بزعبا فيستيفال نعساورتا بشوري مستخايدة إذا مترناف كميري خمو هزبي إلكا أبزب اللي يزمستينا بتعمل صبغيو عساورتا أبعدنا كابتون فلوتات عبيت عالتات حانتيا بزوح عمغن بزوحين تارك زلوا عالت يا عالت عصورتا نحن نفتغر فيهم حسلو باكسي ساهو يخوم بحيلي ساهو قدكونو لكم يبلنا إلوم ولا عبد الله نصرة هنا ناصر خايت رفت يحمويني يوم جين أنا كامو ايدولوجيا بالليين سب ديكتاتور النت يوسب زيسالي نسخه جبرتاي كون كان بحيلي تغرينيا يخا انتيل كايو نسب عصورتاي كون كان بحيلي ساهو يخاب ساهو تكترف على كا انتيل كايو ايزي ديكتاتور نت ملكتيو لذلك ابزا غطامي داخلوم دلي كونغراتليشن انكو عدس بلكم تبغ فيستيفال نيرو انا كاتاتل نيره انكو عدس بلكم يا زبلوم نهاجراوي نيرترا خز خمز عين ترنافه يتقمادو يا حسيا نسو توم اكتيف بوليتيكي نياتات زملكت حتو كانت خونه جن انتي ترنافه بزتفل عليه من قدي انت تترنفكا تي رتراونت زي رسع عصورت رتراونت رتراونت واي رسعني سلازي تي ترنافه كمتي أغازيان زغبرو حيمانو تاوين علي تاوين بهراوين أدليوز اللو حماغ من قد انت زي كوينو عصورتا ينتو انت زي كوينو هاقراوين نتو سلا زي رس أنا عصورتا بزوح هاسياكو هلو يوزبل قمتي بلاني بتي كتاري قمز مسكر عصورتا هاقرو كرس سلا زي كيل مالك هو بتاريخ كاني ناتنت ارترا تقاليسوم دامبر كمزي ارترا ناي بيننا خمز عليت كوتا الله وي بيننا خن مرحلهنا ول الى ما يفلتن يوم سلازي ايولون يوم اخررتو ناي ايكونون تي هايمانوت كريستيانان مسلمينان يا امن يوم عليت عثورتا زخونو سباتون اب زخوري بهرات سلازلوم نسوم تي ناتوم اجندا ايت ناتوم ايديولوجي بزح شجر زلو ايكونون نمنتاي اب كله علتات اب كله بهرات بتسلسل زلو اقل بزح حسياوي بزحتي اخرارنت كله ايكليني ولا بهيمانوت ولا بعلت خيمه كلت هيمانوت زامنو تولدتي عصورتالو اب تيغي بابهر تيغرينا بهر تيغنا زكونو عصورتالو اب تيغري أبع فارا بغيلس لذلوهم ناتهم ترنافي خاسيا ذلوهي كونن أنا كام حسين كيلو خلقهم عليك سلازيزين إيرتراونا الدخول أب كل إيرترا سور دسالي ده نغبرو إيرترا خملسون كابتي تسفا ذلوه حبرة سبيو حقوساتينا مالك
ሕጉዛትና ማለት እዩ ኣብዚ ኣጋጣሚ ከዓ ይካሎ ዝሃብን ዕድል ተጠቂሚ ከዓ ሕሰሉ በቃ ብሓይሊ ሳኸኹኑ ኢሉኩም እንተኮይኑ ተጋጊዩ ኣሎ ንስኹም ዝደለኹምሞ ብሄር ክትኮኑ ዝደለኹምሞ ስታይ ክትኮኑ ባዕሎም ብሄር ኢልኩም ክትእውጁ ሕግን መሰልን መሰል ህዝቢ ዓሳውርታን ኣብ ዝኾነ ስርዓት ዘለዉ ሕጂ ዘለዎ መንግስቲ ይኹን ብሕጂ ዝመፅ መንግስቲ ሕጊ ዝምልከት ነገርን ተወለድቲ ዓሳውርታ ዝምልከት ነገርን እምበር ሕሰሉ ባክ ዝምልከት ከምዘይኮነን ሕሰሉ ባክ ድሕሪ ሕጂ ከምዚ ዝበለ ኣይዶሎጂ ኣብ ልዕሊኹም ከምዘይህሉ ከዓ ኣብ ዘጋጣሚ ክገልፀሎም ፈቱ። ብጣዕሚ ፅቡቅ ሕሴን ሉባክ ኣብ ደገ ሕብረተሰብ ክጥርነፍ ፅቡቅ ድዩ ኣብ መፃኢ ከዓ ሩባ ሓዳስ ንክምለሱ ፃዕርታት ክገብሩ ከዓ ተላበወልና ኣዋ ሽግር የብሉ ንሩባ ሓዲ ኩሉ ዓዲና ዓዲ መዓል ዓዲ ፀባ ሩባ ሓዳስ ሩባ ዓላ ሩባእንደሊ ትብል ርካ ብቀዳይተወለ ሩባ ዕንደሊ ሩባ ዕንደሊ ኩሉ እቲ ዓዲ መዓል ዓዲ ጠስሚ ዓዲ ዑፉን ዓዲ ሸዊት ከረምቲ ምስኮነ ኣብ ከበሳ ከረምቲ ምብረቃዊ ሎ ሰዓት ኣኺላ ይመስለኒ እንጃ ካብ ታሕሳስጢሩ ጀሚርካ ምብረቃዊ ቆላ ክረምቲ ከዓ ሰነ ግንቦት ሰነ ንሓሲ ሓምለይ እንዳበልካ ከዓ ኣብ ከበሳ ጠስሚ ንማዓሪን ሸዊት ዑፉን ኣብ ከበሳ ከዓ ስርናይ ጣፍ እንዳበላዕካ ብ ዓዲ ብሰላም ምስ ዓሰውርታ ምስታሆ ምስ ትግራይ ምስ ትግርኛ ምስ ካሊእ ምስ ካሊእ ኩሉ ብሓባር ብሰላም ክንነብር ከዓ በዓል ሙሉእ ተስፋይ ኩላትና በዓል ሙሉእ ተስፋይና ኣርባዕተ ደቂ ተሪፈና ንለዋ ዳርጋ ሙድ እየ ቴንኪዩ ሕሴን ሉባክ ሓወይናተ ዩወልካም መርሓባ ናይ መጨረሻ ኣታ ወዲ ዓፋር ኣብያትን እንድያ ዘናትካ ኣነ ክንደይ ሻዕፈቲኒ ሕጁ ንፍትነልካ ኣለኹ ግንተ ኣብላ ዓብደላ ልዓፈሪ ናትካ ሓሳብ ምሰማዕና ነርና ቁሩብ ኣሎ ተቐበላ እስከ መርሓባ መርሓባ ኣታ መጨረሻ መዕራብጨትካ ቅድሚ ኩሉ ዝግብኣካ ቀዳማይ ዝግብኣካ ድሕሪት ገይራትካ ፀገም የብሉ ፅቡቅ ድሌት ይኩሉ እምበር ካሽሙ ዘሎ ይኮነን ይስማዕ ኣለኩ ዶ ይካሉ ኣርጊ ስማዕ ኣለካ ብጣዕሚ ፅቡቅ ኣሎ ያ ሕጂ ኦልሞስት ላይ ሓሙሽ ደቂቕ ወይ ሰለስተ ደቂቃ ክህልወካ ካብ ላዕሊ ታሽሙ የለን መጀመርያ ኮንግራ ክብል ደልየ ንደቂ ዓሳኩርታ ብዝገበርዋ ናይ ሓባር ታሽሙዋ ኣዝዩ ፅቡቅ ነገር እዩ ንምንታይ ምትእኻብ ደይፈቱ ህግደፍ ጥራሕ እዩ ምትእኻብ ደይፈቱ ህግደፍ እዩ ልዕሊ ክልተ ሰብ ብሓንሰብ ክኮዱ ደይደልዩ ህግደፍ ጥራሕ እየን ዓሳኩርታ ካ ርኢናዮም እንታይ ክላቦ ይፈቱ ንደቂ ዓሳኩርታ ኣብ ሎማዓልቲ ክቋርፅ ይብሉና ብሓንቲ ዓመት ኩሉ በብ ዓመት ከምዚ ዓይነት ነገር ክድገም ኣለዎ ክረኣዩ ኣለዎ ማንም ሕብረተሰብ ኤርትራ ተኣኻኺቡ ብሓደ መትዩ ሓደ መዓልቲ ብሓደ ከምዝመፅእ ሽሩ ርዱ እዩ ዚ ነገር እዚ ረዲጋ ነዚ ነገር እዚ ግን በዚያ ክቋረፅ የብሉን ነዚያ ሎሚ ገይሮማ ዘሎ ኣብ ሸዌደን ኣብ ስቶኮልም ልክዕ ኸ ኣብ እንግሊዝ ኣብ ካሊእ ዓደታት እንዳቀየሩ እቲ ብዙሕ ሰብ ዘሎ ቦታ እንዳርቡ በብ ዓመት ክድገም ኢና ታሽሙ ዝላቦ ማለት እዩ ኣነ ከ ሓጎሰይ ወሰን የብሉን ደቂ ዓሳኩርታ ተኣኪቦም ምርኣየ ኣዝዩ ሕጉስ ኣነ ከ ኣብ ጃንዋሪ ከ ኣለና ደቂ ዓፋር ኣብ ጃንዋሪ ኣሎ ናይ ደቂ ዓባር ምትእኻብ በብ ዓመት ዝግበር ማለት እዩ ኣብኡ ከዓ ኣይሆፕ ካልኦት መፂኦም ታሽሙሳና ክሳተፉ ንሕና ከ ንምንየሎም ደቂ ዓሳኩርታ ሓሳብ ልቦም ሰሚሩሎም እቲ ሓሲቡማ ዝነበሮ ነገራት ተኣኪቦም ብሓንሳብ ምብዓሎም ኣዝዮም ሕጉሳት ኢና ንኤርትራውያን ከማን የቀለሎም ደቂ ዓሳኩርታ ደልየ እንተኢሉ ሕጂ ከይዶም ናብ ኮሚኒቲና ዓሳኩርታ ደሊናኩም ኣለና ክበሃል ቀሊል እዩ ደቂ ሰራየ ርአዮም ትማለካ ፅቡቅ ደቂ ሰራየ ርኢናዮም ደቂ ሰራየ ከዓ ደሊና እንተኢሎሞ ነቲ ኮሚኒቲ ከይዶም ምርካቦም እዩ ደቂ ደንከል ካብ ከምዚኣ ሰባት ናይ ኣተሓሳስባ ፍልሊ ክህሉ ናይ ግድን እዩ ዋላ ኣተሓሳስባና ፍልሊ ሃሊና ግን ኤርትራውነትና ኣይንክሕድን ኢና ኤርትራውያን ምኳንና ዝከሓድ ነገር የብሉን
ደቂ ዓሳውርታ ኮይኖም ደቂ ዓፋር ኮይኖም ደቂ ኻሊ ኮይኖም ኤርትራውያን ምዃኖም እዮም ነብሶም ዝፈልጡ እቲ በዚ ነገር እዚ እዚኣ ክብል ደልየ ነይረ ይካል ዓርከ ዓብደላሓወይ እዚ ናይ ጀንዋሪ ናትኩም መደብካ ረኣይዎ ሞ ከመይ ኢኹም ትደሊል ኢኹም ካልኦት ክሳተፉ ናይ ሕጂ ገለ ከምኩም መደብኩም ረኣዩ ዕድመ ተገይርኩምልና ኣለና ንሕና ውን ክንሪኦኩም ዳሃኣብሸር ይካል ዓር ክፅዋዓካ እየ ፀገበል ባዕለይ ክዕድመካ ንዓኻ ካላስ ክ ኣነ ከዓ ሕዱር በካ ሕዱር ኣወል ዋላ ዮምማ ኣብሸርኩም ዝመፅእ ዝኽእል መፅ ታሽሙ ክትገብር ንሕና ኸ በቢ ዘለና ዮ ጥርናፊ ጥዑም ኮይ ይካሎ ሕጂ ዝተዓበይ ትፈልጦ ኣነ ክረኽቦ ከለኹ እዞም ደቂ ዓደይ ሕጉስ እየ ዝብል በካ ፅቡቅ መዓልቲና ንውዕል ስርሐይ ኩሉ ገዲእ ስማሊ ኣብዚ ናይ ዓሳሁርታ ምስራኽዎም ባህሎም ገይሮም ኣብቲ ኣዳራሽካ ምልእ ኢሉ ክስዕስዑ ክሕጎሱ ክትሪኢ ከለካ ትሕጉስ ኢኻ በዕልኻ